ببینم صلاح و رزت من با وهمی هن ابراهیم برس و عزیز و هیجا راست گو بخیراتی راست گو وارزه بخیراتی صلاح و رزت من با وهمی هنه سپاس و رز باب غیاس دلال چابتا ماشید کم لایفی ده شیر کم با حوالا فرکم بلکی از کومنت توا نبینم ببرن شب باش ادریس خالی خوب خیراتی سر من سر چاوه هاتی ادریس میبید که این همی باش بن ساخ و سلامت بن پیگوه تلا خوشا شدن بابا برا پیگوه افشبه بابت ما السر دو سه توراده تکرن و گوتن به مهوانداریا حوالکی گلکی هجا و ازگران مهوانکی گلکی هجا مه هی وجاره و امن پیگوه شین پرسیار خو آراسته مهوانت خو که بین همی بخیر بین سر من و سر جاوت من یا مهم افسترانه ده هر هبید چپه نوید بیتر جلالاتم داستنی بخیراتی داستنی دل ما گلک صافیه آرام دهو کی بخیراتی خواب سر من افشبه ما مهوانه کی هی مهوانه کی گلکی هجا می هی ده
فرسیت خو آراسته کن لسر ویخو پیشاندان ماموستا و هم جی لسر روش آوای کردستانه چه بویه چه نبویه گلکی حوالاکی بسپوره و ده بومه پیزانین لسر روش آوای کردستانه جیدت کاره کی گلکی باشه رباس خیرات که رباس سر چاوا فیصل بخیراتی برای عزیز این همی بخیر بین سرسری من و سر چاوت من نازدار بخیراتی خال البته کی بابوی به کردستان دنیا خرابو ها ام هاتی نخدمت هوا ها اول از هاتم و به جا من مهوانک جیهی دی ساجد خدمت دابیم بگیبه سلام و ریس هوار مدرخان فانی تقود بودوی دکتوری کردستانی اواجه بکم بس هر تایتلای اول بخیراتی سرسری من سپاس جاوید صاحب نازدار خالق و عزیزی تایتلو بخیراتی گلی بخیراتی کردستان چول بو مانم ما سر مسعود بارزانی ساق بید بلا کردستان خر بوری بید مالا هوا شرط سروکه سروک و بباقای سروکی آخش دردی درد پریشانم خاپو تو هچ بوی تهدید دار باز بارزانی دیگه ها تهدید ویجوره دا چه ناون چه ناون مروف تهدید آب کرد افلانی شهر من مروف تهدید آب کرد گف لئیکودو کرن ورن دا گفال ترکاب کن ورن دا گفال ویب کن اوه ملت ما برسی کری مامو ورن دا گفال مالا بارزام کن که کی شبه او ظلامه گفال لئیکودو کن عیبه ابروکه دوک فایده بو ابروکه زاخو فایده بو کیفا من پیجی هات اره شبا سرم سر چوکاته قرص پیکا لگواما شبا سرم سر چوکاته قرص پیکا لگواما این همی بخیراتم برایت عزیز و برس چاوه هوا ما چید کم سرسری من و سر چاوکانم روبن بخیراتی خال سرسری من این همی بخیر بین بلکی ناوه هندکانه بیشم جی ببورن بله مهاش امید خوشناوی و مهاش همی تشتاهیه منهاش همی تشتاهیه راستی جی افکار و کریارت هنه عیبن والله عیبه بو مالا بارزان والله سرشور بو مالا بارزان والله لش فروشی بی کاری ناکن تو صدا میلیارد دلار اب دزیش نیکا تو مامستا و فرمانبری تو رزیل و رسواب کی به موچه و به خدمت بکی ما نه عیبه ما نه شمه ما به روشته ما به اخلاقیه ما حتی هنگی هنده رجای در بی باتی آبی و هر روزاشی لسر روش آوای کردستان جیده آخوین به کس برواری مهوان جورامه افشوه خو آماده کن بو پرسیارا و خو آماده کن بو برسوا که پرسیاره کبید که برسوا کبید که گوتنه کبید پیشنیاره کبید بلا خو آماده بکن کاروان دلال خیراتی خال سرچاوکانم
خیال من دا دیسا دوری تبم نم دل من دا او ایک دیتیا خدا نه جوره بید جوره جی پره بد با استرانا جی بیجید مامو رشدی هروری خیراتی رشدی دوری تبم نم دل من دا یلوتن دکاری ورش نشكيدا نهات الكوية ياري والكدري ما برايت عزيز ورزدار فلاخور شاشردن عبد الله بخيراتي سرسرم سرچاواتي براي برس دبندات مان جميا جميا اوه يا خدي يا خدي تدبيرا من خيال من دا sanki bir de çilla çalar bana kire kes na et life da ta çeker mamusta kivi de çilla çalar bana kire kes na et life da hale خلا یه بیت لایف من دا سری من پاشی سرچاوه من بیت و یه نعجی بلا قد شد کسک من اتال بنکت و المهوانت مجی نکت که منی عزیز ابن بین بدری و بین نصیحت المبکن و بین خود سرسری ما فرض کن و بین برای مبدنه هندک خون و خیال و فلان و بیوانا قد نائنا قبیل کرن خال عزیز او قد نائنا قبیل کرن تا گیرش باشور چه نکرینه تو بچی فلسفه و جلانی ببینی اول چه عردانینه باب من برای من ik bid verder ke katubu min nave eki beje ki çalak vana kabu min nave eki beje çalak van bit dikerem ke katubum beje Keloid Anti-Schuppen-Shampoo für Ducret jetzt mit 5 € Rabatt in deiner Apotheke. bekez berwariye ma musta bekez berwari kureki geleki heja و zireke و keseki بێزانینە و ئەس بێژم دکتۆراژی ڕێدیمایی کە خلاص کرد بۆ دکتۆراژیا وەرگرتی بێ کەس بەرواری کەسێکی ڕێزدارە من لایفێ خوا یە مۆخل کردی پاشی منێ بێژین کردی ئەف کەسێن vêgavê tu dibînî ew kesên rêzdarin û ew kesên hêjane û çavê wan maçî dikem yê bêt ser çavê min bêt yê neyê jî 1500 jorê dî zehfet hêjate jorêt apojiya dibên وجاته جورت بارزانیات وین وجاته طالبانیا وین وجاته خبر بیجا وین وجاته کیبه بید کرم کن هر نتوا جورا دا برا هر کسی که آزاده بس یه بیت از جورا مدا سر هر دو چاوت مبید اره والا بس با هم کسی که قبیل نا که این بیت ویر خو فرض کرد اره بخوده او یا خلط خالگیان از لبوریم و به گوتنت که مو بیجم بس با افکاره نایتا قبیل کرن شرای کسی که با عرب خوده جورا ما یا پره و چی جورا ما بلا 200 کذبن 300 کذبن نکشه بس تیرا مهنه دنگی ما بگهید بس کودا کودا حدی اینو بید نیا طالبانیات بید اوه کردستانی بید دیتا افمن اوه
آپوجی بید بلا بچتا زورت آپوجیا او بارزانی بید چتا زورت بارزانیا و او طالبانی بید چتا زورت طالبانیا و ام جیگده بردوام بیم خدمت خلق خدا پزروبی کی کردستانی جوابت ما چید کم خود تو رو عجز نکن عزیزم چالکوان بادینا منینن کی چالکوانه یک شوت شد دو چالکوانا بومه بیجید Eşuğun ketye canı gidirin Dev hesir lecava Hane beseşin kerin Ciyanek birumet Devazı her can şerin Bebekta melekte Ciyan kirye evgin Parame eşuğun ketye canı gidirin Dev hesir و دست نبینم جامری نه از لایف پید بینم و نه از ویدیو پید بینم کس نویرید بیت چالکوان کس شیان چالکوانی نینن نه ما هر کسی که تشتک گوت آن نویسا آن لایف اک بکر او چالکوانه نه چالکوانی شرط تین شرط خدا ناچ بد جورا بابه دیری کی دا و جامری او جنایت از جورا من دا و از خدا ناچ بد جورا بابه دیری کی دا و جامری او جنایت از جورا من دا و از بینا و از نشبت جورا بابه دیری کی دا و جامری او جنایت از جورا من دا و از بینا و از نشبت جوابی و ما چید کم ایک و تلاخور شاشه بدن و لایفی شیر کم برا ایک و لایفی شیر کم برایت عزیز حتی حوال ما و مهوان ما تید هم ده هندک سترانا بوی خود اینه و پیچه کشی هاری کار بن تلاخور شاشه بدن داکو هم بشه این پتر خزمتا هوایت ریزدار بکن براین عزیز براین برس کیه مهوانتا ایران مهوان ما ایک و تلاخور شاشه بدن براین برس براین عزیز و لایفی شیر کن بلا 5 دقیقه که دی بورن سرانک دو دیجی دی گوی خودینه و دی مهوان ما ایت و دی کبینت خزمت هواییت رزدار دا و لایفت من دی ساجی با بیجم همی گاوا روژا پاشتر از لایف خود کمت کانال خوی یوتیوب ایدا او حوالت وین روژا پاشتر لایف ما بین نوید کانال یوتیوب ایدا تشیم ببینن وین روژا پاشتر لایف ما بین نوید کانال یوتیوب ایدا تشیم ببینن صلاح و رزقه که زنار ای دنیا خوشم دری بگده لالی من بوی بینا دل خوشم دری بگه جامرشی من بوی بینا دل خوشم دری بگه جامرشی ایک و تلاخور شاشه بدن بابو برا ایک و تلاخور شاشه بدن چاوی و ما چید کم بابت میف شبه
سر سه خالانه من اکش بیل کر با بیشم خالا سیجی بحثی هی کش 15 هیوه بلکی 15 هیوه آنجی پشتی 15 هیوه سروک پکه که عبدالله اوجلان خطابه که بخوینید پیامه که بگهینید و ده چه بیت پشتی خطاباوی ام نزانین ده وان هزرو بیراجیش مهوان خو ورگیرین و ده لسر بابت روش آواجی آغوین و توری می ایکه دل سر به خو پیشاندان و مانگرتنا ما مستابید بوچی ما مستاین دهو که بدنگن بو خاصیج عیبه نجا خال زاخو بیچه که ریزل خوب بگیره خالو بیچه که ریزل خوب بگیره اول آخف نتوت نویسی خود بیشی جا که تو خوب بریز که دا از بزانم اگر تو بیشی خلط بون ببوره دا از ویجی بزانم بس اما تو بریزی بوتو نکیب که آخف نکیب که او نایت قبیل کرد عزیزه من او آدم خیراتی آدم شیخ میسر آخر شاشر ده شیخ میسر آوسا خال یعنی کاتا شوله پیه آخفنه نبیجه خال نیا جانه جا بیتا ما چید کم عزیزه منی من رزت بوده هین و بوها و هنیا هین بس ما بوچی آخفنت کم بیجین آین سقط بیجین ای کدو برای عزیز دن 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 عزیز منی شیخ میسر دلال چاویتا ما چید کم پیجایی ترللم ترلللللللم کانه دا برچاف که خوی آدیب کم یا پیچه که یا رشد بین تو که پیکرید بی بس وکی این سه ساعتی لیتم نه این سه سنتی خداییجی برچاف که که سوار رشد بو دلیندان تبسمت نکردار امینا الكبنان كتير شابتنا يا راس ذكر اینوهار شهاد وما في بقر فلكا خاينته ذكر يا جار وهجار سکالای سرده سالات تومار کم خال پشتی دو روژندی کنگره که روژنامه وانی می هید ایکم کس بمن البادینا نباش کاره که پیروز دسته خوش بند کاره که پیروز جاوه هوا ما چید کم پیک و طلا خوش شاشه بدن حتی ام بین سر بابت خود دم باش سیدای بکست و خیراتی بلا سیدای بکست درانامه خلاص بید و ام ده دست بابت خود کن اسوی باوری دامه کو ده حوالت مجی پتر اینو ده جماعت جی شیر کن بابت من و ده پتر شین خدمت آشورا خو کن دم باش سر چاوه هاتی پیک و طلا خوش شاشب دم بابو برا پیک و طلا خوش شاشب دم یعنی انا بما افرو کپ کنه 30,000 بس کنه 20,000 داکو پیچک اکتیو جور قوت کوید پیک و چاوه و ما چید کن چونکه هندک جارا باور بکن کومنت بومتین نویسان از نابینم اره والا کومنتین نویسان از نابینم و گلک جاراجی لایف تراوستیتن اگر اکتیو جوره یه قوت نبید راستی جا افکیشه همیتین بجا پیک و طلا خور شاشه بدن داکو ام لسر هر سه بابت ام خو راوستین هر سه تورین خو و اکش ایکی خوشتره سر جاوت مهاتی عمر عبدالکریم گلک خیراتی خاله گیان پیک و طلا خور شاشه بدن دست پیکه و ام ده دمکی کرد دست به بابت خوکین و ده لسر و گروا برسیبونه راوستین ده لسر پیاما سروک پکه که عبدالله اوجلان راوستین و ده لسر اوان کودانو پیش بچونن روش آوای کردستانش راوستین
بجا پیک به تلا خوش آشبدن داکو ام بشین پتر خدمت ها وکی باسکی که بوک آزاد که فلک دلی که بوک نشکینه فلک کرمانش خیراتی سرچاواتی سیدای ابراهیم خیراتی سرچاوت من آزاد گلب خیراتی این همی باب و برانه سرسری من سرچاوت من میوان می افشوه بریس بیک از برواریه و وک جافدره کی سیاسی و شلوبکاره کی سر بابت ما هر سه تورت ما اشتی بسترانه ام ده دست بابت فوکین لحیویت کم چاوه و ماچید کم پیگ و تاریکار بن تلاخور شاشبدن بابه من پیگ و لایکن شیر کن بو حوال افریکن از گلک باورم ام همیده گلک مفایش گوتنت ما مستابه کسی ورگیرید اینجا پیگ و تلاخور شاشبدن داکو ام شوان دنگو باسا و ویرو بوچونا بی بار نبین چاوه و ماچید کم برایم برس ایشو آزارم بگه هوارم ساقی بونتی آساقی یانم سلیمانی جل کنترولا یکتی در کف همو بونه حشد و پککه و ایرانم پازدار واو اوتا چلیگر مامو اوتا چلیگر عزیزه من اوتا گوتنت امید خوشناوی نه مامو بتاسی اوتا اوسان گرم در کتش حمام ده پرسی ملتدد مامو خیره اره اولا نشد شرطکی جی سرسولی در بخید آن تعیین کرد پارتی نشد اره اولا نشد اره خودت چه تشتکنین سلیمانی جوابه و ما شد کم 1000 دیامای و ده اما خدمت هوا ایک و جوابه هوا ما شد کم تلاخور شاشبدن باب من برای من وانا دردم گیرانم ببادیم ننو بخیراتی ننو الو بابا تو بخیراتی سرچاواتی بگه هوارم ساقی بونتی آساقی گیانم عرب چت کندناف به من گرتنه دا عرب اتناف من گرتنه دا عزیز من او اینه تودیتن پارتی مالا بازان اوانیت بلاوه کرین او کس او عربه بون وقتی یکیتی و پارتی مالا بازان کوستر بو عربات گرتنود برنه آهنگیت هل بجارتنا او بون بس شنابید مرو خوب بخوابینید مامه کامیران بتازه عزیزم تو خوشت زانی او عربه و او چاپ پیکفتنت بری 4-5 شای بابون وقتی عرب اینانه آهنگت هل بجارتنا به نمالا بازانی طالبانی وی باش زانی چاپ تماشید کن جاوا صحبت و دیعایتا نکن که ماتینه گونه خودی گونه این چواد دلدن پشتوانیا بنمالا به اخلاقا بارزانی بکن راستی تشتکی زوری سیره عجبه ها خودی وکیلت گلک عجبه یعنی اف بنمالا دزو گندل و خائن و جهت ترک و عرب و فارسا این چواد شن پشتوانی تو آون این چواد شن هجتاش پیشوا بگیرن بگه هوارم ساقی بونتی که جواب هوا ماچید کم پیک و تلاخور شاشبدن باب من برای من بلا اف
چند ثانیه که خلاص بن ده این سر بابت خو ما مستابه کس کی ویه دا هم بینینه جیر جور بله این همی گلک بخیراتن و سرسری من و سرچاوه هاتن ابروکه بابت ما السر سه تورانه وکی من با هوا دست نشان کری برایت عزیز و برس ده تور ایکه لسر خو پیشاندان ما مستاو و گرفا برچیبونه چوال مروفید کت و حتی ولی بیت مروف ابروکه اد بیشم اگه خلط نبم 12 روز بو 13 روز بو و خلقی ما مستایت مایت رزدار گرفا برچیبونه دا چه کارتی کرنه المروفید کت حتی 13 روز زادی نخود خارنه آوه نبخود و بیت برمرنه و بابت که و اوه توره که بابت مایه توره دوی از حس کم لسر هند براوسین کو راسته 15 هیوه ویوه یعنی ابخو 15 هیوه یاد که دست نشان کرن و که من معلومات هین کو ده 15 هیوه سرو که پکی که عبدالله اوجلان پیامه که گهینیتن و پیام عبدالله اوجلان جبو هنده یکو آشتی خازانه سیاست بکین ده نافخویا ترکیه دا و پرلمان ترکیه دا اره قندیل ده چکی دانید اره قندیل ده گهداریا و گوتنا عبدالله اوجلانی کرد اره ده اف کارت کرنا یا قندیلی و همی پارتیا کارکرین کردستان یا کو افسر 47 سالانه کارت کرد خبات کرد اره همی آرمانج بو هندی بو کو افروکه قندیل چکی دانیتن راستیش اوه همی ده بنا پرس هم دکین و ده اوه پیشنیار هبید آنجی اوه پرسیار هبید دش ما مستابه کسی کرد و توره ما یه سیجی دل سر وام پیش و چون روش آوای کردستان بن ام چه شوه پشتوانت روش آوای کردستان بن آنجی روش آوای کردستان برفکی و روش آوای کردستان افکار و خبات و خدمتا بو ملت کرد تکرن روش آوای کردستان بوی شوازی کو شیایه همی ولات دنیای ناو روش آوا و ناو کردا و ناو یه پشتوانی کرنش بو کردستان بینن اوه همی چراد گهینیتن ام ده و همیا گهینه بسیارو و ده آراسته که بکس گهین بری هر تشتاکیب ناوه و همیا از بخیراتنا ما مستابکس بروارید کم بو جورا ما جورا دنگ آزاد دنگ کردستانیا هیوید کم هر کسی که بیت مایکی جی بگریتن بلا کردستانی پرسیارت خوب کرد نه بلاینگره ویلای و لای دی بلا ام دل اکودو نشکنین بلا ام گوتن زور نکین بلا ام گهداریا اکودو بکین و ام همیجی پشتوانت یک رزی و یک گرتنا ملت کرد بین لهر 4 پارچن کردستانه ام هندی اکودو نشکنین ام ده پتر چین سرکفتی بین ما مستابق است بری هر تشتاکی تو گلک بخیراتی سرچاوه هاتی گلک سپاس صلاح ریس بوتا و همی مهوانتا و هر کسی که نوکه یانجی پشتی هنگی ما ببینیتن رضا صلاح و هوا گلک بخیراتی سپاس بوتا جی ما مستابق است وکی من دست پیکا گوتن اتخادا جی گوتی گرفا برسیبونه چه تشت و المروفید کت مروف پیدوی هنده بید و با دست حالاتا خوب دتا دیار کرن که از نه خارناتت خوم نه آواتت خوم حتی تو منفت من ندهی من یعنی چه تشت و المروفید کت توشی گرفا برچیبونت کتن بله بله همی ولاتت پیشکفتی دا و ناف همی جواکت ساخلم دا داخوازا مافا چند ریکه کد هتا کرن اگر مافت مروفی هات نپیشل کرن مروفی چند ریکه کتن گوریاسای نف دولتی هر ریکت پیشکفتی و یت مدنی و دیموکراسی اون که مروف پیشاندان اب کتن مروف نامه اب نویسیتن مروف نرازی بونا خود در ببریتن مروف بونمونه اب کار اینانا هندک امراضت نبرین دار کرد برانبری برپرسا آست یه زیده یعنی تندو تشترین برانبر خوب خودت که اوت مانگرتنه بکی
و دیالک ولات دیجیک دا ولات پاشکفتی بگمان وقت دکتاتوریت هبید ظلم و زوری هبیتن یعنی داگیرکاری هبیتن گلان مافند هیک و شورش چکداری جی برپا بکن اول باشور کردستان تتکرن نه حتی کنو کنش 32 ساله شورش چکداری برانبری دا صلات باشور کردستان چه هزا برانبری دا صلاتی همیه نکریه همی دا مد ناف خدا شر ناف کویت چه بوین هزا برانبری اکو دو چکب کارینای دا صلاتی برانبری خلق سویل تندو تیجیاب کارینای حتی کو چکب کارینای بس حتی کنو که گل کرد الباشور کردستان امراض تندو تیجیا یا کدوجنیا آسن یا کجاکب کارنه نه برانبری دا صلاتی آسته هر بلند ما فی همی تاک و همی جواک و کو تو پمیرکن دموکراسی داخوازا ما فین خوبه که ایک شوان داخوازا جیک یعنی بابت مانگرتن بگومان تشتکه کو الگور یاسای نف دولتی ما فکر یاسایی یه هر کسی که بس ما فکر براستی ایشنر یعنی مروف پیت ایشیتن مروف پیت گیت آسته نساقبونه و حتی آسته مرنه اوانو که الباشور کردستان ریدتن هم اتزانی کنه تشتکه نیه سالانه کل باشور کردستان ما فی گلی تتکارن دا صلاته که بخمه های دا صلاته که بشوه که گشتی پارتن من سیاسی بر پرسن مل باشور کردستان بر پرسن پارت سیاسی ید بوینه اویدیه که بوینه تخیقا دیش جواکه یعنی چند تخیق ناف جواکه چه بوین تخیقا گلکا دولمند و خدان هیز و سامان و ثروت او جی تخیقا دست حالات داره چه ناف پارت سیاسی دا چه ناف حرمه دا و تخیق دیه های کوی آمام ناوند او جی تخیق چینا فرمانبر و مامستایان و کارمند دولت بشوه که گشتیه که تخیق گردای موچه و نیمچه اکود بیجن وکی به دست حالاتیه که های برانبری جیاره یا روزانه چونکه وقتی موچه نبیتن جیان نبیتون نشین کار خوب هلن بچن چه کار دی بکن تخیق دیمه های کویا گشتی او جی جوت یارن یان جی او کسی بخو کرکاریت کن یان جی او کسی کارساز سر بخو دیسان او جی هر گردای او دیا پاره هات نوچونا پاره نو بازاری دو و گرمبون و ساربون و بازاری نافالاتی دا و گرمبون و ساربون و بازاری جی زرد پنده وطه گردانه که چند پارت هیت و چند پارت که بیت نفسی که دا او پارت که بیت نفسی که جی دا پرکا کت که بیت ترکوان اوید پاره ورد گرن یعنی موچه خوره انجی کارمند دا او پرکا کارسازا بجار وقتی کارمند و فرمانبر موچه ور نگرن کارسازی جی چن یعنی چه بجی حتی راده او پاره های کار بکن پشتینگی کاره وان راستی تو امید بینین چندین پروژه تینا راستاندن و تینش پاش اکستن آنجی تینش ناو برن افتشتنو که الباشور کردستان تتکرن کپیشاندان برینو که هبونه و امید زانی که گل جارا که خلقی کپیشانداری هاتی اشاندن و حتی هاتی کشتن و هاتی سزادان بزیندان کرن بسالا جی که جبر هنده که بس انیت کپیشاندان هبویه اول سرداریه که گل که شاش و خلط البرانبری گل ما تتکرن سرداریه که ده صلات کردی بشه که گشتی یه شاشیه که آمازونت کتن و از خو و کسی که کردستانی از هیویدارم نگهیت آست کارسدباریه چونکه وقتی ده صلات گلب که بیت عینادی گل خو مافن گل خو پیشل بکتن و گاوه چید بیتن کارساتت نشتیمانی دیوه بهن و او جهداخه خوزی چه نبیتن بروکه وقتی مدیتی که خلک او 13 روزه درست 13 کسا مانگرتنا یعنی یا کلی حتی مرنه و 13 روزه او مانگرتنا بردوامه بروکه مدید که چون وکی هش کش دولته که بچنه دولته که سنو ردی بگه مخابن یعنی تندوتی جی دست بکه نهات بکاریانه بس پشتی کش زالگه در باز بویم شوی که تندوتیش کارودان هات نکرن و هات نراستاندن و البره شبه و صبحی احتمال یعنی آراسته خوپیشاندان الناف سلیمانی بچیده برانبری لقا پارتیل ویره و سویدارم تندوتی جی وقت در انجامه که خوپیشاندان نبیتن راستی از خو مافی خوپیشاندانه مافی مانگرتنه مافی پروتستی کرنه هر رنگی که دموکراسی مافی که رواد بینم و او سرداری دا صلاتی بشوه که خلط از پروتستوت کم یعنی چو کشت دانه بون اگر خوپیشاندر بین هولیری و بشنه بردمه یعنی اویدی بردرگه انجمن وزیرانیان بردرگه پارلمان کردستان و مافت روایت خود داخواست بکن دوی اویدی دا از پیجم جمارک من اویدی که بو 435 میلیارد
يد بس هاي وضازيت موجخور وفرمانبرا يتهاتي نهات نبلاف کرده اوه کشه که اگر حکمت هرما کردستان پیشکه سردریه که ساخلامانه گل نکتن ده هزین درکی بونمونه ترکیه عراق بلکه گلک هزی دیدشن مفاجی ورگلونو ده ما بینا گلود ما بینا دست حالاتی ده والاتیه که مازن درست کن و ده بیت اگر خرابکاریه که یعنی گلک جارا بسیار تذکرن اره ده وی پارش کی و این الماده منه بیتن همید زانین که دهات هرما کردستان نافخویی گلکه وکی دیگه همید زانین که گلک برپرست هرما کردستان نکو ایکی و دوا یعنی همشه میجیم حتی 1000 کس 1500 کس پترن که هر ایکی شینا ترمبیله که دهان ترمبیله تاین هر خزانه که وان شینا بونمونه که پیلاوک پیویزی چه بید دهان پیلاو بود کرن دهان پیلاو جور جلکا بود کرن کریتوان همیا خودان ترمبیل دید بها خودان بهانه همی خودان پروژت مازنن همی خودان عرض و آواهی و آونیت کو بازرگانی پید کن یعنی ورجادی راپورت که بکل بردرگه سروکی هرما کردستان هندک داره تن 5 دفترانه یعنی او کسل برویرید راستید و دارید پارزید وید 120 ساله شو کرد حتی کو پاره ویدیب کرد یعنی گلک تشتن که امید بینید چیان اونو کجی چیان ده هیا موچه یعنی دابین بکن چون موچه گرتنا اوید عرب بیجن تو یعنی ستویاجی وکی نرسکا ببری چون که وقتی ترسک بری و خلکی ساخ بیتن یعنی اوید مجبوره بگاوه جیاره پیدا کردن جیارجی که احتماله بجا خلق توشی تشت خراب ببن خلق توشی دزیه ببن خلق توشی دینا ببن خلق توشی شر کشا ببن بکرتی یعنی همشن گلک سروی باخوین بس بکرتی ابا موافقی گلک روایا و من پی خوش بکول همی هرما کردستان اف سیستم دیموکراسیت که سیویل یعنی جواک بهتا دیموکراتیزه کرن نه جواک بهتا حزبی کرن بلکه حزب بهنه بجواک کرن و سیویل کرن خو پیشان دارن همی باجرت کردستان بشوی که نرمال هات بانه کرن پشتی خو پیشان دارن داخازت اون هات بان پیشکش کرن با حکمت و پارلمان و پشتی انگیجی پیداشون پید هات با کرن و ما فتون هات با دابین کرن بس مخابن او تشت نهات یا کرن و نهات کرن و اف ریوبریا که الهرما کردستانه جهه کی بو جهه کی فرق است سلیمانی امزانی خو پیشان دارن هات نکرن و خلق هات نه شناف برن و کشتن وجا کاکی کشتن او بابت اکید یا کا پارتی کشتن اکیتی کشتن بس او پارتی دا صلاتی دا کشتن و نوکا زیده تر یعنی دور سلیمانی خلقی و دوره شوه پارتی و یعنی پارتین سیاسی الویره شوه کار کردنو جواقع سیویل الویره نوکا گشتی آسته که پیشکفتی تر الجدوره دی یکانک جارا خلقی دوره دید بجنه و تکدان او نظام چه بس چید بیتن حکم روی شهرزایل سر جواقع سیویل هبیت و کاریگری و جواقع سیویل از بخو اندام انجمن باجروانی بومل وقتی که خلق دوره که ناراضی بون یعنی باجره که ناراضی بون سر پروژه که دلویر جبهه کن هات ناف باجروانی دا یعنی وقتی جهه جماوریه هی وقتی که ما او بریارت خواند که دا دنگی سر دن همی را بونش پیر و پشتا خودمه الهنداف سر ما پشتا خودمه وقت ناراضی بونک پروتسته کرنک پشتینگی چونش در و برد جامعه شارداری ورکرن یا خو ناراضی کرد اجبر هنده از بجم همی جواکت سویل دا دویتن یا مروی دو تشتیتن یان تو ده سالاداریه که باش و ساخلم و حکیمانه که یان جی تو ده چاوره هنده که جواک سویل برانبری تا راستی چکو تا دنگ وان یور گتید وان 4 سالادا و تو خدمت وام که جا بابت اجتماعی و ولات پارزیه تو تکلی بابت خدمت گذاریه بکی بابت اگه مترسی داره چون وقتی تا ده سالات پریکا خبات سیاسی و رزگاری تا ورگت وقت باشوری کرسانه اوید بیت رزگاری آخه بس رزگاری امروها و آزادی امروها گله گرنگترش رزگاری آخه بتنه چون آخ گله جاره رزگار و گله ولات تن سر بخونه بس وقتی ما فی گل تیت پیشل کردن او گل دیجی حکمت خوراد بن جبر هنده وقتی کو باشوری کرسان رزگار بوی وکی آخ پیویز بو وکی مروف جی ام قناغا کا پاکش کردن رزگاری و آزادی و سلماندن و جبهه کردن بنمای مافی مروی و جواک سیویل اول باشوری نهات نکردن و امت قناغا که گلک اب زحمت دادر باز دبین اگر ده صلات مل باشوری کردستان یعنی او پارتین سیاسی پشیاری سردریه نکن از بار ما امت قناغا که کار صدبار را باشوری کردستان در باز بین از ویرشیم سروی بابتی هنده بیجم و بلکه گلک بابتی که کیلو دیره
بس تبحث دو بابت دیجی کرد هکا و وی همشین پشین سروان بابت و پشتی هنگی بسیار راجی کدو بکن. پاشی وان اختیارش تکم بله هم تورخ خلاص که بله گل بسیاری سروی بابتی بخواهیم راستی جی یعنی اگر ام بیرون بله. تخصیص کنیم بله اگر از کم بسیار بوده که بکس بله. بوچی پارتی ریک ندا و خوب پیشانده را کد زانن خوب پیشانده سلمینت به چکن به سیلحن ده انتنه به داخوازا مافت خوکن یعنی بوچی اوه خالک و گرک و گرنگه و وکی دی یعنی اگر تو برای خوب ده وان ولاتن یعنی هندی ولاته که یه تنتراو بیت یه دکتاتور بیت دمه خوب پیشاندان تینه کرن خوب پیشاندان سلمی حکمت تو هوسا درندنین برانبری وان کسین سویل و مافخاز و اویم کو مافت خود خواز براستی بله بله زانی اویدی وقتی که تشتک المروفی قومی بیتن و مروف پیش پیچارات هتن که اوریدانا چونه مروف شتن سردریه گل کتن او تشتک که سلیمانی ریدتن خو پیشاندان گلک جاره چه بوین و اصلی خو پیشاندان برفره بوی حتی که اصلی که پرانیا خلکی یعنی بوی پشتوانه وی خو پیشاندانه اجبر هنده او دا سالادار سلیمانی زیدش خو پیشاندانا ناترسن چکو جماوار خود نیاسن و زان که جماوار نگهشته وی اصلی که شورش چکداری جیوان بکتن بس دا سالاداریا پارتی دموکراتی کردستان بتایبت الدهوکی و هولیر هشتا فعلی وی شوه دموکراسی و خو پیشاندانه و کارودان جماواری نبویه و جماواری خو فعل نکیه حتی جماواری پارتی بخو یانجی او پارتی سیاسی اولوان دورا فعلی و خواتا دموکراسی نبویه تدبینینو که ام خلک دورا بهدینان این وقت ایکشما الدروی والاتی هم شوه که باقیبین کد برجان دیا گشتیان برجان دیا گل دابیتیان امرخنه که آراسته پارتی سیاسی بکن خلک که بچاوه که دی سحتیت وقت حسب کد بر هلسکاری یانجی که تو رخنه گیر بی حتی رخنه گیر آواکر جی بی توکی رکابر نابینن توکی چاک ساز نابینن توکی دشمنت بینن بوچی چونکه او شوه سرداری که نا ساخلمت نا برا جواک دا سالاتی دا هشتال دهو که و هولیر بشوه که گشتی نهات یا جبه جه کرن یعنی بدنگی حزب کن دلسوزی توی برسی بی توی تهنی بی توی بیماف بی تو او خلکی تنه هل بجارتن خراب بن او خلکی سرت تنه سپاندن خراب بن توی بدنگ بیتن نشان دلسوزی ها تبو والاتی و پارتات و سیاسی بیان بو دوراته او پیچوانه هنده یعنی او قوم مروه ساخلم او کرخنه بگیرید او خو پیشاندانه بکت او خو نرازی کت او دجات یوی کسی نکت او روه بریت کت او یه ریکا راست نشوید داتن چکو یه رخنه لید گریتن اگر تو رخنه الهیزه که نگیری تو رخنه الپارتکا سیاسی نگیری تو رخنه الدسالاتی که نگیری تو ری خوشکری بو درست کرنا مروه دکتاتور و بو مرو درست کرنا هیزن دکتاتور و حکمداریه که دکتاتور از باره ما پارتی دموکراتی کردستان پیوسته که خفری هنده بکتن که پیشوازی الجماوری بکت پیشوازی خو پیشانده را بکت او ترسن که هنده هند الهولیر یعنی خلق تپسر کری الهوگی تپسر کریش بابت شلاین دموکراسی تا سویل جواکا سویل و یا به دسالات کری ترسنش پقینه ترسن یعنی ترسن اگه خو پیشاندانه چه ببیتن خلق فریوی جوری خو پیشاندانه نبویا که بس بدنگه که پاشتی گازی بکتن ترسن که پقی تو تندو تجیب کویته و گیت آستندی که خلق هرشب کنه دام دستگاه حکمته مقابل جی که اصیبی دارم که زیادتر سردریه که ساخلمانه بکن و مقابل جی حتی افروکه اسنا بینم که تشک و صاحبیتن و دید ایک کسی که کارمنده که عرب نوکه حواله که بحث کرد کارمنده که عرب یه بحث کامیره که در کتی همین بجن عربت اینان این نورمال باشوری کردستان کابره که عرب کارمنده کردستان حتی کنو که کارمند عربی تدا نتویدیت تدا و کارمند عرب جی وقتی خانه نشین بید موافقی بجی که دا خوزا خو پیشاندانه بکردن که از الوالاته که وقتی سوید یا نرویج بم وقتی خو پیشاندان چه بیتن وید از بشن بجدار بم از اندام پارتکا سیاسی بوم اندام انجمن باجروانی بوم از جماعتی چما خو پیشاندانه موافقی من نورماله نبید بجن والا کرده یه هاتی ویری بوچه هاتی خو پیشاندانه جبرنده از بجم یعنی موافق روا یعنی دوید مرو پشتوانی لبکت مافی وی خلقی خپشان در مانگر مافک روایه درشمتوان همی درشمت باشن و بو پشخصنا جواکنه سرداریا دست حلاداریا سلیمانی حتی کنو که تارا ده یا باشه و سرداریا دست حلاداریا حولیر و دهوکی یا خرابه از هیوی دارم همی هرما که اکل بهتن نکت دو اداره یا جد نوچه دو دوری بشوه که آشکرای دوان چالکی دا دیار بیتن سپاس
الاستفاده بوتجي كي بكس بدركي برسكت سري مروفي دا يعني بوشي پارنینن یعنی دهات کردستان گل وان پارنج بغداد تن تیراهندینا کن که معاشو یعنی موچن فرمانبر و ما مستابدنه آنجی افارت تا برزکیرن چه بیجی با بچنده؟ تزانی چانه اگر نکه گلمه یعنی گلمه الباشوری کردستانه بشوی که گشتی هم گلک قناغ داده در باز بین سالت نوتو ایک نوتو دوی دا مدیت هزاران کسی بی پرا بی پاره بی برانبر کارت کرد هنگی او بر پرسن پارتین سیاسی جی خلکی که هزار بون جلکت وان و که جلکت خلکی بون ترمبیلت وان و که ترمبیلت خلکی بون گلک شوانا خانی نبون المال مروفت خود نوستن اما گلک مروفت من تاین هنگی نترمبیل هبون نمال هم مالت من نوستن اولی حتی که سالانو تو ایک نوتو دویش نیکو بجا حکمت خو یعنی حکمت چه بوی خود سر پیت خو گرتی و نوکه جداهیه که گلک مازن نوبرا جواکی دو پیدا بی هنده کسی گشین آست فرعونیا زنگینیا هست فرعونیا یا هلوستینا بجم گشین آست که زنگینیا میلیاردریه و میلیونریه بشوی که گلک برفرهت مالک داد ناف عشیرتک داد ناف کمک دا سالادار دا میلیاردر گلکتن پروژه گلکتن در وی ولاتی دهات که زیده هی و شیانت ریو برنا هرما کردستان یه تین اب بابتا یکیه بابتا که سیاسی ململانت نوبرا پارتی سیاسی دا ایک چه دینید ایک سستت کتن ایک البغداد داخوزا موچات کت ایک داخوزا توطینت کت ایک داخوزا سیستم که دید کتن هر دو پیگ و تشی سحکیه که تسحکیه کوچ کتوان البغداد تسحکیه کوچ کتوان در وی ولاتی و تسحکیه او دهات حکمت هرما کردستان هی هیچ رنگی که نشانه هنده نادتن که حکمت ما پارنی نه حکمت ما شیان نینن و کشه اکو دیجی که هایی که من سالا 2009 داد برنامه که تلویزیون دا مگوتی کردستان مگوت اوه کردستان یا موبایل اکونومی سیستمه که بس دهاته که بتنه تهویت اوشی بونمونه پترول بیت یا ماسی بین یا تشتاکی وصا بیتن که چید بیتن روژه کش روژه او خلاص ببیتن من گویی حکمت منو که یا پیگیری سرندت کردن که اکونومی خل سر پترول بتنه آوا کردن و کرت کشتو کال و کرت پیش سازی و کرت دی همی شناف چوین و خلکی که زیده بخو و گرد دتن موچه خورد زیده دام از لینیتن یعنی چند میلیون کارمند میتین یعنی میلیون کتشت کارمند میتین به هر مکا بچیک ویده میتو دوان همیا دی فیر که کودی بری که توان تجی کی و وقتی که دی مجیان والا کی دابشی دست حالدار یا خوبه کی پشتی هنگی دست حالدار مجبور بن که او پاره که تیتا نافالاتی دا گل ریجه که او پاره او خلکت گندال و دزو او همی پی تجی تیرد بن و گل او پاره که حکمت های که بدتا وان کارمندا تیرانا کتن وقتی تیرانا کتن تو دی مجبور بی دی بری که توان جی والا گی جا وقتی تا مجیان والا کش همی پرنسیپ وش همی نرکت پیروس تو بری که توان جی والا گی ایدی دی شورشا هجارا شورشا برسیا دی دیجیتا رابطن توی وقتی جدام پوم پیشنیار کرد مگوتی ما دهان نکجیت بجم ما دهان ریکی دیت هینت کو ام کشتو کال خوب پیش بخین گنه من زا حتی کو با جان که پیش از آدیا خوب پیش بخین ما دهان ریکی تین شینا پروژت انت آواهیت بلند ما پروژت پیش از آدی چه کربان نکه هم شیا باین نه هرما کرسان عراق پریوه بین ازت بجم نه شهرزایی دست حالات داری هرما کرسانه نه دلسوزی دست حالات داره و نه سیستم کردن کارمند و زیده رجای زیده و بندیوارا یا باید اگر هم دیکو ایدی پیچه دست حالات داری یا اف حکمتانو که یا کار بریکر یاش بر دست وان در کبیت و از بجم کردت بجم کنیاش پاتای مسترد هیتن بله که بیکس دناف بوت نتا دا بسیار اکل دفم پیدا بو بله یعنی تو نبینی کل ناف سیستم دیکتاتور دا مانی وقتی هم تماشا کن یعنی کردستانه اگر تو موچه ندهی اگر آزادیا را در برینه نبید اگر آزادیا روزنامه وانی و روزنامه گریه نبید وقتی نه آزادی توی بن سیستمی که دیکتاتور ودجی و به حقیقت که لباشور کردستانه هم د زونا زردا هم د زونا سوزدا یعنی تو بری خوب ده ایکی وکی باول طالبانی 5 ساله شریک و
وی تاوانیه او افرو که به مچیا هرما کردستانه بله باول طالبانی بخو چوت ناف وان کسین گرفا برسیبونه دا اره یعنی پروسیجی بوم خودش تاکی زوری سیر بو بس مرم به همی اولینه بلا ام دست روی گوتنه برده اره تدبینی کت ناف سیستم دیکتاتور دا خو پیشاندانت آشتی خوازانه سری بگیرن آنجی دناف سیستم دیکتاتور دا خو پیشاندانت آشتی خوازانه دو مافی خوار بگیری یا ایکه یعنی تشتکی گله که اکو بجن یه جهیوی دیه پرنسیپا که نگوره او جه اوه که وقتی تا آزادی یعنی تا سربستی تهزر کرنه دانه بیدن توی سربست نبیده چه هزر که تو نشیب آزادی رای خوشی در ببری سربستی تهزر کرنه دای هاتی سنوردار کرن همی تشتید آراسته و جواکامه آراسته که سیاسی و حزبی نه کانالت ما تلویزیون همی زیرتریت خدمت دست حالات داریه دا روزنامت ما خیندنگهت ما ماموستایت ما ریوبرت ماموستا یعنی خیندنگه ها حتی کو مزگفتت ما بهارا پتر شینا کو بکونت خدمت دیرو کو جغرافیا و نوکه و دهات یا ولاتی داد کونت خدمت ویدا سالات نوکه ولاتی پریوت بتن وکی دیجی ان بینین بابت سربست زرکنه دا یا وکیلی کو گله کم کسن جواکمه دا یبشن پا آزادی رای خود در ببرن بیکو برجان دید خوب پارزن و او سیستم کنوکل باشوری کردستان گلک جارا کوی نزیک بوی کو خلق مجبوری چکی ببن و مخابن جی مروفه بجید مجبوری چکی ببن دجی دا سالاداری چکو هندین دا سالاداری که بخم مهبو ریدانت چه بون من ریدانا شنافچونا صدامی 2003 ریدانا بون من هاتنا داعش نوکر ریدانا اوا سوریه یعنی ریدان چید بن یوات کن کو دا سالاداری ها مپشیتن یا دا سالاداری ها هرمان کردستان پشیتن مفایشوان ریدانا ور بگریتو و زیادتر خمساری برانبر گل و ولاتی بکتن مقابل اگر یعنی هر دا سالاتک نه کردستان ابتنه هر دا سالاتک جیهانه وقتی گوه خونه داتا جواک آخو جواک جاره که دو جاره سه جاره در فتک دیدته پشتی هنگی دی مجبور بی تندو تیجی بکارین ویجا تندو تیجی چه پریکا جماوری کو ویدا سالاتی بگهارید چیجی پریکا شورش چکداری ویدا سالاتی بگهاریدن مخابن اگر دا سالاتک هر جه که جیهانه چو آستوی پیناسه یا کو بود سالاتک دکتاتور بکردار و نه بس پیناسه بکردار بود سالاتک دکتاتور هرچند جوانکاری بکردو بشت از دموکراتی ما وی دمی آن ده هزین جهانی نچاری دویده سالاتی گوهرن یا جی ناف ملتی داده شورش چکداری چه بنو دویده سالاتی گوهرن اش بر هنده برصف اوه اگه دا سالاتک وقت دکتاتور وید خوب سپینیتن وید چاوره هنده بکد که جماورک جی چکیب کار بینید برانبر اسی دارن باشوری کستانه نگیته بی انجامی سپاس که بکست اگر گوتنک آدیجی دیسا جی وقت پراسی جی وقت تو برسواد دی با مروی بسیار چید بن لو ما جی از اگر حضرت خود کم بوچی هر گهوری نکال باشور کردستان چید بید دست پیکل سلیمانی ریدتن باشه یعنی تو ده تماشا که از بکا اپوزیسیون ده پیجی اف حزبا اپوزیسیون اف پارتا اپوزیسیون سلیمانی ده سری حل داد و عینی دم دا بوچی افروکه لسلیمانیه که اوتا مهمیا جدید 13 روزه گرفا برسیبونه سر مافه ماموستا و سر موچت ماموستا بوچی دهو که حوله بدنگل ما اوجی موچه خورمینه بله بله یا ایکی یعنی هر باجره که جهوی جغرافی و جیوپولیتیکاوی و دیروکاوی و شوی جواکه بریار داد کاده او چه سر دریه کردن سلیمانی امد زانین شیبون اوه یا پیکاته که یا خلقی گلک جا پیکوید کن بوین او باجره درست کری نه جواکه که گلک پیک و گریدا یا بزحمت گهرینه بونمونه دهو که چند عشیرت دهو که کن بوین کم کس خلقی دهو که رسنن گلک خلقی دهو که پیکودو و گریداینش آلی اولی وش آلی جواکی وش آلی عشیرتگری وش آلی پارتی سیاسی و سلیمانی نواسانه سلیمانی تاک پتر کارگری سر جواکت کردنش کومل یعنی گروپا
یا دیجیک اصل خوندواری سلیمانی یعنی نزدیکی 700 سال دماهی که گلک یه پیشکفتی تر بوش اصل خوندوانی الهولیر و دهوکه یا دیجیک تشتکه او کو پارتین سیاسی کاریگریه که پارتی دموکراتی کردستان زیادتر حتی که سنوره که در فتح دتن بونمونه خلکی که اصل سیاسی پیش بکهون وقتی تو گهشت یه مکتب سیاسی بونمونه به وترنینه چون بنامالا بارزانی بونمونه ام بجین سروک پارتیه سروک حرمه سروک همی او دامو دستگهن یعنی او تشد گلک گرنگ نا پارتی دموکراتی کردستان دا دست بناماله که دا و سلیمانیش یک حتی راده که یعنی دستنو که کتینه دست بنامالا جلال طالبانی دا بس شوی پیکات پارتی سیاسی جدایه پارتی دموکراتی کردستان زیادتر مرکزیت که سیاسی و یا امنی و عسکریات نافده های ایکتین شمانی کردستان وقتی هاتی دام از راندن اش دست پی که حتی که بری ایکتیجی یعنی وقتی پارتی دموکراتی کردستان روش حالات چه بویو پشتنگه اوی کاجیک چه بویو و حتی که هی و حتی که مگینه او پارتی سیاسی اوی چه بوین حتی که دیگه تا ایکتین شمانی کردستان ایکتین شمانی کردستان بخوش چند پارتی کن سیاسی بو کمالان اجدران بو بزاوا سوسیالیست بو خط پام بو اتنافون بزاوا جگدا من برد جدا جدا هبون یعنی ایکتی فرمنبریه که سیاسی هبوش برکو خلق اسلیمانیه و خلق کرکی که جتا کراده که و گرمیانه زیادتر الدیف فرمنبریه یت پرورده بین و پشتینگی جد ناف ایکتی بخوشی دا ما گد که چند اویده که گروپ و حزب سیاسی جدا هبون شوانجی چند پارتی دیجه جدا بون او پارتی دیوه جدا بون پیش پیچه الوی دوره خباتا مدنی امشین بجین اولی بری سر هلدانه حتی گهشت آستین دکوان پارتیا دجی کدو شر چکداری جی کرد بس پیچ او خباتا چکداری بو خباتا سویل و پارتین سیاسی سلیمانی شیان همی پارتید مای سیاسی جه داخله کو هم دلخوشی هم جه داخله یک دلخوشی و کو همی پارتید اپوزیسیون الوی شین کارو خبات بکن و حتی او کسی سر هلدیر و اوت ناراضی شین بشنویره بس عینی وقتی جیک دا کارتی کرنال سر دوره دیهی که چه پارتی سیاسی نشیانه کل دوره دیب شوه که باش کارو خواته بکن که بینگه هیوان پارتی سیاسی بونمونه چه پارتی سیاسی چه نبونه بینگه هیوه جبهدینا دست بکن چه پارتی سیاسی چه نبونه بینگه هیوه بونمونه شهوله دست بکن او یا بیا اگر هندکو هکود بجین ایک حزبی یعنی سنترالیزم اتناف پارتی دموکراتی کردستان دا یا بیا کارتیکر کو سنترالیزم و ایک دست حالات داری دهو که حوله رجی درست ببیتن و سلیمانی پیچوانه ببیت از بجم جواک سیویل کارتیکرنا سر دست حالاتی کری نه دست حالاتی کارتیکرنا سر جواک کری چونکه بلگه من بوی چیه نوکش بونمونه قباط طالبانی باول طالبانی سرپرشتت ویده وری پریکه کشریکا و لاهور وقتی که اوجی دست حالات دار بول ویده یعنی بنمال طالبانی دست حالات بس جواک ویده قبیل ناکتن ویده حالات دار یبشه که بردوام کو وکی دوکی و حولی کو بازنت دای خستی چکن بازنت ویده زیادر بازنت وکرینه دست خوش سپاس بوده پیدای بکسر صاحبی خاله آشتی روش دنگمته تا تکه که آشتی روش دنگی من هیا بوده صادیار دنگی من آشیته خاله داستانی اگر پرسیار اکته بید آنجی رون کردن اکته بید کرم کرد باشه سلاو و رز و ماندینا بینجلی حوالا که کیوی و که بکس برواری هیوید کم همی صاف و سلامت بن خود من بسیاره که بکاک بکسی وکو چافدیره که سیاسی گلک اف جمو جول الکردستان چید بن یه آگداره پی مدوید از بسیاره که جیب کم و از خوش جه شکه دای راسی و گلک جاراج ادبیجم اف حزب سیاسی اف معارض يعني مثلا بين ابو نشان يشبلي دس صلاته اف حزب الدين مثلا قال اخونا الرازي كانوا قال لك يعني مثلا طوفينا في دس صلاته ابو فيغو في الحكم الهرم وكردستان كان باشا يعني ام هميد بيجين كيشا كردستان اف حكمته وكيشا كردستان اف بنماله وكيشا كردستان يعني قبل سرد الزارا في وان هميه باشا ما نشا سوار عبد الواحدي بيش نيارك داوه هميه قلت ورن داب كينا PNG زائد اك ودا ام وزر
في دسهلاته آنجی في حکمی آنوی او دیش برسنگی خود راکن چون کشا کردستان على اساس همی اون باشه هم بوچی پیگیری به بریاره ناکن اگر هوا برج وجهی هوا کیو همی حزب دی برجواندیت خویت کساتی و حزباتی پارز بری همی تشتا كواتا يعني اف ملتا واف قيرانه بو هواجي نخمه هكر بو هوا خمك بايا كلام كان كسر رجل هوا نجرتي هم بو خونا كان ايك هكر هم خونا كان ايك يعني هيش وانا باشتر دينن ابا هزرامنا يعني شكو هكر خونا كان ايك يعني هيش وا باشتر دينن هكر هن بيجن لا امش وا بدي باشتر كاين كلام كان خوب كان ايك اما ميدانه كسر رجل هوا نجرتي قالك سپاس بو هوا كلام كان مايك آزاده بله و پسیاراتا چه بو داستنی؟ استيجي هشتم بسياروي بسیار من هر اوه بو استيجي هشتم که بکس یعنی چافدیر اگه سیاسیه بو چی اوه خونا کنه ایک بله بله یعنی که بکس از باورم اگر که بکس سوت منه گهش باشم دوباره استيجي کمان هشتم بلا استيجي هشتم دی باشه گلگی سپاس قالك سپاس كاكي داسني جي داخل كو ده صلاة داريا ما چند یا نساخلمه اپوزیسیون ها مجیک هکر شوی خرابتر نوید هندیوه نساخلمه بوچی چون که وقتی که اپوزیسیونک چه بو یعنی یا هکود بجن بروشی یا بجید یا رکخستی او جی گوران بو وقتی گوران چه بوی بشوه که وکی دیوارشکنک بو ادنافوی دیوار بفرین اول کردستان چه بوی و وکی شورشکا سویل نافخویی بو که گورانکاریه که بکتن پشتی که گوران شوه سردریه که خراب و چه ناف حکمت دو او انجامنو که هیا به مدیتی پشتی اپوزیسیون یا پرتو بالافتر لهاتی و اپوزیسیون جی تایبت وان هل بجاتن دماهی که همت بجین بینی نوی نوی برای گله و حلویسته و حتی راده که هندک پارتیت اسلامی جی که خود لای اپوزیسیون دادید گورانه پارتا کومونیست یعنی حزب شیوعی و اون یعنی بس بشوی که گشتی از بجم اپوزیسیون ما نه او فیگورت اپوزیسیونه بشوی که باش برای بدبنشیان دستین مروبن شهرزا خلک شهرزا دورو برد خو کم بکن و اپوزیسیون که رکخستی درست بکن که بشیتن برانبری دا صلاتی ببیتا الترناتیوه که بهزو باشه دا صلاتی و نه رکخستنیت وانجی شیانه که ببنه آسته که واسه کبشین گشتگیر بنت ناف جواک دا که جواک وان وقت الترناتیو دا صلاتی بینیتن طبعا کارتی کرنا خراب جی یا که کارتی کرنا دولت دورو بر کارتی کرنا دست حالاتی که کارینانا گلک شوان لاینت اپوزیسیونی بو برجواندید خو و پاراستنا وان هیزن سیاسی بو برجواندید خوب تایبش لای دارایی و وقتی لای دارایی و هیزن سیاسی سربخونه بن نشن لای سیاسی جی سربخو بن جغرافیا کردستانه آنجی جیوپولیتیک باشور کردستانه پارتین سیاسی چجه در نینه نجبودی او جدره که دست حالات بدته چکو ما حکمت که وصانی نکو سیستم که وصانی نکو سیستم پارتین سیاسی هبن و او پارتین سیاسی دهات خوب و هل بجارتنا و بو پروپاگندت هل بجارتنا شلوی خزینه دولتی ورگرن او خزینه و ما هی خزینه و ایکتی و پارتیه نه خزینه حرما کردستانه اجبر هنده پارتی سیاسی و چید بنجیک وقتی چه ناوی خود تومار کنن و العراق تینا تومار کنن کردستان تینا تومار کنن گردان وانا آبوری بدر ریکایا او خود سه ریکن بس ریکه کشون پیچکی لوازه ریکه که او که تو هاریکاریش حکمت حرما کردستان ورگری و حکمت ما یا پارتی سیاسی هم همید زانین ریکا دویه او که تو هاریکاریش بازرگان و خلق دولامنت ورگری که اف هر دو ریکه تینا کارینانش لای اپوزیسیونه ده ریکا سی او که تو اشلاء جواکا سویل و کارمند یعنی چه اندامت خو تو بشکش موچت وان یا بشکش دهات وان دن پارتا خو سیاسی و او یا لوازل کردستان معوشه و نینه جبر هنده گردان او بودید بیتا گردان سیاسی یا دیجی که بابت دا سالاتداریه یعنی که پارتا سیاسی هم بجین نوی نوی یعنی هر پارتا دی بشیتن رجای که 25 سه کرسی که بینیتن ده دیسا کشه دا سالاتی نشد گیته دا سالاتی بشه شوی که رها کو بشیتن برنامه خود جیب جیب کردن چون که پارتی و ایکتیه هرم کردستان یاد کردی دو هرم پیشمرگه کردی دو پیشمرگه دو هزت پیشمرگه که او دا سالات دست واندا تلویزیون و راگهاندنیت کردین دو بش پاره دست واندا
آسایش و پاراستن و زانیاری همیت کردینه دو بش یعنی تو دویتن آن تو گل پارتی حکمت چکه آن گل ایکتی حکمت چکه تو گل کشمانجی چکه وکی بونو من از خدان خوب پینویسه که بم از بچم و از او ایک جوره که و ایک کار بکن اوی دوانجک ببیت و کلاشوکوف ببیت و آرپیچیک ببیت و پیشش پاسوانجیل گل بندی مجی بس پینویسه مفهمه بیتن اش برهنده اف شوه ریوبرنا هرم و کرسان نه ساخلمه شوه ده سالاداری ام وکی چه هرم جهان نینین یعنی ما دولت ما یکیه یعنی شنو هم دولت بین ما یکیه دو هرم شنو کم حکمتک بین ما یکیه دو حکمت بشوه که و شرطی شنو کم اکسوپا هبیت ما یکیه دو و هم میتشته ما دونه وش سر جرا هکر اوجی فرمی بانود باش بان درز بو بس ما چکری حزب يدبوينا حكمت وبنمال يدبوينا حزب وتبشنوف بنمال جده هنده كس يدبوينا هميتشت جبر هنده ما شوية كي نساخ لمي هاي تبارتي سياسي دا شوية كي نساخ لمي هاي بريوبرنا دولتي دا شوية كي نساخ لمي هاي حزبايتي دا براستي نمونه باشور كردستان نمونه اكا هر خرابه ومخابنجي برهم خينا شهيده برهم خباتك 100 ساليه و هزار تشدي مروشيت ريس كتن بس مخابن ام بخو ام خلتي نابينين و او خلتي دبيت اجرا هندكو افلش همي توشي شير پنجه ببيت و بمريتن مخابن تو پاس هیوید کم حال داستانی گشت بیت برس واقو تو پاس بوتجی که بگست راستیش بابتا بوم بخو گله که نخوشه دمه ام بینین ما مستایت مد گره و برسی بونه دابن و ام هو سال مال تری نشتی بینوت مرتاح بین بلی بتنه ما پیچید بیتن هو صاحب شین دنگه ما مستایت خوب گهینین اوجی کاره که پیروزه لحیوید کم که ما مستاین دهو که هوله رجی بکرنت وی آستی دا که وجا دیوار ترسه بشکینن چونکه پراستیجی گوتنک فلسفه دا یا هید بجیتن حتی تو دیوار ترسه نشکینی تو نشی دیوار آزادی آواگی لو ماجی دویتن اف ترسا هنمینیتن چونکه پراستیجی اگر ویگاوه بس دهوک رابطه سرخو بس دهوک رابطه سرخو باور بکه از بمتا شب و روژک بسن که هر مافکی ما مستو فرمان برا بتدان حتی ده بس دهوک رابطه سرخو ها بس رابطه سرخو نکو هما خو پیشاندانه که بکه 2-3 ساعته که هر یک مالا خو نه وکی بهنا سرهلدان جی بیتن والله و بالله و طالله اگر 100 میلیارد دلار جی پید بیبن بنا مالا بارزانی و طلبانی ده این ندر و ده دن خلکی و ده خلکی راضی کن بس هشیار بن خو پیشاندانه تاو دجوارت لینا این و پراستی جی هکر ویگاوه یعنی کار هات باکرن جبوا خو پیشاندانن یعنی کو افروکه هاتینا دی بگیو والویدر که رکلی هاتیا گرتن اگر او ما بانه و خلکی وا گندا جهاد با و خلکی سلیمانی جهاد با و ببانه 10-15 هزار مروف ما داشت کی و حاشا 4 شلاتی آن 4 پاسوان داشتن ریکل وا بگیرن بله اگر تو ببینید 200 ماموستا 300 ماموستا آن 500 ماموستا کاره که و سارابن چه جارا سرکفتن ناینن اگر وگاوه ناف حکم دکتاتور دا چه جارا پیدوینا کتن تو داخوازش دکتاتوری کی بکی و بخت خوده و بخت پیغمبری و بخت هوا کان ورن حال مخوش کن آنجی جیانا مخوش کن لسر دکتاتورا دویتن تو سرهلدانه بکی سرهلدانه تو نکی شرمتو به اثر شرعی و بجی ماموستا و ماموستاس نظام چینه یعنی افگوتنه تنه پراستیجی تنه دل مروفی ایشینن و بتنه جی وقتی که بوش تیتا برن ببی برهم و پراستیجی از جدلت خوازم و اف بانگه وازاخو از بو ماموستاین دهوک و هولیر جی فرید کم کو دنگ مبگه توان هنجی رابن پیچه که غیرت هواجی پلویتن پیچه که اف هزرو بیرن کو ام تماشات که اینه خلق مای سلیمانیه هر چنده یعنی پراستیشی دست هبوند ناف دا یعنی دست هبوند ناف وان خو پیشانده را دا چنکی هندک سر و چاف متنیاسین مدیتن متزانی کو اوه یا ایکی نما مستایه یا دویجی نمرو وکی بلاینه
يعني ومن ديت ناف خو پیشاندان دا يعني راستی بو من خودش تاکی سیر بو بله از راستی جی گله کی درشکستی ما اش خلکی بادینان تایبت خلکی بادینان يعني راستی جی چجارا داخازا ما فخو نکریه يعني بگاوه اگر ببیتا یاریا دهوک و زاخویا تاپاپی يعني دهوکی چن سر صد زاخویا بشکنن زاخوی چن سر صد دهوکیا بشکنن باباشه تو بوچی شرف و اخلاق و نامیس بو هوا نمان دست وان دکتاتورا وان هر دو بنمالا دا این بونا انسری تو بشکنن نه خود خلک بادینام تنه رابطه و بس پارتی بادینام ببیته بده سالات خود وکیله لحوله رو سلیمانیا فیتکه که دراب نسر هلدانه بس خلک بادینا نارابطن لحیوی کم که او روژه جی بید و از گله که بارم که یا نزیکه جی که بکس اگر ام جسر وی توری هر چنده یعنی دوید ام گلک سر راوسی باینه بله چنکی ما دوسه توره که جک جدایت هین ما دوید از بزانم راسته لپازده هیوه و بلکی پازده هیوه ویوه یعنی پلان یا هید وی هیوه دا برس او جلان پیامه که را گهینید راسته گوتنه بله دوباره سلاف اوی دی برینو که یعنی ما گوتی که شنیزی سالا که زیده تر دانستاندن هبونه یه الولاتت جدا جدا که برای حکمت ترکی و برای کردا و دوستت کردا دا پشتی هنگی هر جار وقتی جار دیجی که یعنی من آخفتی از بجم گله جا گوتی فلان تشتی چه بوی فلان تشتی چه بیتن و گلک شوان هات نوه و بری هنگی گلک حوال عجز بون وقتی مواد گوت بس گلک تشتی شوان هات نوه بجال سروی بینگه که گلک تشتل پش پرده چه بون و ده چه بن ویت مروف گلک باری مدیا بتنینه کدن چکه مدیا هر لاینک و هر هزک بخو و کد بجن راد کشی تو تشتا بلافت کدن تشتی که اکه تفیتن تپی باش بیتن اشین بابت روش آوا و با کور پیچه که پیک و گره دین ده باشتر کد بجن ده بابت معویدی بید چکو هر پیک و گره دین گلک یا ایکه آوا کد چاوری تیت چاوری کردن کو پشتی دانستاندنت یکم نشی بجین پروسه که آشتیه پشتی بجین حوالدانم بو پروسه که آشتیه دانستاندنت هاتینه کردن اتنا برا عبدالله اوجلانی و گلک لاینن سیاسی ترکیش بلی دم پارتی بتنه دم پارتی مدیا دامد بینین بس دم پارتی چند جاره که یه چونه دف عبدالله اوجلانی پشتی هنگیجی که برا دم پارتی و لاینت کردیجی که با کردستان هندک اندام دم پارتی و احمد ترک و پارتین سیاسی ترکی دانستاندن تاتینه انجام دان و هندک خالد گفتگوی سر هاتینه کرن پشتی هنگیجی چند جاره وقتی اوجلان دیتی اوجلانی و گوتی از سی آمده ما ات پراکتیک دا و تیوری دا که از ببما اگرک بو راستاندن قناغا شریب و قناغا سیاسی و قانونی بجا تیتا چاوره کرن سروی بینگهی که 15 هیوه اصلا نظانم ساده ساده توی روژه دا بیتان نه بس چاوره کرن و همی آماجه پندینه که ده 15 هیوه بیت او روژه او جلان تسلیمی ترکیه کری هزین ناف دولتی او جلان تسلیمی ترکیه کری ده پیامه که چید بیجی پیامه که راسته و خوبیتن پریکا مدیای اش امرالی ده هتا پخش کرن و کرد گلک جهابون من ستراسبورگ و گلک جهدی جهانه و چید بیت للآمده و چید بیت گل عرضا که کرد کم ببن دوستن کرد پیام بهتا او کرن وکی 2013 حتی 2015 پروسه آشتی ما زان هکو بیرام همیه هیکو راستا خل نوروزی آخفت اوجی دی واسا پیام که واسا بیتن جار چید بیتن که یا وینهی بیت یا چید بیت بس یا دنگی بیتن خالت هنه چاوره کرن حتی کنو که یعنی گلک آشکرانینن بس تیتا چاوره کرن دلگور او همی تشتیت هنه شلو کرن که بحثی هنده بکتن که کرتیت آمدنه دست قناغ که آشتیه بکن آشتیه کل سر بنمایه که سیاسی ویاسایی پرلمان ترکیه دا ناف ترکیه دا کشه یعنی کشه کردی بهتا چاره سر کرن چک بهنه بیدن کرن نکو چک بهنه یعنی دانان چک بابت چک دانان ترکت بجی دست کرد نا بجن و اوجلان جویتشی نا بجی چکو اوجلان زانیتن ادیوی کسایتیه که یاسایی یا یاسایی نینه یا معنوی یعنی
و کسایت یکاست یعنی هیزا سیاسی جنینه که بریاردر بید هیزا پیشنیاره هی و هیزا هاریکاریه هی بس هیزا که بریاردر بیتن ویت مروفه که آزاد بید در وی زندانه بیتن و هر واسه جی پکیکه دان پارتی کرکارن کردستانه نه ایدی هیزا که واسه که کسک پریوه بد و کسک بریار سر بدتن هیزا که برفره سهو 5-40 ریکراوت سر پی هیزه و هنه اویدیه های چه پکیک بخو هیزن سربازیت هین و پگه های هر واساجی که اویدیه های جواکا سویل یعنی جیم بجین اویدیه کنگرگل یه هیل در وی والاتی و پشتی هنگی که پکیک بخوشی که انجمنه که سیاسی ریوبره های اجبر هنده الگلوانا جی که دم پارتی هایی که پارتیه که ناف پارلمان ترکیه ده یعنی ببونه 4 لعنه سرکی جبلی جواکا سویل و کسیت خلکی شهرزاجی که هی تکلیوی پروسی بوی اوجلان ده تشتابجی ده پیشنیارا کتن بس اوجلان بریارا نادتن و آست راستاندن شرعی پیچه که بومروه که بس همه میدیا ببینیتن بوید جه شوکه بیتن که بجید بلکه اوجلان که خودت باخت چلی بجید چکی دینن ترکیه روزانه کردات کشن ترکیه برزیه هبونا کردات کن ترکیه یه روزانه همی جورا فشار دیپلماسی الجهان بکارت اینن الجال سوریا الجال جهان همیه کو هبونا کردات کم کن و هبونا دا سالاداری کردانه هلن افتش اهمیت هنا کرن جبر هنده نه تجاوره کرن کو اوجلان بریارت یعنی انتشت وصا بجیتن کو خلق جهان همی شوک ببیتن بس تشت وصا بجیتن کو کارت کرنه که باش السر روشه کانی یا دوزا کردی بیتن و ترکیه کانی اج انجام وان دانستاندن وان یانوی پروسی هتا انجام و از وکی مروفه که کردستانی ازت بجم ترکیانو که بس اوری کمی یان گل پروسی آشتیه که اکو یا واسه یا کو مافن گله کرد بشوه که ماینده به نجی بجه کرن ترکیه که کو کرد و ترکو نتوه دیپشین پیگ و بجین یانجیک پارچه بونو و بجبونا دولت ترکی ات انادول دا چونکو قناق ما جاردیجی گوتی قناق بزمت تریک دا بو همیا اسرائیل مازن یا تریک دا بو همیا بریتانیا فرانسا اسرائیل امریکا الجال كردات هيكليت برفره وهنده بلان دي بي كردا جي بجي كان انجرليك الترناتيف كي قالك بقوتنا كي بوي درز بوي هم الروش اوي كرسانه هم جيل يونانستانه اوا نزيكي سالو 2 سال امريكا وهزيف دولتيه تشكي خد بنا يونان وتشكي دنا قبرصه جبر هنده افغان آغاچه بوي كو ايران وروسيا اش پروسه پیچه هادنا لاوسكرين يان جي دير اخستن بو ترکیه واسب صناعی در باس نابیدن حوالدان ترکیه بو کنترل کردن سوریه واسب صناعی ری نداره اولی گرم بو نکم بینی گلک اتصار بوین گلش رکت لهاتی نگرتن بجد چمد ویده داده پیچه که بحثی روش آوه کردستانه کم و ده همه وی بابتی و که کیوی از حس کمه که تو وی ویدیو تو مارد که یا انجی تو هکود بجن ایکب نویسیتن هنده خالتين كو از دي بيجم يا ايكي اوا كو كردا حتى كونو كال جال دا سالاداريا سوريا دا سالاداريا وقتيا سوريا سر فدراليات و سر مسألة سر بخوية و جدابون نا اخفتيا سر لا مركزية كشت او لا مركزية يا ديارنين ديا چابيتن او يا ايكي يا دوية دانستاندنت نوبرا حتى شيئا جي دا سالاداريا دمشق و مبينا كردا دا يا بردوام كردت روش آوادا اوه بردوام و دانستاندن تین یا دی دانستاندن نوبرا نقصده دا نوبرا دا سالاداریان جی روبریا خسر و ترکیه دا دانستاندن تین و دید بردوام بن هکر ایک بو مبنی بسیش تجارتی گوت اوه خیانت هین ود بجن بس یه تین و دید بردوام بن یا دی جی که او دی شر البنده و تشرین یا بردوام و حتی کنو که جی که او هزید کوپش گیری ترکیه کن نشن سرکفتنت مازن بدست و بینن دانستاندن برای هزت کردی دا بونمونه ربابلیا خسر و قصاده دا و پیاده دا و پارتی دموکراتی کردستان دا و انکسه دا یا بردوامه و اف
دانستاندنه چون آسته که گلک باش افشت میدیو دا تینه بحث کردن گلک شوانا اکود بجن ارتوش کرنه یانجی دلخوش کرنه اندامت لاینه نه بس دانستاندنه تینه کردن و بردوامن وکی دیجی که اویدیا پروسه آشتیه باکوری کردستانه و پیام و جلانی پشتی 15 هیوه ده کارتی که نکال گلک مازن سر روش آوای کردستانه که طول سر پروسه حجت گرتنا پککی هبونا پککی روش آوا ده و حجت جیج دست ترکیه پیش پیچه در کوید و ده رنگ که نیوی سیاسی هم ده بینن تروشالات نواراز داب تای بجین ما بینا کرده و ترکا ده تیتا چاوره کرن بابت دوستایتی جیهانی و تایبجی فرانسا و بریتانیا و امریکا و اسرائیل دی سرویج از بها دستشا بجن 13 هیوی ده کنگره که سر سوریا هتا کرن هتا انجام دانه و کرد تدا یت مهوان کرینه و رول کرداجی که بری کو بشنویری جی که هم ماکرونی هم جی که قصر الیزه یا اویدی کریا ده دیار کرن که ده پشگیریا کردا کن و دست برداریا دوستایتی و حوالینیا کردا نابن توی دا توی کنگره دا انجامت یعنی یت اویدینا هندان که بریار سر هنده بیتدانه که سوریا چا بیتن یانجی که یکو بجن بریار چاره نویساز بر که ده پیشنیار هتا کرن که کردا چه دویتن عربا چه دویتن درزیا چه دویتن و دولت جیهان چاوره چت کن کل سوریا جیب بیتن یان چاوره کنه توان چنت حکمتا دهاتی دا یا دیجی که بابت اسرائیل گلک جارا کو بجن اسرائیل پیشگیری کردات کت و لیبو کردا گلش مازن کتن حتی کنو کت کرداری دا تشت اسرائیل زیادتر گوتنن شکریارا تناف سیستمی دا یعنی وکی فرانسا و امریکا و بریتانیا و اسرائیل تنافی سیستمی دا اسرائیلش بخمتی پاراستن و برجام دید خو شوی تنافی وی برای دا او برای کو پیشگیری کردا بکن بس پراکتیکی دا گلک تشت پراکتیکی برانبری کردان نهات نکرنه یا دیجی که مثلا اف روش آوای کردستانه و که در قناغ دهاتی چه بیتن قناغ دهاتی چه بیتن کرد تکلی جیانا سیاسی ها سوریه ببن ات قناغ تید دا بس تکلی جیانا سربازی نابن چه که جیانا سربازی یا مترسی داره او گروب گلک شوانا اشتا سر چه بتوان دیار دینن او حکمت هات یا چه کرن حکمت که ندیاره اجبر هنده ده کرد بشوه که دیده سرداریه کن و ده جیهان جی پیشگیری به سرداریه کتن کل دورت خو کرده سالاداری خو بردوامیه پردن و ده سالاداری شامه جیده آنجی دیمشق جیده تراده که بجدار ببن ادویر دا که تشتی که بحث چکدانانه یانجی تسلیم کرنا چکی یانجی که حلوشاندن وان هزت قصده نهیت چاوره کرن و کرد بیدشی قبیل ناکن اشیم وان خالاب کردی سروی بابتی بیجم بری جدا تدید که کیوی ما گوتی دلگل نشیروانی رین خاره مظلوم عبدی دلگل مسعود بارزانی رین خاره قال هوا العجز بون ما گوتی انا کسا دهت روش آوا و دکم بونا کن عجز بون بس او همی چه بون اونو کجی گلک چدیه پریوه یه چد بن و بابت اگه دیجی گلک گرنگ هم بیت او مجا پیبدن بری کو اسوی بابتی او کم مثلا وکیشان هزین سربازیان امریکی وکیشان هزین سربازیان امریکی نویسکاره که یعنی روزنامه نویسه که ات روزنامه که دا بلاف کری که اف هزه دهنه وکیشان گوتی که اوه دی پنتاگونیا گوتی دیف چون اوه دی تاتی نکرن پنتاگون جدره بریارانی نه پنتاگون پیشنیار کرده پنتاگون جه سربازیه نه جه سیاسیه کش کاسپی یعنی بیت الابیض بریار دتن د سروان بابتا پنتاگون هلسنگاندنه بو هزت خوی سربازیت کتن همی جیهانه هر سه هیواجاره که هلسنگاندنه بود کتن الدیف او جدرت فرمی اوه تن کو هیچ شوه که امریکا پلانک و واسانینه کو هزت خوش ویره وکشیتن و پیچوانه هندنو که پیچه کو بجن روزانه چه بید در گوباستنه بلاف کردن یا انجی آشکرا کردن کو چکت چی تروش آوا کو هزن سربازی جه خود چید کنه الویره کو بابت پروژه پترول چت واسا یعنی گلک بابت تریو برنا شیوه که دی ریو بری روش آوا یه تنه بنجه کردن اجبر هنده مطرسی نینه و تایبجی او بریاره که صد بازده در کتبول ناف کنگرس امریکی دا کو کمیته پیکات بو او کمیته شکوماریا و دیموکراتا بو او کمیته استراتژیت امریکانا اخیت دست سروکی بتنه دا سروکی ماف هنده نمایه که وکی بره اما بریاره که بدتن که
اکثر هزکش ولاتی وکشید چونکو برجامندین بلندن امریکی تکچن به حالتی وکی دیجیک امی بجین اگه نو که امریکا بهش ادش وره پاشکشه کم و ده هزدی چکن الوره ده اسرائیل چکتن اسرائیل نو که قناغا که گلک زحمت دا يعني يتقناغا هندي داكو سنوريت كو برفره تلي كنا برطق تلي كتن اجاج بر هندي او بابتا که بتنی مدیاییت پراکتیکی دا از بجم کرد بلا خوشنده نترسینه به جاش ویری واسنام کار کرد وید ام زیرتر سر هر بابتا که باخ بین یا جیو پسیاره که بیتن دی زیرتر بابت ما وجن دولة من تر بیتن کرم که بلام چنه دفکه که نو نامه کاتا بسیاره که بیت کرم که خاله عزیز Ben baş rezu salav ji bo her takê Kurdekî ji daxilî jûrê û ji dervê jûrê. خیراتی Wî em hemî baş bin. Kak bêkes ebtinê min pisyarek ya bu cenabê te hey ez tinê de pisyara xwe kem xwar kîvî û deşmayekî me xwar dil xwarê guhdariya vekem. بکرم که Kak bêkes erê çi cudahî he di navbera pekekê orêk xewa Qaîde da. بسیاره تهوه بو Bele xwar kîvî tinê ve bu ka çi cudahî he di navbera Parta Kirêkarên Kurdistanê orêk xewa Qaîde. Tinê ve ka çi cudahî di navbera her قاعده باز نمه مایکی صاحب نه نه بسیاره اول بلا دشمن چنینه بلا یک دشمن ملت کرد جی بیت به بسیاره ناکرد تکی کیوی چنینه نرماله بله فرمو بله ایک امین تشت دو اویدینه یعنی دو لاید جدایت ایدولوژیت یعنی ایک لانه که اسلامی آینی کو قاعده هم همید زانین که هاتا دامزراندن بو شرکرن الگل روسیا بو پشتوانی کرنا خلکت افغانی بو در اخستنا روسیاش افغانستانه و امزانین اسامه بن لادن جی کش سعودیه هاتا برن و چونه ویره و هنگه نوبیان مجاهدین العرب وان جیل قربا بو هاتا چیکرن سر بنگه که هزرکا اسلامی و که اسلام و چاک چاره سر تنترش اخوانا وان زیادتر باوری بشر چکداری هبویه و او پشتی هنگه او هزا قاعده ورگرها یعنی شیناکو پشتوانی امریکا بکردن دجی امریکا راوستا و مفابخو گلکش وان کسا ورگت اوید ناف بزاو اخوانا دا یعنی او بسلمانت کن ناف اخوانا دا و سلفی و گلک هیزن دین سیاسی به ناف بسلمانا دا کشان ناف قاعده دا چون قاعده باریب تندوتیجی هبو باریب شرع چکداری هبو و باریب او و ترهبون عدو الله نظام همید پیزت بکار بینی و ترسیب کار بینی بابت که آینی سلفی انجی جهادی یه تندوتیج تیروری بویا پکه که وقتی هاتیه چه کرن بری کو پکه که خوب هیت دامزراندن وکی پارتا کرکارن کردستانه وکی کمکا گنجا بویا باوری پنده بوزیدتر چپ مارکسی لینینی بکو ترکیه که داد پرور چه ببیتن که مافه کرکار و جوتیاران هیت خارن که داد پروری و آزادی ترکیه هبیتن پشتینگی نافی گروپی دا بابت کردستان و کردبونی هاتت دا او گروپ جیک و بون چی که هنده شوانا باری په هبو کو مافی کرداجی که هیو که همین نتوندی کو مافین خو هبن اجبر هنده کمال بیرو هنده که دی یعنی همشه ناوا بجین بزیگل وقت بچیتن بونه پشگیرت وی گروپی او گروپی کوب ناوه آپویی هاته او کرن ناف کرن پشتینگی پارتی کرکارن کردستان ها دامزراندن پارتیه که یا زیرتر یا چپ یا مارکسی لینینستی یا نتوایی بویا و شینگی حتی کنو که کارو خباتت کتن بو کردستان که یک کردستان بوتان اگتنا بوتان بهدینان پاشی کردستان که سر بخو پاشی دامزراندن روشالات که نواراست سوسیالیست پشتی که جلان هاتی تسلیم کرن شیوه دروشم خود پراکتیک دای گارتی نو که فدرالیزم گلان یا جبرایت یا گلان قبیل کتن و پککل هر چهار پاشت کردستانی و همی جهانه و کم شرق خوی سیاسی و سربازی کردستان یکی ریوت کتن و در وی جهان جیل یعنی در وی کردستان جی ببورن همی ولات جهانه هر جهه که کردک له بیتن تشی بجی کو پککل ویره کارو خواتا خوب ریکه کش ریکا بجا کلتوری بیتن سیاسی بیتن
پریکا دامزراندنا گروپت موسیقی بیت حتی کو رکروت سیاسی کار خبات خوی کری از پکه و قاعده گلک جیک جداد بینم قاعده ازت بینم کو یهات یبکار اینانه بو هندک امراضن هم یه نف دولتی هم جی بو تندوتیجیه هم جی بو کشتاره هم جی بو کار تیروره هم جی او بخو باوری اب تیروره هی و پکه هزکا سیاسی یا ایدئولوژی یا چپ یا مارکسی لینینیت وقت تکیدا و یا نشتیمانی کردستانی باشی و خرابیت امرو شد ریس کردن بس بزاوا بشکش تفگرا آزادی و رزگاریا کردستانی و گلن روشالات ناوراست اسوان هو صاد بینم سپاس بله دست خوشکه که بکست راسته جی يعني البم قلنا هيك ومازلنا مروف هيك قاعدة بين تريزة كي مروف قلنا هيك لكن ارچنا بم کردن و مروفت منا و خوشکو برایت منا و یه بروانیش آخا پارچاکا کردستانیت ین که تیوی در فتک هبیتن او یا نویسی بجید هر دو تیرورستن یا هر دو تیرورن از خود بجم چجارا دویم دادر نکت یا از بجم پارتیا که کردی که او ناغن اوی اوت بجیتن نه ما پیشمرگمه کردستانه الباشور کردستانه مجبور بین شرع داگیرکاری ها رژیم عراق بکن مجبور بین چکیب کار بینین وقتی سرهلدان چه بوی 700,000 سپاه عراقی کنه دست کرده دا کرده چله نکرن همی بردان پکه حتی کنوکه اگر تو بشه یعنی بشوه که دیر و درش دیر و که او بکی ترکیه که هبونا کرده قبیل ناکد ترکیه که همه هر مروفه که کرد بیتن یان ایک بشگیری کرده بکتن بسالت کت زندانه دا رژیم که تو چجورا بیچکت نشه خبات برانبری رژیم که دیکتاتور فاشستی یا ناشونالستی یا کمالستی بکی چون تو گلاجی ببی او دبده بابا هتتا اجبر هنده بکارینان امراضن برانبری ترکیه تنی او ریک بویا دو ریک هبونه ایک او بو تو تسلیم ببی و نمینی و گل یا دوی او بو تو گل خوشیار بکی پریکا شورش سیویل یا دموکراتی و پریکا شورش چکداری شورش چکداری شورش که شوکنره یعنی شوکه بو دولت چتکت او دولت دیکتاتور دهشیار ببیتن و پشتوانیجی تو بو گل خود چتکی بزاوا رزگار کنا فلسطینی امزانین یاسر عرفات خلات آشتی ورگرد با اوشی حرکت تحریر فلسطین کردی یا بزاوا رزگاری فلسطینی کردی چجورا پککی نکردی طوران رواندینه و خلق نکشتینه لاوروپا و دهان نمونه دیتین بهر حال یعنی از بخو از زانم اوی برادری که مبستوی او بکا وان وکی ایکت بینید از بخو چجارا وان نکوست چمرو وکی هایدار سیاست جهانی وی تشتی نابینیتن پشتی اینگه که دوان ریدان دوان 2014 حتی نکه چه بون که کیوی جبلی کد ما بین پارتیت کردستانی دارن بجین ایکتیو پارتی جی که ایکودیو کشتی پککی و ایکتیو پارتی ایکودیو کشتی ایکتیو پارتی و اسلامیه ایکودیو کشتی کاره که خرابه و همین دجیوی کاری نه بس کد 2014 حتی کنو که هم هزار جهان اوید کو برگیریش آزادیش مافه مروید کن الجل پککی سنگره که دابون دجی تروره دجی داعش و دجی قاعده و برای نصر و یدی و همی برای جا قاعده نه یعنی دو برای ترک دجی ایکن از پککی و کردا و پیشمرگه و شروان و گریلا برای آزادی خاص دموکرات خاص ماف خاص بینم و برای دی قاعده داعش نظام برای نصره حتی افدی همی دیولان کتوان از برای تیرور و تندوتیجیت زانم جبر هنده اوی یعنی مافوی او چه پسیار بکد بس مافی مجی ام بجین وکی روناهیه وکی روژه و وکی طاریه و شوه جک فرقن سپاس راست دست خوش سیدای بکس مثلا هگر دانستاندن چه بند نابینا دم پارتی و جلانی گل دولتا ترکیه و پیک و وکهفیک ام پیک هاتنک بیتت نابینا ودال گل دولتا ترکیه و اگر بیتو لاین سیت نافدانه بید انکو دولتا کازل هست مثلا امریکا بریتانیا فرانسا المانیا اسرائیل دولتک نافدانه بید کو شاهد بید لسروان دام پیدانت کو روجت بید دا دولتا ترکیه بو کردا بکد تو نبینی کو دی بیتا شکستنک بو کردال با کوری کردستانه بله او بخواه اگر تو
هر جوره که دانستاندنه که کردال گل ترکیه کر بیتن خوش شر جیهانی ایکه و حتی که تشی بجی بری چند ساله جی 2015 حتی 2015 او دانستاندنت هکود بجن وکی یک نبونه سر میزا گفتگوی لای پیز هبوی لای لواس هبویه لای که هبوی داخاز موفت کت لای که هبوی موفت قبیل ناکتن کرد همی دم اولایم بون که پتر یه در فتح هنده هبو که موفت کش دست بدن و جاره کرد هم روشا جیهانی هاتیا گوهرینه هم او هزین پشتوانی ها کردات کن گلک جدانش بره هم جی او بای جیهانی اوی که برادره که بحثی کردی بجید آیا دولت کردی تریکی دایا آنه یعنی جیهان همینو که یال سرهنده مکربوی که دویتن شوی که دی روشالات نوراز بهتر چکرن و نافون جدا دولت کردی بس ام بیجینو که اگر ام بحث دولت کردی نگه بس بحث هنده که دانستاندن چانه نه دانستاندن بری دست بکن یعنی بری که بگیت اف پروسه ناوی بکنه پروسه آشتی دولت ناف ده بونه اونو که جی دولت ناف ده هین دولت وکی چافدر دولت وکی راستا و خل سر میزا گفتگوی نبونه بس همید ما افتشت هنه کرن آگاداری یعنی اکو بجن وکی روش آوا مچا مگوتی بری میکن مگوتی بونمونه وقتی تشتک چید بلوش آوای کردستان دا بینی الهام احمد سوید استوکلم راست چوب پاریس الگل فرانسا الگل ترکیه رینش نخواره بونمونه وقتی اویدی مظلوم عبدی چیتا دمشق الگل امریکا و فرانسیا چیتن وقتی بجا اف دانستاندن دجارتی نکرن چند جوره که جدانه ایک جوره که کدام پارتی وکی پارتکا سیاسی ترکیه ناف پارلمانی دا و جلانجی وکی کسایتیک و سروک بری پارتکری کارن کردستان و نوکجی حکمه کو وکی اکود بجن پشگیری نه وکی فرمی و مخوره و بری سروکاتی خوی های و هر واسا جیک ده لاین سیاسی جدا و ده کمبون چه بین بچافدری و هاریکاری پارلمان و لاین جیهانی جیک از خود بجم که ترکیه جه باوریه نینه و جه باوریه نبویه برانبر هنده جی کرد و جاره ده پشوه که مدرنتر پشکفتیتر حتی که سروک دم پارتی جی که گوتی وقتی اردوغانی گوتی آشتی دیار بکر رو در باز بیتو گوتی وجا ام خوش گوتی ام کرد ایدینه و کرد برینه که ام دانستاندن دا سر میزا گفتگوی پلاوازی بهن یانجی بهن هر خلطاندن همی کردک یعنی تشی بجینو که ایک تیک تو که ده هر برادره که الویره باقوید ده بجد باریا مبترکینای تو ترکی تندینینو معنای چه؟ معنای ناف جواکا کردی دا او تشتیحات یا دیار کرن که ایدی به باوریه ایدی احساس ایدی هستا ام شول نکن ایدی ام دید پراکتیک عقلی استراتیجیت بزانی پش پرده دا چه بیتن جاش بر هنده از خود بجم هیچ شوه که کرد بتنه ناشنه ناوی پروسه دا و حتی او جلان جی و حتی پککه جی که و دم پارتی جی که قبیل ناکد بست ما بین هم تنه دابن و جیهان جی قبیل ناکد ما بین هم تنه دابن بس ازت بجم هکه کرد بتنه و ترک بتنه بن هر چا بیتن ده ترک شد دبرکی خیلی ناف کرده دا و مطرسی هنده جی که هایی که قندیل و جلانی برانبری یک راستی نیتن مطرسی هنده هایی که او کردت نشتیمان یعنی او کردت هکود بجن نتوی هزرد کن گل او کردت وکی نشتیمانی هزرد کن که شب که بیتد ما بینه دا چون هنده که تن وک نتوید بجن بیت کردستان ها بیتن هنده که بیتن بجن نه بیت برایت یا گلان ها بیتن ترکیه ولات مهمی بیتن دویره ده یعنی ترکیه دشتن یار یکا مازن کتن بس از بخول گور هزرت من گور خواندنا من گور دیتنا من یا وان ریدانا اب برنامه همی یه دارشتیه نه برنامه که کردو ترکات بیتن نه برنامه که اردوغانی و دم پارتی دوید برنامه که هزین جیهانی یه دینای و یه جیبه جد کن اجبر هنده از پیچه که یه اوی دیمه کجون گشت بینم و باوریام جی پیزا ملتی پتره وجاره هم پیزا روش آوا هم جی باکوری کردستانه و از بار میدی قندیل جی او سردریا بری و 2013 و 2015 کری گوه خدا همی گودنت و جلانی و گروپکش اروپا چی خود تسلیمی ترکیه کری و گروپکش چی خود تسلیمی ترکیه کری و حتی نکه زندانه و از بار ناکم خلطی بکنه ویدی بله که بکس هر بالامسر گوتنا برس اوجلان راوستی یعنی
افروکه من گوتنکا جمیل بای ببوره یا مراد قریلانی دید و یا نیجی بو چیانی بو چنکی بحث وی پیواجوکه کرو بحث هنده کر کو ام تنه بگوتنا او جلان پیامه که بدت چکینا دانین دوی دانوستاندن بینه کرن بتنه گوتنک تیرا هنده ناکتن کو ام بیجینه شروانت خود چکی دانن و گاوه دفرک دست نیشان کر گوتی لوی دفره نافبرا شروانت ما گریلایت ما و لشکر ترکیه دا شره هر لباشور کردستانه شره و کدود کجن ام بچه شوازک بیجی نوان گریلا چکت خودانن برانبری که چکت خودانن لو ماجی دویتن دانوستاندن بینه کرن دویتن مجی گازی بکن ام جی بچن لگل دولتا ترک ری نخاره لگل عبدالله اوجلان ری نخاره لگل دم پارتی ری نخاره واتیا گوتنا برز مراد قریلان یعنی بو من از وسطی گهشتم نظانم تا گهداریا و چاف بکفت نکر آنه اگر تا نکر بیت اشیم متفرقم بس دبیجیتن یعنی وسط اصلی گهشتم و اوجی هکر وک هویک بیچکا باوری هبیت آمادن چکی داننو که نتناف پروژه سیاسی نافویا دولتا ترکی دا تو تجی وصانه دید از دبینم کو PKK بجم بال سربازی PKK و بال سیاسی PKK همی گوتنا ناکن اگر بنگه هک بو نبیدن و اوجلان جیک چبریارنا ده چک دانانه اگرت کو چک بو هلگرتی نه نجه بجه کرن وقتی چک هاتی هلگرتن بو برگیری کرنه بو اش مافکی بو هندک داخواست هبونه و داخواست به نجه بجه کرن اجبر هنده که پروسه آشتی بشوه که سیاسی و قانونی نچیتا پیش و دستور ترکیه آشکرات پرلمانی دا حولت گهرینوی نه ندانه و آشکرا بحث پرسا کرد نه تکرن و آشکرا لیبورینه که گشتی ندر کویت و ریگ نه تدانه پکیکی که پارتکا سیاسی ترکیه کارو خباتت خوب کتن بونمونه زمانه کردیه ریوه برنا وان باشدت کرده اشلای کرده بخواه چکرنا پروسه که پرورده کلگر دیروکا کرده جی بگنجینیتن هبونا دو زمان و دو نتوات سرکیل ترکیه او جی کرد و ترکن و یعنی دامپنانا مافت کرده بشوه که فرمی نه تکرن نه پککه و نه اوجلان بحث چک دانان ناکن قناقایی که ازت بجم ده بحث چک را یعنی بیدن کرنا چکا یعنی راستاندن و شرعی بشرطه دلایم بیت مراد قرائلان آمجا پنده داتن که شر نینه براوستی تنش اکلا چکو پکه گله جار شر اکلا راستان دی بس ترکیه هر هرشت کرین اش بر هند شر دی شر براوستی دی دلاین بیتن چکو نا بیتن بونمونه ما کلاش کردا کلاشنکوف بن آرپیچی بن تدینی اللي برانبر جدا بابا و طیارت خواهرو بین تسر ولاتت کافل کتن نا بیتن بونمونه تو بیجی ترکیه ترک برایت منه و امده ترکیه که دیموکراتی داجین و بیجن کردنینن و چنه توانین ناوی کرد و ایک آلا و یک نتوایه جبرنده ازد بیجم دانستاندن دی بزحمت بن پروسه یه بزحمته چکو ولاته که یه تجیه هزرا فاشستی بوی هزرا نتوا پرستی بوی حتی بو حکمت ترکیه و بو حزب ترکی جی دیگه نکو بزحمت بیتن چکو خلک کش بچی کدی وقتی اجدایک بیت یه پرورده کلی ترک برانبر همی دنیای ترک شمیا باشترن نظام چه حتی دمایی که چه کردنینن چه کردستانینه جبرنده پروسه یک اجدایک بونه که بزحمته بس کرد نلایه که لاوازته ده و از بارنا کم کوچک بهت دینانه حتی کو آرمانچ و گرانتیک نبیتن کو مافن کرده به نجه بجه کرن حتی کو از هر دیوی بجن مخابن جیا براستیه که تحلنو که ایدی کرد بخوشی بجن هم دی دستش چکا بردین ایدی او هیزن جیهانی پشتوانی کردات کن باوری به هیزاناتوی نمایه باوری ترکی نمایه کو بیچک کشا کردی چاره سر کتن چکو بچک یه هر رو شرمت کتن و حتی بیچک بین کد چلمه کتن بس تشتكي قالك جرينجك وكيفي قالك جراز بينم هندك كسدير بينين قالك كير بينين قالك دهن بونو من دهرش كان سر بكك يون سر بارت يون سر هيزا كودي دفت ام همي بزانين كو افروكا چارا نويس مهميا ما فيت ما فيت ام بيك بهاتينا گريدان ابتايبت دفت مناغدا باكور و روش آوا و باشور بيك بهاتنا گريدان
او سروچوبت ام حجب کنن هم حجی نکن او پارت ام حجب کنن هم حجی نکن یدبوین فیگور دوی قناغا نیدا دی پیک ورین نخوره او نوکت بجید گوتنت خلط برانبر پککی گوتن آن برانبر پارتید بجید آن برانبر یکدید بجید دی وان پیک و بینید دستت وان تیک داده او کار و خبات کن دی سردری الگر روشانی کن دی حوالا که وکیوی بلکه چید خوب داتا کشتن آن یکی کشیتن جبر کو نزانیتن روشا کردستان آن جهان برف چت چیتن ام پیک بهاتی نگیردان چاره نویسه ما ای کرد ام همی ارگدار بیم برگریش ولات خو گل خو مافن خو بکن همی پارچت کردستانه و شقناغا دجمناتیه بزورین قناغا رکبراتیه و شقناغا کو ام بونمونه ام اکودو لواز بکن ام اکودو پهز بکن بس شرطه کی ام دست خداینی نسر ایشت خو و رخنه اکودو بگیرین و بشوه که هکو بجن تندرستانه حال بدین نخوشید خود چاره سر بکن دا ام جیوا که وان همینه توابشین سردریل یا روشانی بکن چوکا روشکا گلکا مطرسیدار یا پریوه و دوید ام کرد پیز بین نه ام دجی یک بین سپاس جایی که به کس راستی جی از خوشی که الگل هنده اگه یعنی لاین سیت ناوی بابتی دابید و یا دویشی که راستی افهاری کارین روش آوایش بو یعنی روش آوایش بو روش آواد کن یعنی اف دولتین یعنی اوروپی و گل امریکا امشین بیجی ناتو جبو روش آوایی یاد کن منه اکه بکس اوش ما چهتر زانن کو ایکی وکی مظلوم عبدی آلدار خلیل الهام احمد اوه قطابین یعنی قطابخانه اوجلانینه قطابین قطابخانه پککینه و تیاوه اوانا به ویش وازی پشتوانی اوانا نکریه دا کو چکی دانن و بیچک بمینن یعنی از خو یه باورنینم که اگر بیتو پککه یعنی پراسیجه چه صفت قندیل چکی دانید دبیت اش بطالبونا پککه و دبیت شکستنه که گلک آمازن و افکار و خبات و خزمته یعنی تو دست بکی دخوازه هر چهار پارچن کردستانت که رو دولت که ایگرت یا کردستانت که پشتینگه تو هاتی سر مافه یعنی حتی وگاوش نیکا تو بی چکی دانیب چیت ناف دجمنت خودا که تا باوری بیتن دجمنت ویش وازی مافه تده تا راستیشی گلک اب زحمته یعنی ما سربوره تا این باشوری کردستانه اگر تو بری خوب ده انت آزادین انت باور پیکرینه ما فدرالیت یا هی اف فدرالیت هنش لای محکمات دستوریه عراق و یا هاتی دام پیدان کرن اجلای حکمت عراقی و همی دنیای یا هاتی دام پیدان کرن و چند کنسل خانه جیهانه یل پایتخت حریم کردستانه هین و سر هنده را دمه ام کوینه بر مافت خوب مافت ملت کرد مثلا بو نمونه ماده 140 و هر کسی که دزانیتن که دیروکا یا 1000 سالت بوری دا اوه کردستانه اوه نه حکمت عراقیه نه دولت عراقیه لحظه فی گاوه وی مافینا دنمه که کرکی کردستان بی شنگار کردستان بید شرق میسل کردستان بیتن و حتی دیمایی که باشه چوا ام حساب و آزادی دا و ام نشین وان مافاب درستیش دولت عراقی ور بگرین ما چکی هی ما سیلحی هی ما دبابایت هی ما همی تشتکی هی بله توش نیکا وی کودانی دا کو تو جید زانی و دولتا ترک جید زانید دنیا همی پشتوانه تایه اگر وی گاوه یعنی پراسی خو اگر دولت روش آوایی جی بجنه پککه دوید پککش نی گهداریا دولت روش آوایی جی نکد همه هنگیه که آن پیک هاتنه که گل دولتا ترکی بکد چونکه پراسی جی ترک هیچ هوازه کی مافی ملت کرد نادت اکس صدیجی وی راستی باور بکه وی گاوه بحثی هی کو عبدالله اوجلان پیامه که را گهینید پشتی هنگه دانستاندن نابینا دم پارتی و قندیلی دا بینه کرن پشتی هنگه راستی یک بیتت ناف و باوری یک پیدا بیت نابینا قندیلی و دم پارتی دا گو ویجا قندیلو و دولت ها ترکی پیک ورین نخواره پشتی هنگه عبدالله اوجلان خوشی بیتم پیک ورین نخواره او پاشی هندک بریارا بدن و مافت خو کانی چنه بس باور بکه اوه همی
جبو خاپاندنا ملت کرد الباکور کردستانه از خو نی گش بینم به پیواجو که و من باوری بدولتا ترکینی نپیش شوازکی بله از یه تا گوتنه که گله که جان کرکه که بکس و از باوکی تش هزرت کم که دولت روش آواییش حسنا کم کرد بچک بن چونکی دولت روش آوایی تایبت وگاوه اف پیواجو که اسرائیل آمازن بدوی مکردان ام مچک هبیتو ام خورد بین بله مرجه که ام اگرتی بین لو ماجی از گلک که باورم اگر اوجلان جی بجید اگر دولتا ترکیه جی بجیدن اگر دم پارتی جی بجید من باورینی نکو قندیل چکیدانی اگر قندیل چکیدانی دبیتا آج بطالی پراستی که کیوی بری هشتی 12 بری کو او احمد شرع بهتن بله چید بیتن اگر او لایوید بر نظام کامان آن یعنی چند بله، جاره بله. که ما گوتی روزانه اویدی امریکا نزدیکی 6 بار هلگر و هندک جاره 2 فروکت مازن همی جوری چکیت اینانا روش آوا بله پشتی هنگی بنگهت جهت زمینی یعنی بن عردی چید کرن بو پاراستنا خلکی و چکی پشتی هنگی شوه که سرداری جر روش آواد کرد وکی شوه پیشوازی کردن قهرمان وقتی الپاریسه و العرده که بینی بچک پیشمر یعنی گریلا بجلکت سربازی و چونه بره چارنویس گردان چارنویس آزادی و دموکراسیت روش آوایی یه چارنویس هندک شروان و هندک گریلا و هندک پیشمرگا و هاتی گردان که کردن چه هزکنین العردی وان نرخت پیروز پارزیتن و بری هنگی بحث هل بجاتنا تا تکرن از اب کویک شوانا من حس کر گورانکاری الباشور کردستان چه بید بس متگوت حواله همیا برنامه دا متگوتی گورانکاریه که واسه چنا بید که ام چاورد کن چونکو گورانکاریت مازنی پریول پشت پرده پلان استراتژیت هنه دینانه بو گورانکاری روشالات ناوراست او هرشت حماس کرین او برنامه بویهات دینان و حماس بشه کشوی پروسی که وکری داره که بدت اسرائیل دیگلت اشتاکتن پشتی اینکه دی گورانکاری روشالات ناوراست بن پیوستی پیزت گریلا و هزت قصده و هزت پشمرگه و نکجی از هروید بیجم که ام وکی کردستانی تا که هزین که جه باوری روش آوایی و پاراستنا نرخیم پیروز وکی آزادی و دموکراسیت و مافی مروی مافی جنی و حتی دماغیه هکه تبینی کمبونا احمد شرع گل همی هزین سیاسی سوریه ایک جن گل نبو ایک جن تنه تبینی کمبونت هزید کردی گل کمبون چه بین رجا جناش رجا میرازیره تره ام همی که ماسی و خرابیت خواه یعنی وکی ریوبری وکی بالباشوری روش آوای کردستان یعنی حتی الباکوری پرلمان ترکیه دا یعنی او شارداری دست کرده دا همی خرابیت کرده و هم باشترین روشالات ناوراستین یا باشترین خراب باینه چه هزین جیهانی نوکه نشن پشتا خوب دنه کرده بوچی چکه جیهانا برف مطرسیه که مازم چید از او تلت خیالا خدا نوکه بیجین بونمونه کرد نینن هزا کردیانی نه او دیمشق گرتی شین صبایی بچن لبنانی بگیرن شین بهن بونمونه عراق بگیرن شین دولت اسلامی و ناو داعش چه بوی اپری که کدی راگهینن و همی خودان چک و خودان طیاره و خودان همی تشتن جبر هنده گرنتی ناوچه گرنتی پاراستنا آرامیا دوره گرنتی راگرتنا بالانسی نوکه موید منوید هزین کردینه و شوان هزا جی راسته هزین پیشمرگه جی رولک گلک مازنه هی بس هزا سرکی و محوری او هزین اوید نسیکی پککه موید منوید ایک حشپکیک بید حجه نکتن او هزیل چیای چونه کرکیکه و چونه شنگاره و چونه زاکیری و کلیل گل پیشمرگه شرط کرد یعنی دجی داعشه او پیشمرگه چونه روش آوا شرط کرد یعنی او گریلا چیا برنده او هست که هزه که جه باوریه بوچی که خدان ایدئولوژیت کن به پارشول کن حتی مرنشن شریب کن پرورده کری نه ریجا جهیلا گلکت ناف دا ریجا برجواندی پاریزا گلک که قیمت دا پرنسیپ گلک تندت ناف دا هین بابت یعنی مشقا سربازی و شهرزایی سربازی گلک پیش اخستی برنده از بیجم که او هست پیوستن وقتی مبوچی اب صحبته کرد من اب صحبته کرد دو بجمته کو
اگر صبحی او جلان بجید یان صبحی دم پارتی بجیتن ایدی او روش نمایه که او هست چکی دینیتن به گرانتیه که چکه که باشتر یعنی دی روژه که بلکه هم سالک دو دیوان سو ببینین دی روژه که او گریلا چکی دینن وقتی چکه که پیشکفتی تر دسته وان دابید وقتی ده بابا و طیاره دستی دابید وقتی که بونمونت باجه را دستی دابن وقتی که ریوبریا باجه را دستی دابید وقتی که شین السر عردی جه خوب بکن هکه روژه یک گوتی ایدی پیویست دولت که کردی آمازن هبیتن هنگی کرده بس کلاشون کف نابیتن اجبر هنده چک گوهرین ده هبید بلکه ایکی پککه بیشتر من نه او راستنی نه و پککه دی گوه خودتا او جلانی و نظانم چه بس از خود دیتنا من اوه هنگی چکت قصاده بونمونه چکت قصاده یانجی یا پگه و یا پجه بون کلاشونکوف بون آرپیچی بون و هم خود دباوه یعنی مدرع بخود چید کرن آنه چه دی بیرام همی ها بید مدرع لف حداد و چید کرن نوکه کرده درونه تین نوکه مراد قرائلانی به رجادی گوتی ایدی ما هیزه های که ام درونه ترکیه همیانه هلیم بهنه باشوری جی ما هیزه های که ام شروان لنا فالاته هم کن ودید بری چند روژا چوبونه باطمانه وارا درونه اویدید چالاکی سربازیت کرین جبر هنده ازید بیجم چک بلکی یعنی بیجنه کرده چک خورا گرن شهری را گرن فرصت گبدن دولت ترکی اوج دولت ترکی حسکت به فرصت بدزر بینید نه کو ترک حش کردات که نه دولت باخچلی بویا مروه که نشتیمان پرور و نه اردوغان جیگ بویا برای کرده امزانین هر دو نه تواپرستن تیروریستن و گلک فاشستن حکمت جی حکمت که فاشستیه بس نوکه قناغا مجبوریه قناغا دولت ترکیه مطرسیه حرفینه وش نافچونه ده قناغا وان او کسب کاری نو بناو هزین سربازی اوید که نوکه شر کردات کن او بون کلیلا ترکیه سوریا دا وصاره کفته بون که او دولت کرده بگیرن حتی حلب وارا و کرداش ناف ببن یعنی هزید کردیش ناف ببن اجا ترکیه ببیتا شریک اتریو برنا وی دولت ابناوی سوریه دهتا چه کرن ترکیه نشیه کرده پتر عرض گرد شینا که ترک عرضی بگیرن کرده پتر برگیری که رو خراگد ترکا پتر قربانی دا شینا که کرد قربانی بدن بر هنده ودید که اردوغانی و هاکان فیدانی که هاوجهی که کرد هاوجهی احمد شرع کرد احمد شرع نشی آمان تشتید که ترکیه دوی جیب کرد بوچی چون که هیزت مسترش ترکیه آیت نافیاریه دا جبر هنده نوکه هیزت قصد روش بو روژه چه بیت ام همی بزانین تایبت کردت مید باشور بشوه که روژانه چکی در بازی روش آفاد بیتم بشوه که روژانه هیز نف دولتی بشوه که فرمی وزیر در و بونمونه وزیر در و فرانسای آلمانیا امریکا کنگرس و کنست و نزاکی و کیوکی همی اوید جهانی پارلمان جهانی یه پشتوانی خویا فرمی بو کرده در برن بری چند روزه وزیر در و فرانسا گوتی کرد برایت میت چکینه ام دست برداری وان نابین جبر هنده که کیوی از خواصت بینم اگر روزه که شوجا پکیکی یعنی هنده که ناف پکیکی دا گوت ام دی چکی دینین بیکو مافین کرده بهنه جبجی کرن از باره مدیکیت وی آستی کو پارچه بون چه ببیت نابرا اوید کو حس کن مافین گله کرد بشوه که گشتی و که کرد جی بپارز و نابرا وان دایب کردن ناف پروسه ترکی دا و از بار ناکم جی کرد کردن ناف پروسه رژیم ترکی دا کرد پتریل برای که ایگرتی هم کردید باکور و روش آوا و باشور البرای که ایگرتی و او برای که بونمونه ما گمان جد گر کده پشتا ترکی گریتن انا کسا بیت یا پارت دیموراتی کردستان بیت یانجی که هیزت هنده که هیزت ناف ترکی دابن نوکه پتر او برای همی پیک باید زانن که جیهان یا برای جیهان اکانی رو شلات اگه نواراسته نیت چیتن همیت قناقه گهشتین مجاردیش که گوتی او حشک بیتن وگی داره حشک دیشکیتن او داره نرم بید دلگلوی بای خوب گورید و اف باید و اف سردم کردانه و یک کردستانیانه نه بس کرده کردستانیانه و نکوش برمده وکن بر جواندیتوان تویره دا سپاس راست دست خوش که منی هجا یکی بیکس راستی جی گلک پرسیار تینه سر زمان بله تو جی تواستی دم مروف تو خلاص بی پرسیاره که کش تب کم و تو بدرجایی برسوی سر بدهی حسادی تا گلک واستینیم و تو ببوری و حوالا گود ام نشین لایک آفریکین چونکی وینه تای بچی که وینه خوب مازن که دا پچک اکتیو جوری قوت کوید
لو ماجي من شياكو ببوركو من وينه خو مازن كر دا هوال بشن تلاخو شاشه بدن به زحمت زكي من تجارة لايف انا كريه اگر 30,000 لايك نهاد بانه پشتی هنگه من دست بابت خود کرد لچنکی من داخواست هوا نکریه اوه پترش اوه تقریبا 2 ساعت بورین من لایف وکری هشتا اوه نکرینه 40,000 نه 100,000 40,000 جی يعني الا مروف بيشت هوا وداخواستش هوا بكت وانا امت اسبيدي حتى ايباري خدمت هوت كينش ايباري حتى بريس بيدي خدمت هوت كين ده متونجي تلاقول شاشه بدن مال هوا ساكي بيك تلاقول شاشه بدن داكو ام بشين کومنتا ببینین داکو لایف من راوستیه داکو ام بشین خدمت هوا پتر کیمرا برس و لایفیجی شیر کن بو حوالا فریکن هر ایک شوا بو حوالت خو همیا فریکن و ابدی بیتا کاره کی گله کی پیروس پراستیجی اف گوتن و آخفتن و صحبتت هنه گله کی مفانه باور بکه تو بچه هر جورکا هدا تو جورکا ما اوید ما کردا دا باورش خوده بکه به ویشه وازیت نه تو پرسیارت بینی و نه تو وان برسوا گوهلت بی لو ماجی ام پید وی هندینه ام جوراخو خورد کن ام جوراخو پیش بخین و ام پیک و بین ببینه خدانت هندک پرسیارن وصا باش کو ام جبرسوه مفایور بگیرین کادا از بان هندک حوالاور گیرم اگر از بشیم حسن کوچک از حسن جیور گیرم نظانم حوال فرهاد حسن دنگی متى تتخالف فرهاد تا مایکا خو گرت اگه تو مایکا خو وکی تا بسیاره که بیت کرم کرد که فرهاد دنگی متى تا وصادیار فرهاد نعاوید که عبدالله دنگی متى تا که عبدالله والله كي عبد الله دنجي من نايتا عبد الله سالم صالح عبد الله صالح ببوره او جيك حزنايتا راستيجي نظانم بوچي دنجي من اشتوانا انجي سيبر كا سيبر ورگريم سيبر از بارنا كم سيبر جي باغ بيتن ایوار باش سر چاوا gelek spas mamoste kivi و mamoste bekes jî birastî pirsekî me he li ser mesela Efrînê û zanin Efrîn jî li bin destê grupên çekdar de ser bi Tirkî ve mixabin û serêkaniyê û girêspî gelek caran tê de gotin wê rewşa Efrînê û serêkanî û girêspî weka Kerkûkê lê were و باجارê herêma Kurdistanê û carna jî dibêjin evaya di projeya navdewletî de ji ber ku Efrîn herî ser behra spî piştre e aya çi rast bûna vê iştegaliyê he û gelek spas bixatir او بسیار بوده بو که بکس فرمو بله یا ایکی اوا کو وان روژا دا گرانکاری العفرینی چه بوین و هم دیتن کو او هزت کتویره دا یه درکتین و هزت نافقویت حتی شیط اینای نویره و او اویدی او تشتی چه بوی نبی اویدیا خسری یعنی بتکلیل گل ریببریا خسر او تشتی چه بوین هرچند نبدل ریببریا خسر بگومان او کو برنامه جی او بیا کو او دبر همی بین آزاد کرن و هرشن ترکیه جی همیه بل سر تشرین بو هنده بون کو کرد نشن و دبردی رزگار بکن اگر ترکیهش معادله در کبید یعنی ترکیهش وی روشه شری بچیت روش کول گل کردا دانستاندنا بردوام بکتن گل ری بریا خسر و آشتیه که هکود بجنیا وقتی جی یعنی بیلانیه که وقتی جی بکتن کرچین وقتی که گله که کم دوان دبر همی رزگار بکن چون که هزا کردا اش همی هزی دی مستره یعنی که قصده همی هزا خوب کار بینیتن دشت گلک دشت مازن کتن یعنی حتی که اگر سوریه همی بکویتت مطرسیه دا چید بیتن رزگار کرد هر سرکی کرد یعنی هزن کردا بن و هزن پشتوانی کردات کن از الباور نینم کود قناغت هد دا که عفرین و دور دی ببنه دور تنده که دانستاندنت مازن و دیر و دری سر بینه کرن
چونکو کردا بخوشی که روشاوای کردستانه داخوازا هریمکا فدرالی جدا نکریه داخوازا اویدیکا یکیتیه که آرزومندانه گل سوریه نکریه چون که بجن دورید ما تکلنش کردا و نتویندی او گوتنا تا گوتی راسته که بابت عفرینه و بابت دریای بابت که استراتژی نف دولتی گریدای بابت غازه و گازه و اکنومی اروپا و حتی که گریدای آسایش اسرائیل و گریدای و لاواسکنا رول ترکیه قناغات هد دا و ترکیه جی برهنده گلکا یعنی نرازیه چکه ترکیه دویتن ترکیه راوتش در باز ببن اش برهنده از یعنی کورتیا برسوا من او هرم همید بنا بشک شوی وان هرم آوید جرد سالات داریا رببریا خسر دا و بتایبه جی پشتی اف پروژه کل گل ترکیه چیتا پیش پشتی 15 به وقت اوجلان پیام خو بلاف کردن و وقت دانستاندن چنه حوالدان بو پروسه آشتیه چنه آسته کو جبجه کنا پروسه آشتیه از باره ما ده گلک گرانکاری جغرافی جلوه ریدن و کرده بخوشی که اصلی جمعه که کرده روش آوا بیت تزانی کو کرده پلانه که گلک برفره بویره یا دینای و گلک جارا یا گشته وی آستی کو دست بکن فشار نف دولتی نهلوه یعنی نکو کرد نشیانه وانده برا روزگار کن بلکی هزی نف دولتی نهلوه وکی من بچ تزانی من بچ کده دست کرده بس هزی نف دولتی گوتا کرداد بتین شویده در کرن بیار از بار ما پیچک پراوشا کرده و ترکیه و گیره دایه بس وکی کرکی که لنا هتن که بیکس او بسیارا فریدن عربیه تو شی بله بس واجب جبده بله هکوید عربی جواب دین اون هم بکردی نه کردی او اوكي فريدن فريدن تريد جواب بالعربي او بالكردي ممكن تكتب لنا طب كردي تريد برسوات ابدان ينجب عربي ويون نفسي كا مصداقية بارتي ديمقراطي كردستان چيه برانبري قصده بوش لای ایدئولوژی و پارتی دموکراتی کردستان هکما بستوی او پارتی دموکراتی کردستان بید نه پارتی دموکراتی کردستان سوریه بو پارتی دموکراتی کردستان ایدئولوژیت که گلک جدایه چون که پیکل سر بنمایی که آنجی پیده او هیزن روش آوای کردستان سر بنمایی که دیت هاتی نچه کرن پارتی دموکراتی کردستان سر بنمای هنده که ملا مصطفى رحمتیش بنمالا بارزان یه ویدی بوی او جیک پشتینگی حزب دموکراتا کردستان و پارتی دموکراتی کردستان روشالات چه بو پشتینگی او بو پارتی دموکراتی کردستان هاتا چه کرن شلای حمزه عبدالله ابراهیم احمدی وانا و ملا مصطفى کرا سروکی و پارتیه و حتی کنو که جامد بین مسعود بارزانیه و پشتینگی جیک نچیروانا و مسروره و حتی دماهی که سر بنمایی که زیادتر مالباتیه و سر بنمایی که زیادتر کو بشه لای راسته سیاست کردینه لای راسته ما بستا من اواکو سروک عشیرن در بگن مروفت برجواز مروفت برجواز نشتیمانی مروفت چپ مروفت راست یعنی شیوه گلکی تیکل جواکا کردیه ناف پارتی دموکراتی کردستان دا او مروفت کو ناف پککی و نزیکی پککی دا و ناف پیده دا زیادتر او مروفن اوه گرنگی تاکی دن یعنی ایک مروف شیطن چیتا ناف پارتکا سیاسی دا سر بنگه ها که زیادتر نزیکی سوسیالیسته نزیکی چپ بنگه ها که نزیکی مارکسی لینینی یانجی چیکرنا جواکا که وکف و ریپیدان بجنیت همی بیاوادا ریپیدان مروف شهرزاد همی بیاوادا جبر هنده پارتی دموکراتی کردستان خو گلک نزیکی وان هزانا کتن جبر ترسیتن که او شوه او قلعه وان چکریان او کلها وان چکری یا خباتی بشورشه لاواز ببیتن چکری تاک رول خوب بینیتن بونو منا مظلوم عبدینه کره چه آقا و بنا مالایه و صالح مسلم و یدی حتی که تو کسکی نابینی که سر بنگه بنا مالا خود چه بیتویره همیل سر بنگه که زیادت شیانت کوید کسی و ایدولوژیت چوی نویره اجبر هنده وکی حزکا ایدولوژی پارتی و او هزه نزیکی پکیکن نه نزیکی کن بس وکی حزکا نشتیمانی و نتوایی هر دو چنه سر ایک ریبار چهار چنه سر ایک ریبار پارتی دموکراتی کردستان هر چهار پارچه کردستان پارتیت خویت هین و حسکن کو مثلا نتوایی یا کردی و مافت کردا بشوی که شوا جیبه ببن اینم پکیکه جوان دا خوازد کتن حسکن هر چهار پارچه کردستان دا سالاداری هبیتن پکیکه حسکت هر چهار پارچه کردستان دا سالاداری هبیتن پارتی دموکراتی کردستان حسکن مسعود بارزانی سروک و مرجع بیتن
پکه حسکت و جلان سروک و مرجع بیدن یعنی خالت هف بشت اینا بردوان هف دو پارتیا دا بس اینی وقتی جدا گل خالت هنشلاین ایدولوژی شلاین شوی رو برنه گل دیری ایکن جبر هنده بکرتی بر سوا پسیاروی برادری پارتی دموکراتی کردستان تگهشتنه که های بووه کناوه و زانیتن ایدی دیفاکتو یک یانجی راستیه که های روش آوه کردستانه که رو ببریه که خسر های هیزه که های و خلقه که های کپشگیری آوه هیزت کتن جبر هنده پارتی دموکراتی کردستان جبر گوران کاریل دوره چه بوین جبر گوران کاریل الجیهان چه بوین خواندنه که بووی واقعی کری مجبوره هم وقت کردک هم جی وقت دراسه یک یعنی وقت جیرانک هم جی وقتی بو پاراستنا برجامندید خو مجبور انتقالیل یل ربابری خسر و قصاده بکن وش بلی مثلا مسعود بارزانی و گلک اندامت بنمالا بارزانی حسکن وی رول سروکاتیان توی و نشتیمانی کشنت ناف بنمالا بارزانی دا و ناف کساتی مسعود بارزانی دا جبر هنده مسعود بارزانی گلک قناغاده نچار بویل گلوان رینی تخواری و پیمدیل گل درز بکتن وش بلی خالا دماهی که جیک او خالا فشارا هیزن نف دولتیه هیزن نف دولتی مثلا مظلوم عبدی و چونوی بوده مسعود بارزانی و مثلا چونوی نره مسعود بارزانی بو روش آوا و اوان مثلا فشار سر انا کسی و انا کسی خوش ائتلاف سوریه کشای و افت شهف و گرانکاری همی جبلی گو حزکان اجتماعی و نتویجی که نف کرده درست بوی و کرده نزیکی ایکت بن عینی وقتی دا فشار نف دولتی جی یا ولی کری امت گشتینا قناغه که امت مجبوری ایک کرین ام همی پیک و هکر ام ایک نبین ده اوت حش ایک گرتن نکن از بجم دل بر پیاشن وجا کی بیتو چند مازم بیتن سپاس راست دست خوش سید های بکس راستی جی گوت نکاته گلک یا جه خدا بو یا بالکش بو و برسه وکا جوان جی بو سپاس بوده و گهداری حوالا جی دیسا جی دا خواست کم برایم برس بگی و تلا خوش شاشه بدن دا که اکتیوی جورامه قوت که بیتن که بکس الویدر که اگر تو بری خوب دهید 13 هیوا دو دا ادبیم 13 هیوا دو یاش به آن از خلطم 13 دوی دل پاریس کنگره بله 13 دو الباريس طبعا اف كونفرنس الباريس تشد بيتن و دقيتا جيران كرد بالشواكي فرمي دخاص كرينه و دولتها تركيا وحتى احمد شرع يعني وصوان دخاص كربوك وكرد نائنا دخاص كرن وطايبت دولتها تركيا وميتا تركيا وزير خارجية تركيا قالك هاول دانكو بدوینا که کرد بینت ناوی کنفرانسی دا بله وقتی مدیتی وزیر خارجی فرانسا و پرلمان فرانسا سرگوتن تو وکی برسه و که گلکا یا جان و یا دجوارش بوانا دا کو کرد دوستت منه و ام کرداب تنینا هیلین یعنی اف بهادانا کردا و مسئله کردا و قضیه کردا تو بو چه ودگرینی پیش روژاوه دیاشتاوا بیتنه که بکست بله یا ایکی فرانسا و بریتانیا سال 1914 ویر و حتی که 1920 تدید یعنی وان اوشر جهانی ایکی پشتینگی سوریه که بندست مانداتا یا جنوینراتی فرانسا و بریتانیا باشور کردستانه و عراق که بندست بریتانیا حتی کنو که جی او سیاستا جیهان جبجت کتن بو سوریه طریقا فرانسا دایا اگه هم بینین او همی او گروپت هاتنا پاریسه بری کوب چنه اویدیه چنه امریکا هاتنا پاریسه هاتن گل حکمتا فرانسی دانستان دانت کرن اونو کجیک او تشتکو گریدای سوریه زیادتر اویدی فرانسا قا علاقه دارت کتن یا جیهان اونو کجیک او تشتکو بريكا فرنسا و سياسات جبهتيان كرد هم الهوالينيا كو ديروكيا هي كردا رجال فرنسا هم جيك سياسات مدار البريطاني الفرنسي نكب شوي كي فرمي تش پردرات بيجن يعني كما ام اگر بوينه كو كردستان وصا پارچه بوي افضل مال كردا و چوي چيد بينن و تكلينن و دبيجن یا دیجیک افشار کو کردا کری همیده ما وقت شرط نکردن پشت شری
مروف برهموی شری ورگریدن کردا برهموی شری هشتا ورنگرتیه یه هولدن ور بیدن و اود بینن که اگر وی که اف که کاب ناو سوریا ان هر ناو که دی عمله بکند پیش روژه دا او که اگر کرد بشه خوشه نبن او که نامی نیتن چون سوریا به کرد نامی نیتن سوریا ده پیش بیتن به کرد سوریا ده پیش بیت به هزه سوریا دموکرات ده بیتا ولاتا که همید دجی اکرابن بونو من درزی لایکی علوی لایکی گروپ 25 گروپ تروریستایت ناوی دا سالاداری و حکمت دا ابتنه کو هزت کو جهباوریه کو پشت راست کو دخوات بو آزادی و دموکراتی تگن کردن پشت اینگه او هزت گرتی داعش نزدیکی 3000 آیت دست کردا دا مالباتتونش بلی 11000 زندان ده دست کردا دا هرگاه وکان حزب جهانی دست برداری کردا ببن به چاوره هنده بکن کو هزاران داعش جاره کدیل اروپا و جهان بالا ببن کو شرن مازن به نکردن کو قتل عامد مازن به نکردن کو چه بیتن دمشق بگیرن اجبر هنده افراوشانی به کردان نابیتن و اگه ببینین وقتی که برنامه بوی کنفرانسیات یادانه سبارت بسوریه یعنی اگر این صح کنه ناف اویدی علیزه دا گوگلی لبدن یا بلاف کردی میشنجی گوگلی بکنه کردیان زمانه کردی بشوی که فرمی وقتی ماکرونی الجال آخفتی وقتی حکمت فرانسا وقتی وزیر در و الجال احمد شرعی آخفتی ایک یعنی خالا ایک یا گوتی که وقتی سروک وقتی سوریه وقتی حکمت وقتی سوریه وقتی روبریاس وقتی سوریه افشید گوتین پشتین یا گوتی بو پاراستنا برجواندین گلن سوریه و پاراستنا برجواندین گل فرانسا یعنی برجواندید خوشی که اخسین سوریه ده ها و تویرشی ده خالا که گلک گرنگا گوتی یا گوتی که کرد هف پیمان و دوستت ما و حتی گوتی برایت ما اتچکینه یعنی هکوت بجی برای ما خینه ام دست برداری و نابین و دویتن مافن کرداشی که پاراستی بند سوریانی ده و وقتی دی او کسید که هاتینا گازی کردن توی کنفرانسی دا بارا پترش وانا بری که یعنی داخوازنامه بو بچیتن دانستاندن هاتینا کردن که داخواز کن پشتی اینگه ام خود زانین پشتی که سوریا هاتی اویدی کردن چند کمبونه چی بون اصلا ترکیه گازی نکریه یعنی ترکیه ولی هاتی بزوری خود کردن ناف بابتی دا بو چی چون که او پلانا من بری دا گوت او پلانا چی بو یعنی او دمشق گرتی او هزبون اوید جيش الحر اوانش تنفه هاتن ترکو اردن را هاتن امریکی و اسرائیلی و اوانا پشگیریوان کر هاتن دمشق گرد پشتینگی احمد شرع براویره و دمشق تسلیم احمد شرع کر اجبر هنده رول ترکیا او هزبون اف هزید کنو کشار کردات کن و او هز نشیان او تشتی که ترکیا چاورجید کر دبرد کرده هم یا بگیرن اجبر هنده او پروژه که ترکیا سوریا داعیلی تو بیت ولایت که یا بشکش سلطنت عثمانی و اردوغان ببیت سلطانوان و احمد شرعی ببیت والیوان اوی پروژهش کستنا 105 پترا اینای نوکه پروژه که نیه که احمد شرع بید گهداری وان بکتن یا فرانسا و اسرائیل و بریتانیا و امریکا و قطر و نوکه رول سعودیه یه برفرهد بیتن اگر گهداری وان نکد او دشناف چیتن جبر هنده اف کنفرانس ده تکرن ایک رول کرده دو هر شیوه فرما سوریه دهتا حساب چکی در راه هم بیتن که دولت چش سوریه دویتن که کرده عربا دروزا نتودی که چش سوریه دویتن و که چه دی سوریه که واسه چه بیتن که شینا حیمانت که ایرانی یا شناف بری نکوده حیمانت که ترکی بری چکن اوتش که یعنی هر مروبه که پیچه که خیچکی سیاسی بسانیتن زانیتن که ایدی او ترکیه خب ترکتره که وگرتی او ترکتره یا بتایره یعنی ولی هاتی از بخو گلک جرد میدیو داد بینم خیلی کردا لوازد بینیدن از بخو کردانو که گلک پیزد بینم ازد بینم ترکیه نشتن او شد که برنامه دینو جیب جیب کردن بی کرد و کردت وی کنفرانسی دا رولکی گرنگ بینیدن وش بلی کرد رولکی گرنگ بینید دوستت کرده ده گلک رولکی گرنگ بینن او دوستت کرده اوید بجدارد بن آنجا سرپرشتیت کن بله که بکس افروکه من ویدیو که الکساندر دوگین دید روشکار پوتین یعنی دوی گوتنا خدا به آشکارا دوی بیجیتن ما
دولتا ترکیا اخستیا طالیه اخستیا خفکه چجارا نشتن به خوش و طالیه در بخیتن او چه خفکه روسیا بو ترکا ودای و نشد جه در کوید تو چه بو من سر باخدی که بکس دنگی من هاته بله دنگت هتا من تزانی الکساندر دوگین اویدی تزانی او اویدی یعنی هکو بجن بشکش مجیه ریوبرنا روسیای و پوتینی او یعنی او دا رجال استراتیجیته او تشتكونو که ترکیا جبهه کردی زنی هکر بیرات بهتن بریکو احمد شرع بهتن گلک جار اردوغانی حس کرد گل بشاری رین تخوره و بشاری رتت کرد بشاری ند يعني نظني بدرسته اردوغانی چه جد بهتن وان گوته بشاری گوته تام يعني سيري كتن ايكشوان اوا كتو دست ایران بشیوه که گشتی دست ایران شناف خود در بخی حزب ایرانی و آن شناف خود در بخی و حزب الله و آن شناف خود در بخی او ریکا ایکه ریکا دوی او اکوتو بشیوه که شیوه تو بمینی بتنه و تو برگیری بکی و وان حزب او تیروریستی همی شناف ببی یا دیشی او تو حکمی تسلیم بکی و تو براوی ترکیا هکود بجن او عربی بجن حصان طراوده يعني او هزبو اوه ليسيار بوينو كاريناي تركيا اكشوان ماسيا بوان حيتا بو ابد كو باري سوريا مايد جاوريا را و اف باري سوريا ابد مايد جاوريا را يعني هكرتو سحكيا او قناغ وقت احمد شرح هاتي سر حكمي او روجت ايكي كيفي قوتي ده هزت روسي در كفن مانا بله هزت روسی زانی چند 4000 تشت کس برن ایرانه خوی کشون روسی نبود هزت ایرانی بون اوت اش افغانستان و کلی کم کردین هزت شیعه بون اینا بون پشگیری اسدید کرد بنا به هزت روسی برن نوکه ها ودا که قاعده روسی هم یلویره و هزت روسی یلویره هزت روسی شویره ندر کتینه و اف پلانه چند جاره که جید برنامه دیدم گویی که اف پلانه برنامه که هف بشه گریدای شرع اوکراینیا و ده انجام توشی بینین یعنی شرع اوکراینیا ما بین اوکراینیا و روسیا و ریکفتن جهانی و درزبونا ریکه کنی یا هف پیمانی کنی و راوستاندنا مزنبونا سینه و مزنبونا آبوری سینه و ریکا گرتنا ریکا حریر وکو سینه دینای کو آبوری خورشالاتنا براست مزن بکتن روسی پلانه که وصایا بو ترکی چکری که احتمالک زوره که ببیت اگرش نافچونه ترکی وصایا بو ترکی چکری که احتمالک زوره چاجی که اوه چکریه ایک طبعا روسیا و اسرائیل چه بیتو بزانی که پیوندیتوان گلک پیزن و اف قناغا که هاتنا هزت اسرائیل بو ناف همان نزیکی دمشق بو اینو چند عرضه گرتی و منطقه دروز همیا گرتی هزه سربازی الویره یعنی بنجه بو اینو تبینی که عربک نا آخویتن و اف دست حالاتداریا که دمشق چه بو یاش ترکیه و همه ده هزت خو همیا بتویره و ده قاعده ترکی الویره دینی تو ده مدرسه ترکی و که تو ده زانکوی ترکی الویره او که تو زمان ترکی و آلای ترکی و تشاد الویره شکت اوش همین نچه بون ترکیه خستیه قناغه که دا که یا مجبوری به دانستاندنه که دیگل کرده ازت بیجم یعنی اف پلانه که یا هف پیمانیه که روسی جی بشه شوی پروسه ندجوی پروسه و تو بخوشی که تو حضرت خود افنت پوتینی داب که پوتینی گوتی دویتن ما فکر کرده بهت دانه و حتی که بحث آسته که وسط کت که نزیک بونک دولت کردی که بهت چه کرن جبر هنده ازت بیجم ترکیه کتی طب که لو ترکیه مجبوری آشتیه بوی چون که اف پروسه آشتیه مچند جاره که گوتی برینو که هبو مثلا دانستاندن البری الاسلو هبون پشت انگیل ستوکولم هبون سنتر اولف پالمای پیرا بوی یه سویده و ترکیه قتل برنت هات یعنی بری هنگی اکو 2013 من هندک مرچه بون که بونمونه اوجلان بهت آزاد کرن خانیه کیف بیتن یعنی هش بونه وره کفتن یوان گوتی اوجلان بهت آزاد کرن ترکیه گودنت خانیه کیف یا سنوردار کری بیت خلق به ندفی بس او نشد در کبیتن
PKK بونو من چکی دینی رو بیت خبات سیاسی بکتن و 47 نوه 47 کادرت PKK دابون که دویت بشنه دولت اکادی و نرویج قبیل کرد بونو من نرویجی بینه جبجه کردن حتی سیویلی سرب کن و PKK قبیل نکرد بو گلک تشت هبون یعنی ما بینوان دا گلک نزیک بون بس ترکیه البرنت هات و دوستت کرداجی تقولي احتمال تركيا بلانا كيف كاتن و شنو كرد بشين موافق خوار جدا اف موافق هنجي دست بچن اجبر هند ازد بيجم كو بجاري دولة باكچلي پیشنیار کردی و اردوغان ها ساتیه برباری بشکشی به پلان حسین کو ترکیا اجبر قبرص یا پرچک کردی ایران یا حاضریا هندت کن کو انجرلی کمال یونانستان بتشینا ترکیا و چکی که گلکی پیسیه دای وان هر دو والاتا احتمالا وقتی که نزدیک دارن ببینیم که قبرص کا سر بخو یا اگرت یا چه بیت اش بندست ترکیا در کویتن برهنده باریه که دای ترکی یعنی یه مایت حفکی را کرتیا به اکام کردواری بیشین و از بار ما او بحث هندت کردن بله سپاس خوش بلا سپاس که بکس که بگیره که حسین دنگی مده تا که حسین اگه تو مایکا خوبه که تا پرسیاره که تا هبید با که بکس فرمو که حسین کوچر اگر دنگیم بیتا تا مایکا خوبه که برای برس دف من مایکا تا نوه بید و توب خوبه که او صادیارة دنگی من ناشته که حسین والله که حسین ما حس کرد دنگی تا با بس با نظانم دف من مایکاتا ناوه بید برای برس بجا امده بلا بشی تخاره اگر که حسین ویا بلا پاشی دا خوازا مایکی بکتا و نکشه که ویا و کسی که بحثی کهربی کری بله راستی برسوا بسیاروی اوه کو نوکه نچیروان بارزانی مسرور بارزانی باول طالبانی هر کسی که جوانه بیت امت بیجین هر نوه که تدویتن که اوید نوکه ده سالا داریه ده چند سالا هکر بویتن و هکر که ریک به بهتا دانه اتماوی گلکی کم دا دشن که هربی بو همی باشور کردستان 24 دمجمری دا بین کن ایکش سیستمی که لاواز کرنا گلت والاتا برسی کرنا وانا به موچه کرنا وانا به پیشکفتن کرنا لاواز کرنا سیستم پرورده لاواز کرنا سیستم ساخلمیه نهیلانا دا سالاداریه که ساخلمه و اوجیک بشکش فشار نف دولتیه تایبتی ترکیه و ایران سر هرما کردستان جبو درست نبونا جواکا که ساخلمه پس بابت که هربی بابت که هند بسانهیه از باورت کم کو که کیویان هر حواله که دیزانی تن کو به تایبت اول در ولاتی پروژه که هند بزحمت نینه تو بو 5 میلیون کسا الولاتا که کو آفله هی کو تا چیاله هی کو تا درفتت درست کرنا سدت مازن هی تا درست کرنا دانونا آمیرت مازن هی سروش تاری کاریت بکتن حتی کو یدبای تشه یعنی با یدبای کار کن تشه دینی ما آوا هی ما بای هی ما بنزین هی ما گاز هی ما پترول هی ما چیان حالتین که مرفشیتن پروژه که هربه گلک سانایت دا چکت جبر هنده از بجم بابت درست کنا که هربه نش نشیانه بلکه نویانه وش فشار نف دولتیه بله دست خوش والله آف هبید آف یا هی صدادانن وکی تجی کرم کری و او حطاول کردستانه و او جیاین وصایم بلندن کردستان کووان توربینا دانه باور بکه یک قطره گازی بدوینا که صرف کن کو کاره ببدن جنگه که پاکش و کاره بکا پاکش بله ناکن ما اوه نشن بله ساکه یه موالیدات دانه ناف باجری دا موالیدت ناف باجری دا یعنی تو چه بیجی بلاف کرنا نخوشیا سرطانیت ناف ملتی دا و اوه مقصد جیوت کن یعنی دا خلق نساخ بیتو خلق توشی وان نخوشیا بیت دا وجا بچن
به پاره که گلکی گیران مصرفه که گلکی گیران بکن درمان وانیت سختکاری بکرن و پارا بدنه راستیش یعنی همیشه وازکی دا سالاتا باشور کردستانه چه کارات برجواندی ها ملتی دانا کرد یعنی راستی تشتکی زوری سیره یعنی تو برای خوب ده بابکی سپیده حتی ایواری ده چیت شول کرد بس دا چافدریا عیال خوب کرد بس دا عیال خوب خودان کرد بس دا بشیت نانه که رحد ده عیال خوب برای خوب ده چیچکه که بلبل که سپیده حتی ایواریات گرید سلوه و بروه آب سروه کانی که لویره حتی پیشکه که گیرید کرمکه که گیرید بینید که دوه تشکیت خودا بله تو برای خوب ده اوه بنمالا یا بارزانی و طالبانی اوه ده سالاتا که همیشه وازکی دشمنات یا ملت خود کن یعنی همیشه وازکی یا جدزید و سر هنده راجی اف با جرسومتت پارتی و یکیتی هر اکل زونا خوب ببید جداتی جوین ملتی ورد گرن یعنی پراستی تشتکی زوری سیره گلکی عجیبه یعنی تا هیچ موافق نینه و بس تا موافق هنده هی کل سرتفرزت و با جرسومات بده یعنی چه عردانینه بس بای قبیل کن یعنی پراستی اف قبیل کرنا یا وی ملتی جیش بو وی ظلمه و زورداریه ود کت که اف حزبت هنه بردوام بن سر وی ظلمه سر وی زورداریه پراستی جی جه دلشکست نامه همیایه براستی جی تشتکی گلکی دلگرانه بله چپ کین یعنی ملت که بیشن بارابتر شواجید بیشن دست بمبریه که بکس اگر اس بسیاره کشتب کم یعنی بگاوه دولت کردستانی نا اتا آوا کرن حتی سنورین کردستان نگهنه دریای و اوه حقیقته که 100 سال دی باشور کردستانت وی کودانی دابید 100 سال دی باشور کردستان روش آوا و نه اتا گریدن و روش آوا برف دریای نچید و نگهنه دریای نه روش آوا نه باشور کردستان نابنه دولت اوه بوچولا منه بلکی از خلط جیبم بس که بکس اگر وگاوه از بسیارش تب کم تا باوری هیا که کرد بگهنه در یاسپی ناوراست و اگر بگهنه به چه آوایی به چه شیوه گهنه تو چه بو ما سر به چند راوستی بله از بیشم که پشتی که شر اوکراینیا و روسیا دست بکری و او فشار اکنومی سر روش آواز چه بوی ولاتت روش آواز چه بوی و گرانیا همی تشتید خارنه و خارنه درست بوی پیوستیا پریکت هیزه یعنی هیزوزه پیوستیا پترولیا گنمیا و غازه و گلتش دا و او ریک الترناتیوه که ترکیا بویا و او ریکا که بجن او ریکا کش بصره حتی که ترکیا تیتن او الترناتیوه بویا بس ترکیا دوان سالا دا بو همی ولات جهانی دیار کرد که ترکیه دینا اولاته اوی که چاورت ها تکنیک اندامک ناتو بشوه که باش کار و خبات و سر دریب کردن ترکیه هم داعش پشگیری داعش کرد و اندام داعش ترکیه را در باز بون هم جی بابت شرعی لگل اوکراینیا استقلال کرد و لگل روسیا معامله کرد و لگل ایران معامله کرد و هم جی که لگل مثلا پنابر لگل پارش اروپا ورگردن 3 میلیارد ایرو ورگردن و گوتی اسناهلم پنابر بهنه اویدی کرن بهنه اروپا و پتر پنابر هاتن مجبر هنده او پلانا کو باشور کردستان و روش آوای کردستان پیک و بهنه گریدان پلانا که یعنی یا استراتژی و یا پریوه از بقواسات بینم که قناغ ایکی دا دولت که کردی یعنی چند هایی بدینه تا چه کرن که اکثر بخنه سر آوه و ویدین و که سیاست ها راگرتن وی بارودوخی و نرم چاره سر کرن چانه که الگل ترکیه بیهنه آشتیه که پروسه که آشتی و الگل دمشق جی کالدن که اف حکمت دمشق بشیوه که شیوه بارودوخ را گریتن بودن سالا و شروطش چنه بن بشیوه که نرم کرد بگهنه قناغه که سنور باشور و روش آوا بشیوه که پراکتیکی نمینیتن یعنی بلاد مدیا دا بجنده او سنوره هی و اول دولت جگ جدانه بس پراکتیکی دا و مثلا غازه نظام چیه او سنور نامینیتن و دتویره دا حال دن که کرد بگهنه سر آوه بس بشوه که نکب ناوه دولت که کردی آنو که
بس بشوية كو كرت براكتيكي سر دليل يلويت شتيبكن وهكا بين النوكا يعني حتى كو رجيم بشاري سر دا صلاتي بو بترولا روش آوه كرسان چو باشور والباشور شنيكا چوالات دي نوكا دي بيچوانه بيدن از بجم دي او هيل يعني هيلا یا گرم دی وکن بس پتر گریدای کد شرع اسرائیل جی که دیگه کیره چون که زانی پیش حکمت لبنانی و حتی که هنده قوات حتی شیجی که کتاوگه جابیتی چون حزب الله پیش ایش چکت کن و قواتان لوازت کن او پروسه که هیکو غزه تزانی که بکنه پروسه که اکنومی ترامپ سر پرشتی بکت و بخصوص سرمایه‌گذاری لری بکت سرمایه‌گذاری لری بکت پروژه نکرر لکی دن السعودية بس كده تشرد سر كابتن كو السعودية أودي فلسطينية بدأ دفعوا جربان بجملة كأبروس أهمية بيجبات تجران قناعة أكيد قناعة كا يا نرم بيد بوي بروجي بس قناعة دوية صادصات أو تشت يعني هكر في الدولة كردية بيد أسابير مليالته أدفعتن كو هرچند انو که جهانات تا گهرین چکن و که هیلت عثمانی جی کد بوینا اویدی ریک شریا تجاری وکی دیجی کو او جیوپولیتیکا دا افستی دینامینی چکن و که عراق کا پس او عراق نمایا و بره سوریا کا وکی بره نامینی دجمنا کردا بیتن ترکیه نامینی دجمنا کردا بیت دی ریک وبن پیچه دی فاکتو اک درست بیتن یه که کرد بخود حاضر بن اجبار هندي از جالتا ما كنت فيتن شلون جيوبوليتيكي وما سنورة فكيري هبن وسنورة فكيري جبتني مالويريتين روش آوه كردستاني كوب جيتا ابچينا سر آوه و او اسكندرونا جيك اگر بزفريتا و طبعا ناف آخا وكوالاتي او والاتي ام بجين سوريا ويقو بدي بوغيالك بو كردا بصاناهي تر ليه چوكا او جيك تزاني باجرك كردستانية بس همي قناغا دا يعني اگر كرد نجهنا سر آوه اجيل جالتا معي يعني دولتك وكردية بيس ديا بزحمت بيتا که هبجي دولتك لواز بيت سپاس بله دست خوش براستی جی وقتی ام تماشا بگینه اوه تهمت بار کرنا امریکا و فرانسا و بریطانیا افروکه جبو دولتا ترکیا یعنی پشتی بشار اسد نمای شنیکا اوید هنه یه ترکا تهمت بارد کن که کی بکس یعنی دبیجن حتی اگر تا مقاله کا چتشت روبنا اوی نویسر امریکی مايكل روبن بله مقاله کاویشی خواند یعنی او بشوازه که آشکرات بجیتن هندی داعشک داخلی آخا سوریه بوی بری هر تشتکی دولتا ترکیا مشق و راهنانیت کرین شنیکات رازیبونا دولتا ترکیا یه داخلی آخا سوریه بویو و کارین تروریستیت کرین اوه همی اف تهمتت هنه دولت دا گلک کشتین مازنون و برفرهم و اود بنمال سر دولته که بکس بسیار دویدرکی تا اوه بوچی پشتین مانا سوریه شنیکا امریکا بریطانیا فرانسا اسرائیل همی یشنیکا دولتا ترکیت کنه هاریکار داعشه و کنه شریک الگل داعشه سبب چیه؟ بله اکمین تشت یعنی مدوید از پیچه که چما کیراتیا بابتی او جه اوه که اسرائیل قالك ولات السني برام دورو بريت ويبون وبسلمانا قالك بشجيليا فلسطين تكيرت تميديا دا وبريكا كشريكا يعني ما ترسيبون سر إسرائيل أو دولة السني وصدام وبشار وحتى قدموا هيك يعني حتى كو بشار جيكواكي دولتك عربي بشجيليا فلسطين توتن ياسين هرچند روجك طلقة إسرائيل ورناكي اليومان جولان وأبدي دمشق قالك نزيكي كان بس اوان جبوكو اسرائيل پاراستی بیت حال دا ایران پیز بکن ایران که پیز بس نه هنده پیز بیت که مترسی بی سر اسرائیل بس هنده پیز بیت که مترسی بی سر دولت سنه و جبر هنده جیک حال دا که تراز یا هزه نابرا ایران و دولت سنه دارا گرن پارد دا یعنی پترول دا امریکا و امریکا جیک چک دا دولت سنه دا پیز بن
وده صلاتت وان باراستن بونو من ده صلاة السعودية وحين واسه تركيا جيك ایک شوان الترناتیو بوکو برانبری سوریه برانبری بشاری چون که اگه ترکیا تویره دا نبا دبابتی دا نبا بس ایران و روسی دا کد بجن داشتین رولک مازن بینن ترکیا شلایکی و کرد دجمنت ترک و کرد یعنی کرد و رژیم ترکی دجمنت ایک بون شلایکی دجی فهف پیمانت ایک بون چه پیمانت ایک بون کردا شردا عشت کر و دجی سوریه بون والهف پیمانت امریکا بون و هف پیمانت روسی بون عینا واساجی ترکیا هف پیمان ناتوی بو هف پیمانت هزی نف دولتی بو پشتی کو بشار رژیم بشاری کتی دی رول ترکیا او رول بره نما او رول کو پیوستیوان په نبو عراق گلک پیوسته ایدی و نبو سوریه گلک پیوسته چکا رژیم هاتی سوریه دا دی پلانتوان چه بجه کتن وکی واند بیتن و رژیم که نوکی رژیم بشاری کو ایران و روسیل پشته بون اف رژیم نوکه چه بوی رژیم که هنده پشته که کفیر نینه پشته وی زیده در پیزیت خوبه گیره ده و پیزیت او چه کری اجبر هنده رول وان رول ترکیا رول که لواستره گرنگی به ترکیا شید داشت برکو انداماناتیه و برکو گله که کتبچی رجا او کسی تینا کشتنه اتنافناتویه دا زیده در سرباز ترکی تینا کشتن بس هیزه که باش یا ترکیا اتنافناتو ده هی و قاعده انجرلیگان بینگه انجرلیگ نو که التناتیوی وی یل یونانی هات یدیتونو شولت داد کنو و چک بری وری گلک هر واسه جی هکی گلک هتنا مترسیشن روش آوا بکار بینن بو بینگه انجرلیگ مثلا داعش نکو هیزک بویا کشنیکا خلکیوی هات یا چه کرن داعش ایکش وان بویا او خلکی الاوروبا همی و دولت روش آوا حتی که روسیه امر بیت رادیکال همی بشیوه که شیوه برکه دزگه مخابراتی و استخباراتی وان جهانت یعنی هزن جهانی شیان وان همیا وکی چات شبجی وکی هزکا پیسان نه حجیکری النافالات خدا همی کم کرن پیچه وکی بجنه میشه هنگوینی یعنی کنک بو وکر وکی کنه هنگوینی برنویره ترکیه جی بشک بشوی پلانه که وان در باز بکتن و گلک شوان آجی که اگه تو حضرت خود دا که وقتی کوبانه مانه هزر نف دولتی گلک حس کر کو شر کوبانه بردوام بید بوچه حس کر شر کوبانه بردوام بید چون وقتی او هزت هاتن هزت وشارتی نبون هزت آشکرا بون و او هزت آشکرا هاتن زیادترین رجا داعش که هاتی کشتنه اتوان شراده هاتی کشتن بوچه چون آشکرا هاتن و بسانهیت هات نکشتنه او هزت داعش اویده بدی نویره اگر تصح که بشن نزدیکی چه بید 70,000 کس بن پرانیان هاتی نکشتن آنیت هاتی نگرتن او کسن اوید کو وان ولاتا بلاوانش خوبه کری و ده چه بلاوانش خوبه کن نشیان بونو من الالمانیا و سویدی و نرویجی وان سیاری طیاراب کن و وره کن بوره که ایدولوژی همی کشانه وره و امید بینن چه بسره وان اینای و یه پروژه خوب بجه بجد کن بجار ترکیاش پلان ناتوی در کتی ترکیا گلک شد که درجی ناتویه و ترکیه که تو هزار خود دا که وقتی که میسل هاتیه گرتنه کنگی ترکیه کتت ناف هفکاریه که درست گل داعش دا هنگی ها که کنسلیوان هاتیه گرتن و همی اندامت کنسلیوان بسلامتی دانف ترکیه و برانبر هند ترکیه بریندارت وانت اینانا ترکیه درمان کرن بجر هفکاریه ترکیه برده هر هبو اتریکا او هیزا یا وشارت یا ناتویه چون ناتو دستگاه گله که مازن استخباراتی های کوبان شولا بریود بتن شویره دست حلاداری ترکی کتت ناف پلانا داعش دا وقتی که اویدیتوان همی اوید قنصلیا ترکی تسلیم کرین وش بلی که مثلا دجات یا کردا و مثلا پترول که بیرته بهتن وی وقتی دا برمیل پترول 13 تا 15 دلار بو گلد گشته 17 دلار بری شهر داعش بنوطه 7 بو بنوطه 7 هنده جارد گشتش صدی زیده تر بری شهر داعش دست بکرد بری میسله بگیرن پشتی میسله گرتی و پشتی بتایبت شنگاره هاتیه گرتنه وان ریکو پترول تویر رابو او پترول عنزال وان عرضه همیات شنگاره رات اینا ترکی و دبرت فرود بجات گشت امریکا گشت عرضه دی يعني تحسب كهر برميلة كي وقت تو بترولي بنوطة 7 دلار تو بينيا 13 دلار أو 15 دلار كوشانده
بجات حساب که 1000 برمیل بیته چند و میلیون برمیل بیته چند و بجار حساب که کاروجانه چند پترول چیه جا او همی پروسه بو پروسه که بازرگانیه یه چیکرنا روشالات نوراست پرنگ یکی دی او هوالا که بجید بله هر دیسا سی برد بجید کنگی و ترکیه باشور بکشه بله از بخو از بینم کو بابت آشتیه که گل ترکیه جیب جیبو و هکر کرد یعنی الباکوری کردستان گهشتن پروسه که پیشکفتیه پیک هاتنه الباکوری کردستان هنگی الباشوری کردستان ایدی کردنا بجنه ترکیه در که از باره ما ده یعنی ده گهیت آسته که اگر آشتیه که یعنی ماینده چه بو ده ترک و کرد پیک و هاری کاری اکودو کن بو پاراستن وان دورا ات قناغه که داشت قناغه و او هز شنا کو بنه هزن دجمن ده بنه هزت حوال باشور کردستان جی که وان نادره که تو شرع وان ناکدن اگر پروسه آسته هنده چو کو کرد و ترک نگهشتن انجامه کی و ما بینا کرده و ترکا دا شرعی دست بکر یعنی پروسه آشتی سر نکفت از باره مهنگی ده هزت باشور جی دجوان هزار آستن این ترکا بله ده مجبور هنه مجبور کرن کو دجوان را آستن و باشه دشن وی کاری کن که بکس مثلا وگاوه وکی ام دبینین خوش سالام و ایکی و حتی ابرو که درگه جیانا باشور کردستان ابراهیم خلیله وگاوه شرط چه بیت وی درگهی دیتا دای خستن آن امریکا ناهلی آنجی اگر شرط بیتا کرن ماده چوا اف تجارت حسای تکرن و اف درگهی دیتا یه فکری بید از سیناریو یعنی سیناریو سیاسی استراتژی تزرام دواسانه کو قناغه که ده قناغه آشتی بیتن و ده هولدن کو ترکیه راضی ببیتن په وان مرجن کرده و کرجی راضی ببین مرج ترکا و آشتیه که حسا یا مام نواندی چکن که ده قناغه که چند ساله یا آشتی در باز ببیتن و اگر او قناغه بسر نکفت ده هزین نف دولتی که ده پلانه که حسا جبه جکن بونمونه ده فشار ایران یا یونان ده اخنسر ترکیه و حتی اصل شرعی ده فشار قبرس اخنسر و حتی اصل چکرنا قبرس که ایگرتی ده اصل هنده اخن که کردویا آشتی بکن و ترکا آشتی قبیل نکرد جبر هنده کرد مجبورن شرق و بردامی ببدن اگر کرجی شرق و بردامی ببدن آخفتن مراد قرائلانی به اشاره دیدن که ما چک نیه هی که همشین ادی طواره ترکی نهلین بهنه باشور و ده آسته که وصای پیشکفتی یه هزا کردی چه بیتن که ترکیانه شتن ادی الباشور شریب که ده چاجی چه بیتن ده الباکور کردستان شوه سرهلدانا کن و ده شوه رگرتنا جغرافی کن الوگریانا جیشه و چونا جیشه و ده الباشور کردستان جی ریکا برسی کرنا و جیشه یعنی ریکا جغرافی نامینی که لاب طیاره و طیاره جی نهلن او سرباز ده مجبور بن یان ده یعنی ده خرادست کن یان جیگ ده مجبور بن که شرق خوب کن شرق خوشی بکن نشن ناف آخه دا اگر خلق کردستانه خلق باشور کردستانه وان هزا قبیل نکرد اگر پارتی و ایکتی وان هزا نپارزن او هز نشن شریب کن جبر هنده ازت بیجم قناغا پشتی پروسه آشتیه اگر آشتی جه بجه نبو ده بیتا قناغا سرهلدانا باکور کردستانه وقتی قناغا سرهلدان باکور کردستانه چه بو ده قناغا جغرافی هتا گرتن ایدی ترک نشن بهنو بچن ایلا بطیاره و بطیاره جی خرجیه که گلک مازن ده چه بیتن دش قوات دولت ترکی زیادتر بیتن که همی سربازت که پریکاتایارا بینی تو ببت و پریکاتایارا تیر کتن و جبر هنده ازت بیجم که او هست یان دویتن پشتی پروسه آشتیه یان هزه دوست بن یان جدویت ویده نمینن بجا دو سیناریویتن سیناریوی که های که بیدن هزه دوست دا هزن تیروریستی و داعش و ما داعش و اولی بلاف نبن و اگر عراق جره کفتن بکن که وان سنورا پیک و پارزن یان جدویتش ویده بدر که بن پشتی پروسه آشتیه اجار او دو سیناریوی شرعی و سیناریوی آشتی از باره مجی ترک ده سیناریوی آشتی هل بجرن چوکو ترکیه او ریکا شرعی نماین چوکو پکیکت چیارا که کیوی تو خود زانی پکیکت چیارا چه فابریکت مزندینن کوی چکی چکن نو که طیاره ترکیه تید یه چن هنداف طیاره ترکی طب یه لیدن یه طیاره ترکی نو که ترکی نویلی طیاره خوب ریگته باشو لیدی تزانی یعنی او کار تیروری هنگی روزانه تا تکرن نو که نویلن زیب ریگن
جار او مراد قرار نیجا آماجه پنده دا گویی ما هشتا یعنی گویی قناغا کته دا ام دی وکنه دی عثمان دی دست ما دا بیتن دی چون عثمان دست وان دا بیتا که هزی نف دولتی نبن یعنی راست مباریا بگله مهی مباریا بخراگریه مباریا پنده کو کرشن تکنولوژیا پیشکفتی درست کن بس ما او شیان تکنولوژیا هشتانینن که امشن بیرقدار پیستر درست کن هکه ما هزی نف دولتی نبن پیشگیری هم بکن سپاس واسطه دست خوش نه وصانه که بکس والله هندی کرد جایی که پیس کردن هندی کرد جایی که ببنا خدان شیان و ببنا خدان دست کفت مروف وکی کردستانی یک هزار بکت کیفا مروفی تیتن یعنی پروژ بلی کو ایک هما دشمن بیتن آنجی ایکش نزانین حس نکت یعنی ایدئولوژیت اکا تایبت هبیتن و جوی ایدئولوژیت نه ایتا گهورین او هزرو بیرن حزبی آنین عشیرتگری آنجین دورکی هبن او تشتکی دیه بس پراسیجی دمی مروف هزرو بیرت ولات پاریزی و کردستانی هزر دکت مروف حس کت کرد لهر جهه کی پشتوان یاوی بیتا کرن و پیس کون و قوت کون بس الویدر که بکست اگر ام بین سر صحبتا میثاق ملی یعنی حتی بری بشار اسد بکوید از بو اکشوان کسابم من گلک لسر پیمانا لوزانه یا خواندی و من گلک لسر میثاق ملی پیزانین ورگرتن و من دگوت افتی کلیا دولتا ترکیش بوناف آخا حلبه و حتی البابه و حتی جرابلسه و حتی ادل به اوید هنه ایکش و عینی صحبت جیل باشور کردستانی جی داخلی نیروه بویو ریکام بویو خاکرکی بویو حتی طبیاناف آخا گلی و سندیا و پرواریا اف هاتنا لشکری ترکیا من وصا هزر دکر کو اوه بجه اینانا میثاق ملیه بس اگر ویدر که مثلا اوه دولتا سوریه نماد بندست سوریه و که حتی دولتا ترکیه به سربخو آنجی بشیان بیتن اردی داگیر کتن آن حلب داگیر کتن آن ظالب بیت لسروا منطقه و میثاق ملی بجه بینی تو حلب بگریتن آنجی اگر وگاوه تو تماشا که باشور کردستانه و اف به واژوک آشتیت نابینا او جلان و دم پارتی و قندیل و دولتا ترکیه دا درگه میثاق ملی تگرتن یعنی چرک مینیتن که میثاق ملی بتبجه اینان نظراته مانه ده میثاق ملی دیمایی که تو چه هجت نامینن که میثاق ملی بجه بینن زانی اویدی یعنی سه چهار ریک هبون سیناریو هبون ایک او بو کو ایران اکا مازن و هلال شیعی مازن ببیت و سنورت کو برفره کن و او ریکات برینه مجاره دی گوتی نینوکتون برین و پیش پیش تلتوان برن و ادی دستتوان تینه برین یا دیجی که امپراتوریت اکا عثمانی پریکه کت ناوه که دی بهتا کرن و کو او تدبجی میثاق ملی و گلک جها بگرن او جهد برد جرد صلاة عثمانی دا و نکت دو پروژه دیت هن پروژه ریروا داودی او جی اوه یا اسرائیلی کو اسرائیل آمازن کو بشکش سوریه بشکش عراق بشکش ترکیه و یعنی گلک دورت گیری دنه که حچی ویچه تمال گوگلی بنویسید بینید که خرید اسرائیل آمازن چانه پشتینگی جی ریکفتنه که چه بود نابینا ریکفتنه ابراهیمیت بجنه که اسرائیل و دولت دوره یعنی یا امضا کری و چه بیتن گلکش خلک ما اگر الدیو بچنده هندک بندت و ریکفتنه جی پیدا کن او ریکفتنه ابراهیمی او دجمناتی بره کد ما بین اسرائیل و عرب و بسلمان دا یا شناف بدی شوه که پراکتیکی ادی خلک عرب اوید کدوید دا سالاداریا خب پارزن ادگاهشی نوی انجامی کدویتن ادی رکفتن ابراهیمی یعنی او مثلا دجمناتی اسرائیل و دجمناتی یهودیت و اوانا ادی دست بردار بوین جبر هنده ادی در فتا هنده نمایه که دولت که یعنی وکی ایران آن ترکیه بشیتن که سنوریت خو برفرهتر لیب کتن چون که سنوریت خو برفرهتر لیب کتن دی بیتا مترسیل سر اسرائیله
و او اسرائیلانی او چید بیتن او نوکه کو حماس هاریکاریوان که رو هرش کرا اسرائیل و شیان کو حجته که با اسرائیل پیدا کن نوکه تدبین غزه هما یعنی یوکی یا بچی کلیاتی بجن غزه و امریکا و دس فلسطینیا هم یا بنا سعودیه و بنا مصره و يعني بنا أردن يعني ولا هاتيكو برهمي وي شري هندك يا بخوب عقل بسلمان وعربات كان بجن الله سر كفتنا وخوب پیشاندانات كانوا تا بو نمونه تا شوي تا 200 کس گرتن تا کشتن تا 600,000 شناف برن تا باجره که مزان شناف بر تا دورك شناف بر تا اصلا تا قضيك شناف بر تا حزب الله شناف بر تا وهم شناف برن اجبر هندي ازد بيجم تركيا سرخوشا هندي بوكو بريكا داعش بريكا وان دولتي دي بريكا بسلماناتي بريكا او هيزت كو دفيا كو برجان دي خوب بارزن هاريكاريا تركيا تكيركو او مثلا ميثاق ملي جيبه بيتن نوكا درفتا ميثاق ملي از بيجم نمايه درفتا باراستنا تركيا اشنافچونه درفتا بلکه یعنی گله کرد بجنه و خیاله و نظارچیه بس همین نشانت پراکتیکی یا جیو استراتژی وی دیار کن که ترکیه ایدی شوینا که وکی شر جهانی ایکی که امپراتوریتا که مزن بو عثمانی ولی هاد که اف دولتا نوکه او بچیک بخو پاراست ویجا نوکه جوی دولتی جی از بجم دی ولی هیتن که دی خو هبونا خو پارزن که دا با کود کرسان جیوه نبیتن که دا عرض یونان و اسطنبول نبن كودا اسكندرون نبن كودا آخا یونان یعنی ارمینیا نبن اجبرن ده ازد بجم او پروژه هلال شیعی شکستن اینا پروژه میثاق ملی شکستن اینا پروژه روشالاتانا و راست و پروژه امریکا و اسرائیل و بریتانیا و اوانا او پروژه ده بسر کویتن و تو پروژه دا جهه چه امپراتوریت و چه میثاقت ملی نویتن که کیوی بله اسواسات بینه که بکس دنگوک گلک برفرهجی هی آنجی بو آن کسی انکو جافدیریا سیاستت کن زانن دبیجن کو و حتی فرنسا ماکرون بخو اف گوت نیاکری و از که باورم کو تیا گهلی بوی دبیجید ام دوید دولتا ترکیاش ناتو در بخین نش بو خاطر هنده بتنه کو دولتا ترکیا داعش بخودان کری نو جافدیریا داعش کریه نه دبیجیتن چونکی دپیش روژه که نزیک دا نیادیر شرک مزند نافبرا اسرائیل و دولتا ترکیا دا چه بید و اگر ترکیا داخلی ناتو دا بید ام نشین هاری ترکی نکین وجاد وید ام ترکیاش ناتو در بخین پاشی دا بشین دا هاری کاریاوی نکین و پشتوانت اسرائیل بین چونکی او پیچ وازکی دشمناتی اسرائیل نکن تو بوی چنده چد بیجی کو ترکیاش ناتو در بخن آنجی دا گلی بویه آنها که در بخن ده چوا در بخن بله او خو اف پروژه کنو که چید بیدن بابت اسرائیل چید بیدن تاجی گلک پیزانین السر لوبیا جهیا هبن تا پیزانین السر کارتی کرنا بنمالا روش شده تا کاریگریا لوبیا جهیا السر بانک جهانی کاریگریا جهیال سر مثلا فابریکه چکیل جهانه کاریگریا جهیال سر بابت تکنولوژیانی پریکا نه پریکا امریکا بتنه پریکا گلک ولات دیجیک او کاریگریا اسرائیل یا باید شکل پراکتیکی که جهانا روش آوایی صحکت اسرائیل که تنها ولاته که پرنسیپ دیموکراسیت و آزادی و نزاد چوچو بلکی بوچونه ما یا جدایش وی بوچونه که پرنسیپ دیموکراسیت وانچنه بس پرنسیپ پاراستنا برجواندیت آبوری یت روش ولاتت روش آوا دو اویدینه دو حزبونو که بنا سه حزب ایک حزکا یا اسرائیلی دولت اسرائیلی دو تاکراده که سعودی و قطر و اولاتن یا دیجی نوکه کردن برده ترک بون ترک از خود بینم ترک بو چی نشتن خوبو بهریتن ترکا مشکله که های مشکله یا بسلمانت یا دری
يعني شلايكي ذا مو دولتك وموديرنا وسكس والكحول وهمي تشتدا أشكرا يهي دجي شريعة إسلامية شلايكي جيك بها دولتك بسلمانات يا إخوانية درستكرا فابريكيا تيرورستانة أفدو تشتغل جالك ناقل جنجال برنسيبيت روش آواي شلايكي ذا او دولت گل بونمنا دولت روشاوید وتنده پرنسیپ دیموکراسیت ما فهمرو وی پیک و جانا گلان زاد چوچک پارزن ترکیانا پارزیتن یا انکارا مافه کردا و ارمنا و عرب وانت کتن پشتی هنگیجیک او پروژه یعنی نه ابراهیمی پروژه داودی روا داودی بجنی او بشکش آخا ترکیا جید گریتن و او آخا کو اسرائیل دویتن بهتن کو اسرائیل مازن لدرست کتن به گمان دلگل ترکیا دجی اگبن او اکیا دویه ترکیا بلگه تن کو ترکیا پشگیری حماسی اکلی و هاری کاری حماسی اکلی چرا دادش دادا پشتی اینگیجیک بلگه تن کو افتشتن و کل سوریا چید بن ترکیا رولک خراب تدادیتی و نوکج رولک خراب تداد بینیتن اجبر هنده اسرائیل اصلا زانم کاده بدرسته های سر آخی بیت یانجی سر بابت دوباره درست بن بس ترکیا راسته منا گله بوی کو ماکرونیا و گوتی و دگلک جهدی جدا اف هزید کو سر ناتو یانجی سر انجمن آسایشان دولتی کارت کن ترکیا وکی دولتا که نیا حشی کرد نیا یعنی کبج نیا قبیل کردی تیت حساب کنن اجبر او خالت مگوتین ایک مثلا دریاتیه دو مثلا پشگیریا داعش و حماس و یدی سه مثلا کارینا پنابرا دجی اوروپا چهار مثلا کارینا ناتو چک ناتوی دجی کردا و دجی خلکی دی یعنی بله که بکس ناتا دا اگر خلط نبم تا گوتی پلانا اسرائیل دا بشکی ترکیا جید گریتن واتا سنورين تركيا وإسرائيل دبنا إيك ما نوصل تواجد يتبلي كرد بريكو كردستان يجيك يعني با الفي چارچو ويدا چجارا خريطة كردستان ناكفت سر درياي با او دي چوابيد دي همي و دور او دور دي كويتت ناف وي بروجي دا فيش بروجي او بروجي او دي اسرائيل مازن يعني نابيتا كردستان مانه از موجودتم موجوده دب نوع دی هنر چه کردن بس دی اویدی بیت یعنی پراکتیک دا دی کرد خدا خود از حالات داریه بنبره جبر هندی جی ترکیه نکرده محاولت کردن کدا او پروژه بسر نکردن بله بله والله که بکس گلک حوال بومن اویدیه ود نویسن مسنجری دیویژن ام حس که نبود دوا گوت لو مجید ویا بيجم و دمت ام بحث اسرائيل مازند كين من النيل الى الفرات يعني اگر ام بسیار كين بيجين اف بروجه که دانایا چواهاتیه و دکنگی بدیماهی کت آنجی تباوری هیا که اف پروژه و صاب دیماهی بیتن صانایی بیتب جه اینا بابت که گله که ویدیه بسیاره که گله که برسه که دریج بید اشیم 5 دقیقه ورگیرم بهم ودا شما ویدیه بله بله فرق بلا بسیاره مینی دسری بسیاره آخوین درسته باشه که 3-4 دقیقه دنی که زورم نه 10 دقیقه جی بوده نو کشه از ده هندکی سر هرما کردستان و وان دان کردستان آغوم تو چی بس شما سر اولی زورم کامیرا خوب بگیره و توی آزادی که بگیره کامیرا خوب بگیره و امده پشتینگه و گری ندفته و زانی یعنی اگر ام بری خوب دینه آخا کردستانه و ویش یانا کرد دیدا ادبن سیبرا بنمالا بارزانی و طالبانی دا یعنی ام دش چارچوه هرما کردستان دا آغوین ام ناچینه نه روش آوا و نه روش حالات و نه باکر ور تماشاب که پارچه که کردستانه تو آزاد که تو نزیکی توش 9 میلیون کردا پتر سراوه آزاد کرنه بده شهید کرن و تو بساخیت آخر را که و تو دجی دکتاتوریت راوسیه و تو دجی
دزی و گندلی و خیانت راوستیه تو ببیه مصدرین دکتاتور و تو ببیه مصدرین دس و تو ببیه مصدرین خائن لسر خلقی خو ولات خو ملت خو يعني اوه چه عقلیت هيا وان چه عقلیت دوید يعني اوه چه عقلیت اوه چه زانبونه اوه چه تگهشتنه ای هوارا خوده يعني پراستیجی ابروکه من ایک دید جاوید گریوه ل داخاص اول پیرامیر و پیرشن البنقات راوستین و 10 روزا جارك حتى جارك معاش خوات گیرن دبیجیتن ما کردایتی کریه دا اوه بسری ما بید و جا گوتن آمن نبو هیچ کسا کیه گوتن آمن بو مسعود بارزانی و کر و برا و برازایتویه يعني ما کردایتی کرو ما خدا کشتن دا کو اوه بسری ما بید اوه آرمانجا ما بو يعني ما خدا کشتن دا اهین بین سر حکمی و امبرسی ببین يعني ما شورش كر ما خبات كر جبو هند دا افروكا باشترين مزگینی 100 کنالت هوایت عسمانی دا بو ما ببیتا موچه هات و مزگینی فلان روژه موچه هیوا هنده دید يعني راستيجي عيبه راستيجي شرمه راستيجي يعني ريت مروفيتين اخاري اي هوارا خوده چاوا تو بیجی اسروکی کردامه تو چاوا بیجی الربری کردامه تو چاوا عردی دانا شخاره تو چاوا شی بدوی تو زانی کو ملت تهوسای رزیل و رسوا و تب 100 میلیارد دلاری دزینه ولی بره خوب ده و سرمایه کو مال نین الکردستان شهیدک ندای بو و آخه افرو که و سرمایه و بفروبارانه خلق کردستان یه بی گاز بیتن جسر مادا والله بو من فيديو اتفريكرين والله عيالي خو بچيكت خو يتكرينت بطن يارا قلاف جي كريا سري بس جاوت واد ديارن يبخد خوينن برفانوس كاكي ما هي شرمش دايكو بابت خونا كن ما نه عيبه ما نه گناه ما نه حرامه ما نه دجا مروفاتيه ما نه دجا هما دجي همي تشتكيت جيانه دا يعني هين چرنگت دجمنانه بنا مالا خائنه بارزاني و طلباني راستيجي ريت هورش بن راستيجي ريت بابه هورش بن راستيجي هوا هتكي كردايتيه بر هين چه صفتي في ماموستاي هوصا رزيل و رسوات كان بچه صفته كي هين في ماموستاي هوصا بقدر و بقيمت دكن هين چه صفته كي في موچخوری وجا وی فرمانبر بیتن خانه نشین بیتن کچکا غیره بیت مالا خدا یعنی پراستیجی تشتکی زوری سیره گلکی عجیبه وره کچک یا غیرت مالا باب خدا هیچ سمیانک نبید جیانه دا معاشکی گلکی کم زیده تر وشنیکا تو وی معاشی بدزی وشنیکا توی معاشی بخوی و ببی و ندهی يعني اول كيرا دنياي هيا اي هورا خوده اول كيرا دنياي هيا اي بخت خوده اول چاوا چهد بيتن اول يعني براستيجي اف گوتنو اخفتنو صحبتت هنه دمت تو قلد ببي يعني طولاتكي كوتا شهيد بودابن تخوينا خو سرد بيت دلمرو بشتير براستيجي دلمرو بشتير يعني تو چاوا تشي چيت جي خورا تتزاني كو ب100,000 کس فرمانبرن و توی پاریتوات دزی حکمت عراق یاد بجید ما معاش هیوا 12 بری ساکه معایدای هرما کردستانه معاش هیوا 12 تاریخ سر گینی که اوه معاش هیوا 12 اوه پاریت هیوا 12 نه اینیوی گینی کی ساکه اوه چند خشیمن چند به عاقلن چند مجی کرن اینیوی گینی که یه تاریخ سر یه که هیوا 12 یا 2024 او گینی که اینای تاریخ السر اینای تصمیمی وزارت مالیه کرید دا کو معاش بدن و تیاوه حکمت عراق معاش هیوا 12 دای یعنی تو بوچی معاش هیوا 12 دزی یعنی اوت هنه نزانن کو پیچه کادی
اگر پیچکا دی اف ما مستایت هنه دلگیران ببن دی سرهلدانه کن اره اف نزانن اگر اف ما مستاین کود گرفا برسیبونه دا اگر یک ما مستاش وانا خوده نکد شهید ببید تو زانی ده چه بید پشتی اینگه والله هینوان 100 میلیارد دلارا بینن و هم دنه پاشی واخو پیشنده را آنوان خدانت سرهلدانه والله و بالله و طالله شوا قبیل نکن ده هول بم پیخو کن مرجع کردا بازانی چجارا نبویه کرد حتی دی خبرت گوتنه مالاتا تو حتی دی خود داد پیوائه 300 جارا تلفون آمنا کریب تلفون تا 100 خبرت گوتینه مسعود بارزانی کرت مسعودی و بنمالا مسعودی افروکتت بجی مرجع کردا ها تا 1500 جارا بتاسی 1500 جارا از سروی لایف کی ویدوز کی تا 100 خبرو به قیمتی الگل بنا مالا بارزانی کرین افروکت تکره مرجعی کردا جبو هات اوه چه راد گینید مامو یعنی چه نبید وقتی مروف ریکه که بگیرید و تو کی ظلام سروی ریکه بمینید نش بوکو دفل سابدن مروفی قانع کنو و جا مروفی شولب ملت خونینه و به جا مروف سر دل ملت خوب رقصید راستی جی شرمه عرب خود گلک شرمه که بتاسی عرب خود شرمه مروفی دری بید عرب خود شرمه مروف دشی وام به اخلاقا مروفه کی به اخلاق و دست بکه مرجع خود تشتک شده شرم درنینه اوه به قدر و به قیمت مامو اوه دشمنت ملت کردن اوه هنه کنگی کردن حتی تبکه مرجع اوش کنگی ظلامن اوه کنگی وان اخلاق هیا حتی تو بجی سروک آن ریبر شرم مروفی ناوی بینت سر ایکی وکی مسعود بارزانی سروک دزت کردستانه نزانی بجاشتی که خدا نه شریکا کار شرف و نامیز بو ملت کرد باشور کردستانه نه ایلان وشتی که تبکه مرجع که بیتاسی اوش بجنو باله تناخد از در همه که جوان ناول گرم تا حجدا شعبیت هاتین سلیمانی ما شرم تره کرا حجدا شعبیت چه بیتاسی وان گوتنو آخفتنت وان شلاتیت حاشای خبری هوا یا وان شلاتین تیک توکی اوید بنمالا بارزانی فرید که تو پارا و معاشات داته با گوتنا بلاف نکن عزیزه من عیبه با گوتنا بلاف نکن که بیتاسی بشتناوش که استب مروفکی دی زانم است گل ماسترش با گوتنات بینم شرمت و گوتنات که ایکی ماسیه حجدا شعبیات چه؟ حجدا شعبیان ابروکه او گوتنو آخفتنت هاتی نکرن لسر خوب پیشانده را مانه پککه تینا این پوانه حجدا شعبیات تینا کرا و اخلاق بکردانه هلا حجدا شعبیات چه؟ ما حجدا شعبی و پککه معاشت مدزینه ما حجدا شعبی و پککه اخلاق بکردانه هلا ما حجدا شعبی و پککه پاش کوتو موچه ما مصطفی فرمان برادزیه آن مسعود بارزانی اوید بجیه مرجع یعنی براستی جدوید منو پیچه که عقل خو کار پیچه که وجدان که بیتاسی ها ام حشتت که وکی کساتی وکی فکر نه نابید تو ببختی اب که کیش گوت نامه ببختیه وقتی از بیشم مسعود بارزانی دزه ما ببختیه وقتی از بیشم مسعود بارزانی خدان شریکا کار شرف و نامیز بکردانه هلان ما ببختیه ما وقتی از بیشم صلاح الدین گروپ یا نشیروان بارزانیه و مالا کردا خراب کرد اوه سری 34 سالان ما ببختیه اگر از بیشم استر گروپ یا شخص یا مسرور بارزانیه 60 ساده دهات ابراهیم خلیلی اینا سجه 100 جیبو بشری نشوی زده تر ما اوه ببختیه اوه مروف پشتوانیا مروف به اخلاق بگیرید دزو گندل و خائنا بگیرید خاله بتاسی مروف پشتوانیا مروف به قیمت بگیرید او ببختیه مروف پشتوانیا دزو گندل بگیرید او ببختیه برای برس اوه ببختینی نه از بیش مسعود بارزانی دزه منه ما هکه دست نبا دا افرور کرده که دتا فقیر و جاره ها باد ما خوب پیشاندانه یا آشتی خوازانه کر با ما مستو و فرمان برین یم کش سلیمانیه هاتین ما تنتی وبو ما دا انتنتی بم پیت مسعود بارزانی پقینن
ما رشاشت دستی دابون ولی تو برای خود چوا او شلاتی و سرسریان خو فریکر نبریکا وان ماموسا و او دیت بطلت غازب نفشاوت و پاقاندن و او طلقت مطاطی بردانه و بتر و برا کرن ما اوه دیمقراطیتا مالا بارزانه ها یعنی ما کار کریه خبات کریه خدمت کریه شهید داینه داکو مالا بارزان وب سره مبینید yani راستش اندک تشتتین شرم مروف بیجید yani اندک تشتتین خود مروف عیب کد بیجید خوده yani چاوا ایک ملتی تا برسی که تو زانی تو بخوست 100% زانی تا 100 جارا یا گوتی هم بخو 100 جارا تا یا گوتی هم کو دزو گندل و خائنت ملتی کرتنه مالا بارزانن مالا کردا خراب کرد مال توش نگاه بشیم که مرجع سر چه اساس با چی دیگه دشمن بون بو چه ابرو که بوینه مرجع خاله بتاسی و گوتنا نکه ام ده آخه خوین و خدا ام ده جهره خوین نه بخوده حشد شعبیش مالا بارزان شرف و نامیس و اخلاق تره بخوده حشد شعبی اش مالا بارزان پوشدان تره یاره برای خوب ده حشد شعبی کرکی که حشد شعبی شنگاره حشد شعبی میسل تو برای خوب ده چوای چابدری یا کرداتیان هیچ فرق و جدا یک جینینه او پانزینا وانا اب 450 برمیلا گازه اب 35 دینارات انت بردرو کیوا داره برای خوب ده و خیانت مالا بارزان سر ملت کرد کرد برای خوب ده چوا وگاوی ساکه برای خوب ده اوپک برمیلا گازه هفته تشتک دلارانه ال 105,000 مجيب كا قال 10,000 يت نقل كرني ابا 115,000 هما دبنا 85,000 دينار بنا مالا بارزاني نفطا كردستانش اوبك جرانتر فروش عيال الشهيده ما عيبنينا بربانيش با باخلاقها بكين كاميران بتاسي اس ناوم تخلتي دبيت بيت اري والله بلكي اوجيا هي قدي راسته اویدی بتاسی با هما بلکه ایکی دی بد که او کچکا سقط هبو کچکا نساخ هبو و چاف دریاوی نت ها تکرن وجاش کر بید که چا خدا جار چو سلیمانیت بو جلالی جار خود کره پکه و جار تاد بو دوست منو جار تاد یعنی هر دمکی بشوازکی بس اگر تو او بی او خلطه چونکی تا دجاتی آوای کری سروی دجاتی بردوام به مسعود بارزانی نمرجع ملت کرده برا من گوادی جیوت گود یعنی سیدای بکست گو پکه که حست کت هر 4 پارچن کردستانه او جلان بیتا مرجع پارتیش حست کت هر 4 پارچن کردستانه مسعود بارزانی بیتا مرجع بله بزوری چه بیت ما چه نبیت که کو بلا که بکسن بین سر بابت خو و منفت استجی گلک باستین پراستی بگاوه ساعت ایکو نیوه ساعت اکادیشی ده تا آخوینین و پسیارش تکین دا زیده تر تا نواستینین اگر حوال هاتن و گووند گرمتر لیهات و خوشبو حوال هاتن هندک پسیارین جدا کرن ام ده بردوامی دینه اگر هر ازوتو بوین ام ده ساعت دو نیوه بابت خوب دیمایی کنین دا تو جی زیده نواستی و کرم که سروی پسیارا منا دیماهی که اگر تا جبیر نکر بید فرمو بلا مایکاته یا گرتیه دنگیتا نایت بله مگه بخور چای کمی بده دست درسته یعنی پراسی جی پیچه که من هندک راستیت بنمالا بارزانی و طالبانی گوتن لسر و دزی و گندلی و برسی کرنا خلکی یعنی پراسی جی اشتیکا مثلا حوالک بیت بیجیتن بارزانی مرجع و مرجع خیانت البناکته والله مرجعی مالا ما خراب کرد والله هندی فلسه که هاتیت دزین مرجعیت دزین و سرداوت مرجعی با بله بسیار و یعنی بری ویدیم دست بکن سر بابت اسرائیل بو بله اسرائیل آمازان بابت اسرائیل آمازان بگمان یعنی لیکولینت گلک برفره سر بین و بسردانا بسیار شید بیتن مروف چند گوتار دریج یعنی پرتوکا ده سر بحث کرد بس کرتیو و بابت که تورات دهات یا بحث کردن که خوده پیمان دا ابراهیمی که نویتوی یعنی او نسلوی او قبیلت بری هنگی جوهی بزفرنا عرده خو و عرد همی بیت عرده جوهیا سفر تکوین دایه هی
و او پیمان نوکه پیمان ابراهیمی او کو سعودیه جی بشکش وی پیمانه او پاشای نیه به هاتی یعنی که ولی الامر به نیه به هاتی سعودیه بشکش وی پروژه و هینت بینن که گران کدی چه مازن الوری چید بن اب پروژه جبلی تورات دو چندین کس جهی یعنی یا سر نویسی و سر آخفتی و که خونکش خونت جهیا که بو چه کرناوی ویدیه پشتینگی سال 1917 دا بریتانیا بشوی که فرمی پیمانه دا که ولاتک بو جهیا بهتا آوا کرن پشتینگی سال 1948 دا وقتی دولت جهیا هاتیا چه کرن یعنی اسرائیل هاتیا چه کرن اتویر دا دیار کرد که سنورت 48 سنورت برفره کرینا بن که دولت که اسرائیلیا مازنت دا بهتا بحث کرن او تشنبوی سال 1967 وقتی شرالگل مصر وارا چه بوی دیسا و عدد هاتی نگرتنه جلک اویدی بشوی که فرمینه هاتی بحث کردن حتی که پشتینگی جولانه و هندکش سینا و عدد سوریه گرتن تایبه جولانه پشتینگی پیش پیچه بابت برفره کرنا عرض اسرائیل هاتی او کردن حتی که وقتی غزه او دورت اویدیا الضفه الغربیه جیان بجین اویدیا نکت بندر سالاداری عباسیوان دا محمود عباسیوان دا ند گوتی که اف دوره بشکنش آخا اسرائیلی و دمینن وقت بشکش آخا اسرائیلی بلکه گوت اف دوره البندست اسرائیلش بر پیدایستیت امنی بس پشتی که اف پلانانی جیب جیب و بشار سرده صلاتی بری و مثلا حماس کاری نای که هرشب که تا اسرائیلی و پشتی هنگی مثلا غزن و که هکو بجن شش گلوی هاتیا والا کرن و خلقه که گله که مازن هاتیا کشتنن و که رژیم بشاری سر دستالاتی چوی احمد شرعینا بشکش و پلان جیب جید کتونو که اسرائیل بشوی که فرمی هاتیت ناف آخا سوریه دا و آخا گرتی و آلای اسرائیل و آلای دروزا پیک و بلند کری و بشوی که سربازی یعنی آخا خوی برفرد کن پشتینگی جی لواز کرنا حکمت لبنانی پریکا حزب الله و نوکه جی لواز کرنا حزب الله او همی پیچ پیچه بشوه که یعنی بنا برنامه کش برنامه فرمی و اسرائیل جی بلجن که من اوید یک دید که اویدی وزارت درب اسرائیلی الاکس یعنی تویتر رو بره اوید یک بلاف کری یعنی ناوی که دقیقه که صحکمه بله اویدی که بلاف کری سر مملکت اسرائیل و یهودا و 300 ساله بحث 300 ساله برای که حتی کنو کت کتن و پشتی هنگیجی حتی که چیت سر اویدیا بحث سعودیه و کی بشکش پروسیت کتن هر حالا بابت گرگ دیلو درجه مروید سر و کتن بس نو که برنامه و کیش خونه که پیش بیتا راستیک و نیت هندی که هکر اف آخا اسرائیل همی که بیتا بندست اسرائیل یعنی اف آخا کتبیجن دی بیتا آخا اسرائیل پشتی هنگی دی عیسی هید یعنی یسوع یعنی مسیح جهید هیتن دی زوریتا و آشتی پیدا کتن طبعا اوه همی منو بخواه که کسک مباری بوان تشتیت ناف وان پرتوکت چکی دانینه هرچند اندک بجنه پرتوکت پیروزود شد واسا بس اف پروژه بیتا پیش بیتا واقع بوچی چون کنو که هزرا داگیرکاریه هزرا استعماره یا بشویه که دی چید بیتن وعد بالفور بشویه که دی چید بیتن و نقشه رشالات نوراست پراکتیک دا حکامت بینین که چندین اویدی چندین شهر هاتن ریدان بله صعب ببوره متوقع که بس او کامیران به تاسید بجید مام کی وی اف تشتی ما مستقبل کس بحثت کرد دبجنه ملحمة كبرى شركة خويناوي بلا سر باغيت او ملحمة كبرى بيجي كاكنجيا وديركا وشبت كرم كسر او دي خوبين هاي اف نشانت وی یعنی پیش چه دیار بون کو ایک او بابت حماس هرش کرا اسرائیل از خوی پلان دینم هنگی جیم گوتیم پلانک بو یعنی حماس بشک بو شوی پلانه نجدل سوزی بو گل فلسطینه و پشتی اینگه وقتی مدید وقتی غزه که چل خلکیت کرد که چه قتل عام کردن جهان که بدنگ مدید لوبی اسرائیلی یا لوبی جهیا شیا بون کنترل مدیا اشتا گلک بکن اگر خب پشاندن عده که چه بو باجید جیوان گلک گرنگی پینت ها دانه پشتی اینگه درست کردن خونا سرکفتنه او حماسه
او جی بشکش پلانه نوکه پیش پیشت بجید یعنی هکود بجین وکی یاری یکا بچی که شطرنج هکا دو بچی که یاریت کن ترامپ بجید غزه بو امریکا ويد بجنا سعودية ويد بجنا أردن وارا ويد بجنا فيت مصر ويد فلسطين كل ويري شيكن بجد ويري دانو كا بوچونا من أفيا إيك إخواني إنان بو بابت تشكرنا إسلاما كسياسي بشتينجي قاعدة إنا بشتينجي داعش إنا و لدانا إسلاما سياسي كو إسلام بديلة وإسلام حلة بوان هميا او وينه مازنش كانت بتايبت جينو كاب تركيا جيك طلقات دموهيكي يا كل سري بسلمانتيا سياسي دن بريكو تركيا يا بزرامن وقف مثلا احمد شرع واوانا جيك نوكا او مروبيت بسلمان بونمونا مليونا بلكي بسلمانتين هزرا خود تشيكنا دولتك او بسلمانيتا يا مازن دوشنا برنا جهيات كان بس دبينن او بسلمانيكو وان باري بي اينا يسروكي هزكش هزتوان نوكا دركت كريجرتيا امريكا إسرائيل وارد سوريا بو بريفابتن وقالك تشتتين جيك دي هنا ريداني كو دي بينن كو آخو عرد و هزرو تشتوان عربو بسلمانا يتشيتن بيكو أحمد شرع يدي ويدي عن أردوغان باخبن جبر هنده أزد بجم أو بروجش خيالة كي بيش بيش بيتا واقع و أو ركفتنا إبراهيم جي دي ريكل وان قالك وان نتوا جي وان آيندارا قريتن كو شرع إسرائيلي بكن و پاراستنا دا سالاداریا سعودیه بونمونه همه تو بخو حضرت خوب که کچا همه بحثه دا سالاداریا مال باشور کرد اگر همه دا سالاداریا سعودیه بتنه پارت حج دا بانه بسلمان تجار نتمان خلکی برسی نتما اما اگر پارت حج دا بانه طوب و طیاره همه داشتن شر اسرائیلی پیکن و گلک تشتدیت هن که اد بشم که اف دولتت بسلمان و دولتت عربا بسود دولتت عربا همی بشوی که شوی تسلیمی وی پروژه بوین و کرد بوین قربانی ها که کرجی هشیار نبن کرجی ده نافی اوی دیه دا یعنی ده نافی آلوزیه دا گلک کردی تنده بنا قربانی ما دید 3000 کردش رو شلاطیت چون پشگیری ها احمد شرعید کرد ناف گروپت وی دانه بجار من بخو یعنی من باریه که مازن های که پلانه که استراتیجی مازن یا پریوه که اوی دی روشالات ناوراست بهت گهرینه بشوی که نه او روشالات ناوراست اوی ما دیدید سال 1920 حتی که 1924 و سر یعنی هکو بجن اوی دید وی سر دا و همیا پیش پیچه یه آشکرات بیت و تشتید نهینیت هنه سر هکو بجن عردی آن سر میزا گفتگوی و ریدانه سپاس دست خوش ما مستابق است راستی جی اف آخفتن و گوتن تنه خلکی ما ناخوینن که بکس اوه مسترین مال خراب کرنا یا ملتانه لو ما جیتو بری خوب ده اوه 3 ساعت و 10 دقیقه از تو یت آغوین از پرسیارات شدت کم و توی برسواد دی و 109 کس 108 کس 200 کس جوره داون و یه جوره جیدا و وگاوه 200 کسن جی ایک شوانای آمادنینه و یه آمادنه بو او زانینه و زانینه آنوش یانه بدت خو بیت مایی که بگرید و بسیاره که آراسته کرد یعنی راستی جی اوه همین نشانت هندنه که ملتکی نخوین دوارین و ملتکی ملت نخوینید نتزانید پرسیب کرد و نتزانید برسوا پرسیاره بدتن جا راستی جی اوه بخوش بومبخو وکی کس آنجی وکی کسایتی گلک یا نخوشه و اوه حقیقتا که جید ویتن ام و چنده بزانین بله سر هنده راجی امده بابت خوی بردوام بین و شیخ میسر مایکاتنای تورگیرتن انترنتات یا ضعیفه و صادیاره از ده تبه مخارمام اگر پاشی تاویا جارکادی دا خوازا مایکب که بس با تو بره خوب ده کردستانه و افقاودان کرد دیدا راستیجی ام افروکه پیدوی یک رزیه نه راستیجی ام افروکه پیدوی هنده نه که ام ولاتکی
آزاد و آوا و سربخو دا یک گرتنکت ناف خدا پیدا کن ناوی ولاتی دا ما هیزک هبیتن دوی هیزه دا ما وکی براینیک ناف بینامه دا هبیت نکو ایک پارتی وگیره دای بیت ایک پیکیتی وگیره دای بیت ایک پککی وگیره دای بیت ایک یعنی اسلامیا وگیره دای بیت و هر ایک جی اعتراف پیدی نکد او همید بیت اگر مال خراب کرنا ملت کرد مخابن کو ام ملتکی نخوینده وارین میسر تو بخیراتی خال خیلی دار بی خال چه حالت سیدای بکستو باشی الو خال تنگی متید بله بله هی کرم کرد نیزا صلاف بوده و سیدای بکست و خال تیوی مزیا پریکا لایفیته جوراته ولی مدگلک لایفیتیش تا مفدا خوزه کر دوست با ام دی از هستیم هنده کسی دیجی هبن بهین اف چالاک وانت ما ویت اتناف خویی با جری تا کردستان تا بلا بین ام دی هلویستک ما هبتن وید از حالاته کو بودیار بکی ندل ما اف دست حالاته پریف اگر پید فیکت ام دی چین سکالای لوانا کین دادگه ها فیدرال البغداجی پشتوانی دل مهتا کرن کو بلا همی کس جی بزانن و هکر وانا بفید آسایش و حکمت بفید مثلا شارع قطن جی و اسعاجامه جی بکن دی ما بالگا ویدیو دی کومیت هبن بودادگاه ها فیدرالی دی نشا دین کو اوه شعب خوب قطانه و پرازالت و دردسریت بنسری ما هلویسته که هی دوست با البرانبر دادگاهه و پشتی هنگی مال همی جهاده اش اورپی و ما هبد ما پینگاوید باش هبد بس از حس کم یتو وکی کاک صباح اتریشی و یه دیاف چالاک وانت ما ویت اپوزیسیون بین هاری کاریامت کنو و دزگهت اپوزیسیونی بین که پشتوانیا خوب و مدیار کن ما داخواز جی گلک کانالت راگهاندنه کنیده چه کانال گل ما آماده نبونش بلی کانالت این آرتی و کانال سپیده و کانالت کیینه نویت اپوزیسیونی چه نرودا و نوار تیوی و ندهوی تیوی اویت حسا کسی خل ما نگیری خودان و دوست با هگر از ابتنه چوی ما دی کنگرت روزنامه‌وانی گروان کانالا گیری دینو دی بودادگاه فیدرال آخوین که اف حکمت و اف دست حالات پارتی و ایکتیه چه رنگا نبدل ما ایجار یا پارتی نبدل ما و هم دی نارازی بونا خود دیار کن بلا ما بگیرن دی هر ما بردن دی چین بغدا دی چین ویری دی داخوازا مافی خوی کن و اوه بوم همیا دیار بد که کی ویدوس کی اوه زوریل مت کن یه گندالیت کن موچه هیوا 12 فریکر به بالگه و مبوها و اینا سر شاشه و همیا دید پارت گینی کتابون و گینی که سرمون بون ید خود ما عراق پیوه بون یعنی اوه همی ریکا یه مشناف بدبن راستی جی مخابن و شلاکی دیجی و سحکی خال کی ویدوس کی بن دیوار که حتی هزاره ها بن دیوار که الفید هوکتا ید هین وی موچه زیده دنه بن دیوار گلکت هین یعنی دی بینی فلان کس یه تقاعد گیری اوه ها یه تقاعد گیرنش دا خیناوی ملت یاب دستی ویفه اوه چه شورش نکرینه اوه چه خزمت نکریه بین ششکت گل تعین کرین کره توی برازای توی گرینه بن دیوار على اساس خزمت ها هیو اوه بین شش حمایت بسر بو تقاعد گیرین گلو رتبا عمیدی داینه و یه تقاعد گیرین و شلاکی دیجی و پیشمرگه کریه حرس جاشا هذا جاشت ایناین راستی وره هولیر سحکیه یعنی پیشمرگه حمایه که عربت کرد خواهد کی ویدانیه و کاریسه کارسات نفوید ملت شیار بتن خوب گهتن خوب زفرت سحکیت جابت خوب بکتن یعنی قدافی موچه بلا موچه ای ندن بس قدافی هنده بکوین که ملتی که هاش خونه بد ملتی هاش خونی نفید ملت همی پیگ و رابط سر خوب ببینن و اوه دست بازدارین صدفه خواهد کی صدفه وانا العردی بدین بخوده صدفه هاف صدفه خصوصا دست ناکهون چکو گلک آل آواز بوی اگر از بسیار اکشتب کم اف جاف بکفتناته و روزنامه وانا آن تلویزیون آنجی حوالدی هک بینو کی پر رابویه کی افکاره کریه اسیه پی رابویم خال کیوی اسیه پی رابویم و از دستا جنا بردم و از دی همی حولا کم وانا بشکنم و شکستی نجی و الوانا العردی بدم و داخوازا مافی خوب کم اگر ملت همینه رابطه فا از دی رابط مستر داخوازا مافی خوب کم من تنه از دی داخوازا مافی خوب کم بس هم داخواست که چالاک وانت میت اپوزیسیون بین سرخط بین پشتوانی خود دیار کن بومه بین هاری کار بین گل ما ریکت باشترشی نشان مبدن دیگه این پینگاوت باشتر بلا نشان مبدن
أبيت بيجي شيخ ستدليل نافي من ميسر أحمد حسن أما والله من الجري باصي خاله قد تشتكي بيت الأو رسمي مجي كل ويري بخو سكرين بك يبدأ في آسايش يبدأ في شرطي قاتل يبدأ في كي ما خبرنا قلتينا بدا خوزا مافي من الحق كي من رسمية و تو چی پیوندی با چالکوانا هم یاب که تا تلفنت خراب شوی پیدا که و گل باغوی نه اب زحمته و اگر توی بتنه نبیده گلک باشتر جی بی تو زانی بلا خال كيف كيرا زرافة بلا تويراب قتيت راستي جي كيرا زرافة بلا تويراب قتيت ام باما افا خال كيف زاني چش مرنه ماسترنينه صنعت و کرامت و نامیس تینبد وانا صنعت و کرامت جي بو خلقي نهي لاينا راستي جي ديسكوت وانا و راقصت وانا النيفكا بازار دهوكت زاني افا خال كيف افا كاريسه ها افا كارسات بس که خلق بس بيچه که خوب حسد دیسکو راقصت نوا نیوکا باجری تا نیوکا بازار دوگه تا کمالگه که عشایری تا زانی گلت شکی کریته یعنی افانا نه اخلاق هلا نه روشن بیدی هلا نه تشتک نه هلا بجا تو بجا خلقی دیب چون مجیل کن بو من هنرمندک اینا موضوع صاف و که مرف اشارت بچناوان نداتن اینا خلق دو سه روشه که کره تیبه تو کره ترین تو خلق به مجیل کرن خلق هندی ودی چه و مجیل بد ما روزه که و مجیل بد دروجا خلقی بیزار خال کی بی اول صدفه از و بو خلقی دما گهدار بود اول صدفه خلق به دخوازا مافی خوب کرد ما حتی کنگی راستی جی خودی مخابنه یعنی که خلقی به خوش بد افحاله و تا همه با ما دیار دل خلقی گله که به خوش او هم هستین جی پریکالای فیتا چالاک وانه کی هاش محبتن بلا بین سر خطو هاری کاریامه بکن بلا به نه سر وان تیک تو کاتا بیژن کرناین اوید ناف واجری مادم هیچ بشین کرناین دست خود کنن گل دستی وی خلقی تا ورن هلویستی خود دیار کن بلا بین هلویستی دیار کن خال کیوی بلا نبنا ظلامت بش کی وردا بلا بین هلویستی خود دیار کن و کی ظلما بیژن اف دست حالاتا پارتی وکتی تایبت یا پارتی یا دلمنینه بلا بهن راست یا خلطه اما هر ایک پلتا فیویای دی و هر کسی خوب بدن کرد و اما هر ایک بجید مشغول پنین و مادم کسش لایمه و نهات که گرتن و نهات یا قطان و نهات که خاطی ما داخواست نکریه که خلق بهن وضعی تکدن ام ند گل وضعی تکدن امی داخواست که این که بهن داخواست مافی خوب کن هلویست هبت ما خلقیم بید هلویستک هبت برانبر وانا بید هلویستک هبت راستی جیسه که یعنی ها وقت انتخابات عراق دست بکن حتی نو که حکمت ما پارلمان تشکیل نگیریه اوه گندالیه خال تیوی خودی اوه گندالیت کن اوه گندالیه که پارلمانتارت ما که پارلمان ایک پارلمانتار جی دیار نبویه حتی نو کش بلی وانا اوید ندر کتی ایک پارلمانتار جی مخابن خودی اما ایمات خیراتی ایمات و بجا اما حامیه مسعود بارزانی جهاد از حد کم توجیجی بینیم مایی که کیفی من تبینی سراختنید که شیخ میسر هبون بله کرم که بله یا ای که بلی هیامکی یعنی هل بجارتنید پرلمانی کردستانی هاد بونه کرن اندامت پارتی یکیتی گوران نوینوی هلویست برای گل همیا پیامت خدا گلک بحث هنده کری کده مافی گله خب پارزن و ده برگیریش مافی گله خود کنو حتی دماهی که نوکه البهدینان یعنی گلک حوال ویسن کو بهیویات یا خود یارد کنش کار خواتا بهدینان از خود پیچوانای وید بینم او تشتی کو چالکوانت بهدینان کری او کسید کو برگیریش مافی خلقی کری اگر هجمار جید کن بن کار بدانا کام مازن سر خواتا مدنی کرل باشور کلسان او تشه پارتی سیاسی نشیان بکنی وان چالکوانا کر پراستی و گلکوان کتن زندان دا و هشت هنده که زندان دا و اوید آزاد بین چند چوانا چونت پرلمانی دا او همی بخون نشانا بر همه کار و خبات سیاسی او که شیخ میسر یان هر حواله که دی پیوسته یعنی اکمین تشت بچیتن پیام کاراستا خوب گهینی توان اندام پرلمان اوید هاتی نهل بجارتن ابدنگی وی خلقی نرازی بونمونجی که سیده بدل هی سیده شبانه هی و گله کسی دیکار کاندید بونجی هندک جی گدت کردیم یعنی او ارکیوانت روجت حسادا پشتوان یا ملت خوب کن و سرکشی بکن یادی
gelek endamet Parti Demokratî Kurdistanê yani Têketên Niştimanî Kurdistanên yan jî yê partiyê opozisyonê ew in ku gelek gift û yani gelek peymanê dayîne xelkî ji ber hindê pêwîst e ew dîfan peymana nûke xwedan helbêst bin helbêstekê medeniyane şîna ku civaka me pertewaze bibît û dijî bîtin şên serkêşiya civaka sivîl bikin şêweyekê demokrasiyane û medeniyane daxwaza mafên xelkiyê rewa bikin çunke ew mafekê rewayê endamê partî jî ke wekî çawa endamekê bêlayan yan jî mamostayekê bêlayan yan jî karmendekê bêlayan ji ber hindê kekêşek meyser ez dibêjim hindî ku rêjeya baştir bît hindî ku xelkê fermîl gel bîtin endam perleman û kandîdê di berê û xelkê nivêskar û mamosta û ewil gel bin dê pitir hem sengek hebît hem dengek hebît hem jî dê şêweyekê sivîlanetir bîtin şîna ku kesek yan çend kesek pêna qurbanî û karê nexwazira û hek dibêjin bêhne rêdan ji ber hindê ez dibêjim ew xewata Silêmanî hatiye kirin û çûna dîbege wara û vekirina wê zalgehê û hewl da çûna Hewlêrê xebata dihûkê ya behdînan bi şêweyekê dî çêbîtin mirov serkeftîtir bîtin ben nimûne jî keteyên ku min gotî ew çi ku wan çalakvanê behdînan heke çend kesek jî bin dervey welatî û nav welatî da şiyan ji gelek partiyê siyasî berhemekê baştir hebîtin spas دست خوش سپاس بۆ te jî Seydayê Bêkes Eymad tu bixêr hatî Eymad Gelek spas ka kevî Eymad tu bû xwepêşandana Evrûke çi dibêjî û hatîn berev dêgelew û partî û mala bazan rêk nedaye van mamostayên sivîl bên mafê xwe bixwazin Vaşe gelek spas ka kevî silavorê serê jûrê heta binê jûrê vî darê baş bin kekê bêkes çavê te ma çît kemî vî darim tu baş be Şêx Meyser û heval û biraderên ezîz tu zane ka kevî gelek jara gem mirov yekem her xwepêşandaneka mirov bike divê yasa û qanûn wekî bêjin ew hikme derfetê bidet ev e yek duyem gelek ca me xwepêşandana dîtil Ewropa jî em çû nisbet hêrişê Tirkiye hate ser welatê me konsulxana me çû sefareta em çû me deng û rengê xwe me meşit kire şêwekî hêminayê şêwekê wekî bêjin gelek xelkekê dî beşdar bî nabît ka kevî nimûne yanî ev xwepêşandana hate kirin mirov zanît wekî bêjin destê derekî tê dane duyem jî ez qet bawer nakim şarekê wekî dihûkê ka kevî yan Hewlêrê wekî bêjin xelkek yê nezan û nefam bîtin yan xelkek hemî tişta daîrîtin wekî bêjin ku xelvan kêm û kuriya nabînîtin ji ber hindê ka kevî gelek cara yê bîne têkder rastî jî mesela ew nîne her take Kurdekê mafe heyî û heqê heyî ku xwepêşandanê biket mesela xwast û daxwazê xwe ev e tiştekî heqîqet e bes tiştê ku mirovê têşînî nimûne kak bêkes mirovekê têr û teselel barodûxê siyasî aborî civakî wekî bêjin ew welatê em navda û dewr û berê me yanî bû min ev tiştek ka kevî yan êkî wekî te wextê Evrûke mesela destxweşî û piştevaniya van xwepêşandana dikem şêwekê yanî ku dê tu bêjî ageş barodûxê mesela yê Iraqê nîne êkê ji wê ka kevê ji pêgehê Kurdistanê wesa çênebiye ku xelkê me bi azadane wekî dibêjin me hîç kêşê dînî ne tinê meseleka mûçe ye ku li destê hikûmeta Herêma Kurdistanê dihatiye me destê me de ku daxel xwepêşandana biket evel vêre ya duyê jî ka kevî gelek careke tu temaşekê mesela her ev kese bîne wextê daxwaz kir ku biçin wekî dibêjin mûçê Kurdistanê bûça Kurdistanê bikevîte ser hikûmeta Iraqê em e tiştekî qabilî qebûl niye ka kevî tu bixwaze tiştê te bikevîte destê dijminê te û bi rengekê dî jî tu hêrişa bike ser min yanî ev e ka kevî yanî mezin bêjin yan sar û sar yan yar û yar ji ber xatira hindê ev xwepêşandaneka neya şefafî ye neya durist e neya rastgûyî ye neya heşwelat û nîştimanê xwe jî dikin ev e tinê berjewendî peristin ev e bû navê xwe boşkandina Partî Demokratîk Kurdistan Eymad pirsiyareke Eymad yanî tu xwedeke Eymad yanî tu hema wekî derraseyê çiyet nav zeviyê da tu yê dirî û tu nizanî kanê pîş çokîve û dexil çokîve û dan çokîve û hema tu yê dibêjî milletê birsiye milletî miaş nîne milletî şol nîne yê zankoyê xilas ket 18 sala 19 sala 20 sala yê eyalê xwe mesrefî lê diket zankoyê xilas ket yê piştî hingê çît amanat şot
اوه تو چت بیجی که کیوی کابو من یک اندام پارتی یک کادر پارتی بینه که هات بیت سر لایفه که سر را گهاندنه که گود بیت کردستان شما شریفه اوه که ماسیه با هوا زوریته و وقتی از دام بدانا که ماسیا و گندلیا و که مو کریاد بینیم پیویست ناکد او که تو خواب که همه گوزه 4 نفر کم که یو وکیل بیجن نمونه خلک دهو که من خلک که ولاد پارزه خلک هفلره خلک که ولاد پارزه ایدی که کیوی تو بازانه که بکس بازانید ام سردم شورش ام جیا به آب و به گره و به موچه و به سیاره و به هر تشتک کردایتی گله جا توید مروف که کیوی خمخوری ولات خوابی نه مثلا که وکی چیچکه که تهلینه دا وقت همی گاوا دویوانی بش بیتو اوبرنگه که دجی وقت دای تیتن یان اویدی تیتن همه هلینه خواه خراب کرد این که کیوی ما عیمات یعنی وگاوه کردستان یعنی همه ملکی مالا بازانی و طالبانی پنه همه کیوی کردستان به هلینه دا کاکیوی کردستان جناب سروک بارزانی و پارتی گلک مستره چه جرمه کردستان پیش یا هیچ کسی که ندانه بلام توید مرخاص هبن عگیت هبن خوشمیر هبن حتی وی کردستان را گرن اگر کردستان وکی هند خوازن لی بید کاکیوی باوریاتش خودی بیتن بابو کر پیک وناجین براو جیران پیک ون یعنی هوا کردستان یکی یا اقلقی بابو کر اما جنومر پیک وناجین هر بره خوب ده دادگه کردستان داتو حالت طلاقدان البنسی برا مسعود بازانی خوب بینیم مامو بلا انواع صحبتا امت خواد پسیار که بکس کم که بکس که بکس پسیار بوده یعنی گلک جار از گهداری هوات کم یعنی از همی گواد بینم دمه کمبینیا که هو ساتید یان وکید بیجن دسته که دره که او ساتید گلک جاهین هلویسته که جان برانبر خوب پیشاندان درد برن باشه کاک بکس کسانه که وکیته افروکت و بوچه ناهه بارو دوخه کردستان شروعه که کشید مگل عراقه و گل دروی ولات و سنورید میتینه باران کرن و هنده حزب سیاسیت بیستری کفت که بنه پیمه را یا دیجی شرمکا مزنینه بو توایا گل کردستان حتی وگو به موالات نوید اگر هم همی بگ و وی از مونه را گرین و پشتوان و پالپش بین کاک بکس ام وان چارچوب دجایتی و وکی بجن لاینگیری بین داره کاک بکس دلال رزو سلام بس بکس ببوره سیدای بکس از کرتی تو خوده که از حد که برسوا بیبدن پاشی تو وکی خود برسوا بیبدن اده وکی خودم چون نه اده وکی وی برسوا بیدن من بسیار تنه کریه که من بسیار تنه کریه بلا از بو سیدای بکس پتر رون که بس تو بره خوب ده یعنی ما ناند وید ما استراحت وید ما چید بید ایکی وکی مسعود بارزانی نان مبدزید و عیال و برازا و برا و ما پیلتا برسی شنیکا ام بچین بحث فلانی وقتی تب خو گوتی امید بیجین اوه هرچه توید بیجی اوه دوسه کرو مسعود بارزانی هن زوق بو خلکی نه هلایه وگاوه بید بروانیش کردستانی بکد صدام حسین یاخو اپی دجمنات یاخو نشیا هسته نتویش سر مدر بخید بنمالا بارزانی مسعود بارزانی و شیان هسته نتویش سر مدر بخند بنمالا مسعود بارزانی شیان آلای کردستان الدفمه بقدر و بقیمت کن شیان تاکی کرد شهید کرد بقدر و بقیمت کن برسی کن عیالیوی برسی بیتنان نبید بخود و سرمایه گاز نبیتن کیش چید بروانیش مالا بارزانی بکرد هندی پاره که هی سرات و سامانه که هی همی مسعود بارزانی کرد خوب دزن برازایت خوب دزن و بخوب بند کند عماره اوروپا و امریکا و ازو بکس و فلان و بوام چین بروانیش مالا بارزان کنه و چه عقلیت هم برا یکی بکس فرمو که یکی بکس بله یلک سپاس یا ایکه یعنی بری سرهلدانه و کشتی سرهلدانه گلک خلق هبون یعنی شورش و چکداری ها کری کدا او گل رزگار ببید آخر رزگار ببیدن پشتی سرهلدانه خلقی خبات ها کری کدا در سالاداری که ساخلم هبیدن الهمی ولات جیهانه حزب تینه چه کرن دا ولاتی پریوبن و ریوبرنا ولاتی جیل بشوه که داد پروارانه بیتو و در سالاداری که ساخلم بیدن
ده سالات داری و ریبرنا ولاتی جداش کو پارستنا ولاتی دیر کفتنا نمبتنه دیر کفتنا هزاران کسا کو منه به چجارت بحث خوب بکن بس من دو بکالیریوس و ماستره کو چهار کورس دکترا خلاص کنی جبلی دهان تجربه سیاسی و اکادمی منه تین لوی ولاتی دا چه بجه منه بیتن بنداره کجی بجیم جبر هنده کو چونکو مدویتن از راستیه که بو گل خو بو ولات خو دیار بکم کو زیزبونا گل کرد زیزبونا جواکه اجده سالات یعنیش ولاتیه پاراستنا نرخن پیروزن ولاتی و یت نشتیمان پروریه نه اخستیت رضا ایکه دا پاراستنا ولاتی و سروریا ولاتی نه اخستیت رضا ایکه دا پاراستنا کرامت و رمتا کسی کرد نشتیمان پرور و نتوی نه اخستیت رضا ایکه دا سیستم پرورده سیستم ریبرنا جواکه سیستم سربازی سیستم سیاسی سیستم آبوری نه اخستیت آسته که واسادا که شجی هنده بیتن که از ویدی پشگیریه بکن ما پشگیری ولات خوی کردی ما پشگیری پارتی سیاسی کردی حتی که راده که واسه که امد بیاشین آسته که به هیوی بونه که امد پشگیری سیستمه که کن که سیستم یه بویا ضرره که مازن سر خوب خو سر بنامالت وام خو سر پارتیت وام خو و سر ولاتی جی و سر جواکی جی او بدنگیا اندامت پارتی دموکراتی کردستان دبیت اگر لوازبونا پارتی دموکراتی کردستان و لوازبونا بنامالا بارزانجی بدنگبونا اندامت اکتیه دبیت اگر لوازبونا اکتیه هکو حتی که امد بینه ما که عماد یعنی من صلاح و رزت هم بوده و همی او کسی گهداریت کن هیچ روشه کش روژا از بحث خود کم من چجارا دجی یک بحث هرما کردستانه بجا چه هولیر بی چه دهوگ بی چه سلیمانی بیتن من دجایتی نکری او ناکم چجارا جی بو من هر مروفه که کرد دلسوس هر جهه که جهان هبیتی پیروسترش همی نتوه و ملت و خلق دی آخو کردستان بون پیروزش همی جهه جهان پیروستره و ده پیروستر مینیتن بس ده سالاتداریا کردی هوا کو منو کسو کارت منو مروفت تویت مهمیا خدمت وان کریب نانیب جلگیب آخب خینیب همی تشتی وقتی که بهتن که فرعون درست بکت و ده سالاتداریا که مافیایی درست بکت و هزاران خلقی برسیل دورو برید وان کسید که تیرن اما تو بخو سحکه که این و وجدان خونی ساعت بدشولی که همیا سحکه کرید وان سحکه کسو کارید خو سحکه کرید وان سحکه خشکو برایت خو سحکه کرید وان کچت وان یدی کاچا زانکوی جهانت خینن کاچا بونه میلیاردر چا جزیرات کرن چا قصرات کرن الجهان چا پاپورات کرن چا فروقات کرن سحکه پیلاوت هما پیلاوت ممکنه چه بیتن دی موچت کردستان همی هدن بجار نوید از بشمن ناف کیراتیه دا سالاتداریه که همیا پیگ و خین و هزر و هزا خو دایه حتی که افریقیا اولی هاتین افریقیاوی و هکر او خانه چه کن بگمان کسی که وکی من یا که کیویان کسی که دلسوس مجبوره پشگیری ها گله خوب بکتن اسناچن پشگیری ها کسی که بکن بونو من میلیاردره و ایک عمری بونو من مروفه کشنی که آماده خلاص کرد بید بچید بید اثر که زانکویه که و بدهان پروفیسور البندرسوی بنو شکک الپروفیسوری بدتن اناشم پشگیریوی بکم اکم پشگیریوی که خیانت الزانستی خیانت الاولی خیانت الولاتی خیانت النشتیمانی خیانت المروفاتیه جبرنده تچاوره هنده نکه بونمونه از بهم از خواندن که از براشا جهانت کم از براشا ولات خود کم دهان جارا ما پروژه و تشتی تکه پیوستی بید مید پیشکش کنو ده پیشکش کنو ده خدمت کنو ده خوات بو گله خوب و آخو کن بس اصلا نه مجبورم از بچم چپله بو کسی که دیبدم که از بینم یک خلطی و خرابیت گینی تا ولات من بس از مجبورم پیشگیری های اکیب کم یه داخوازا مافت خود کتن بو چوناتم رو به خود پیشاندر بو نمونه تو دبیجی تک داره آن خواهینه آن دسته که بیانی آن چیه از سویب مفخازت بینم از وقتی ما دهو که از خلق خود بینم که چون از کردستانیات بینم مال پشمرگات بینم مال شهیدات بینم که چاجین جبلی ایکو چپلال بدتن دفخوشک همی دمات همی رجه ما دا چین بگهنه آرمان جن خوین دارایی و در سالات داریه بس مروب دلسوس
از خود بجم اگه پارتیه که دلسوز هبیتن بگمان به رخنه پارتی بگیرید و که چه اصل گیرم چه تل بگیرید و رخنه اکتیه بگیرید و همی پارتی سیاسی بگیریدن رخنه آواکت که ایماد بیت اگر پیش خستن پارتی سیاسی پیش خستن جواک پیش خستن ولاتی تو قصح که برهمی یعنی برهمی وان سعود شتک سالا ما چه هیا چه تشم هیا مشانازی ببین ما چه تشتهی که بجمن پیش مرگی همه دو پارچه هزین سیاسیت ما 10 پارچه نه هرما ما 2 پارچه پاراستن و زانیاری و نزا چه 2 پارچه نه دزگه دیجتی رو 2 پارچه نه ایکتی نشد دهو که ما مستعکی بینی تو ببتن تعیین کردن پارتی نشد سلیمانی تشتکی وصل بکرد او هزاران نمونه بود حتی سپیده آخرم و ده سالاداریه که نه ساخلم الولاتنا نخوشیه که بربلاغ بوی همی پیک وده چیتن هرم همی ده چیتن اگر ام هشیار نبین اگر ام شوه که راست روا دستخانه دینی نسر ایشت خو ام چجارا از بخو از نه دجی هرما کردستانه نه دجی هیچ پارچه که کردستانه نه دجی هیچ پارتیه که کردستانه بس دجی کردارت وان و دجی خرابکاریت وانا کی بیتن رخنه خود گیرم بری از الوان بگیرم بس بومن ولاته من پیروسترش وان همی اوید بیجن امسر و کره برین از وان همیا برانبری پارچه که ایک بهستی ها کردستانی ناگوهرم برانبری ایک کرده دلسوس ناگوهرم بومن او خدمتکارت ولاته منن اوید چوینه بره دا خدمت بکن هکر شورش پنده بامرو ببیده میلیاردر همی کس چشم بنا شورش گر سپاس باشه که بکس نمونه اوه که کیویه که از خاص خودم تو ویژه یعنی وکی بیجه جابا که بدهی مثلا که کیوی تو دبینه گله جا وقتان بیجین راش بین و گش بین جوازی های که بکس نمونه که کیوی روژه کیت روژا گوت نخود انده که کیوی که نه نمونه گوت نه که خیره نه برانبر شوانه که نه برانبر گاوانه که نه برانبر رنج بره که نه برانبر تشته که نکریه تنه یاوی عیم نبید بس لیدانه و لیدانه و لیدانه و لیدانه و لیدانه اوه یک پس یارو دوی که بکس یعنی باشه اف آسته افروکه کردستان تیدا مثلا وکی مثلا ناف دولتی وکی ام هاتینه برنیاز کرن دهان کنسول خانه و سفارت و ولاتن زله سردانا کردستانت کن و سروکت ما ریورت مفشی وکی کرد ناوه کرد و کردستان سردانت کن یعنی کردیت چوه آسته که هر باش دا کو ایدی او ظلم و زورداری ما هات کرن ایدی سیاست هرما کردستان به تایبتی جناب سروک بارزانی یشیا قناعت که باوریه که بوان والا تا چه کرد کو اوید ام کرد 4 پارچه ابروکه یه رزیل مد گرن چاو ایکی وکی که کیوی رزیل و ازمونه و وان دست کفتی و امنیتی و وان تشتانا گیرید یا دوی مثلا رجا هجاری و بلنگازی همی ولات دنیای دهی دیسانیجی ان بیجین من نگوت یا کردستان شما شریفه بس هم درات گیرید ابرو که خلک دیف کا کیوی و کا شاسوار کوید کو خو پیشاندانا و دجایت یا همی گاوا هرشت وانجی سر پارتی دموکراتی کردستانن و او پارتک و او بار کردستان دانا سر ملیت خواه که کردستان را گرته اگر از او تجی وکی کا کیوی وکی شاسوار و یدی ام دجایت یا ایفاقی تا گو بسیاره که دیگه تا نگوده چرو که بشه بله از خواستم که بکش رو و جان داده سر یعنی تو گودنت که کیوی قبول که بکش یعنی وکی کرده که روزانه را گهاندنا تا خوی تو او دجاتیت کرد آنید وکی شاسوار نمونه کرم کرد بله یا ایکه سوارت بکار دیپلماسی از دست بگم من بخوام یعنی هم لای پراکتیکی دا من کار دیپلماتی پیچه کردی و هم جیک من سرخاندی و نمونه که یا برچاف یا چه بوی که همیده ما دیپلماسیت جیهانه و سیاستش در یا گریدای برجواندیانه و پشتی برجواندی ها جی چیان و درفت که تا چه درفت هیا چه به سیاست جبجه که گلک جارا هاتنا گروپ و هاتنا وفدا و هاتنا هزن جیهانی شلای دیپلماسی و گریدای دیفاکتویه گریدای وی واقعیت تیدا یعنی بو نمونه بشار اسد سروک سوریه بو اومدید چه هزن جیهانی پیشوازی لید کرو چون اده و احمد شرع مروبه تیرورسته خرابه پیسه همی تشت کرین همت بینیم صدان وفد دیپلماسی چنویره وید بینن وش پیخمتی پاراستنه و برجواندید خوب معناه و کار دیپلماسی و پیوندی دیپلماسی
زیاتر گریدای برژاوندین دولتانه، زیاتر گریدای برژاوندین نوکنه. دیپلماسیت دوستی بردوام نزانیدن، برژاوندی ها بردوام نزانیدن. کنگی تا برژاوندی های برژاوندی و ولاتیت گریدای و جه و وقت کاریگریت کن که او کسی کیش جهیه و کیش وقتی ده بونو من وقتی اوه تو دی بیجی مسئول بارزانی وقتی چیای آنجی وقتی ایرانه او گرینگی و سنگنه و وقتی کل حرم کردستانه وقتی سروکی حرمه وقتی نه سروکی حرمه او سنگ نامی نیتن صباحی همه بیجین صباحی تبحث شاسواری که ایران تبحث هر کسی که صباحی علی حمد صالح یان صباحی کیوی دوستیان تو بخو صباحی بیا سروکی حرمه دولت جهان دهند گلتا و پیوند دیپلماسی کن اول گل نکل گل مسئول بارزانی کن اوش سبارت بکار دیپلماسی یادی اشتراس بکی که هجا اشتراس با اگر مروفک بس مروف بیتن بس هزار مروفاتی سریدا بیتن نشد دجایت یا پرسا کردی بکرد چکر پرسا کردی گردای نزدیکی 300 میلیون کسا و کرد و عرب و ترک و فارس شرک 100 سالی میلیون اجبر هندی تو مجبوری پشگیریا پرسا کردی بکی وک مروفک پاشی وک کردک بجار از بارنا کم کو کسی کشما بشیتن دجایت یا پرسا کردی بکرد یادی دمینید پشگیریا ده صلاتی و نه پشگیریا ده صلاتی تو بخونو که تو اندام از کو اندام چه پارتی سیاسی نینم اوش 2015 14 هر و از اندام چه پارتی سیاسی نینم بس وقتی از اندام پارتی سیاسی جی برخنه ال کسی ایکی گتی راست خل دفی و مرخنه ال شیوه کارو رخستن و ریوبرنا وان پارتی سیاسی گرتی و حواله دویرش دا بلگی گلکشان متنیاسن از سر رخنه از جیان نوکت اندام پارتی دموکراتیک کردستانی تو نوکت نشی تو ادبجم تل سویدت جی تو نشی نوکت رخنه که بونو من دارینی بگیری کره مسئولی تو نشی رخنه که دلوانه چه نوی کره نشیروانی نوی چه آرین کره مسئولی منه ادریس کره نشی آرین و ادریسی تو نشی نوکت رخنه که کره توان بگیری بونو من چاچونه زانکو که بریتانی بوچی برایت نچو بوچی برای من نچو بونو منه بوچی دعوت بی تسروکی زانکویه که بوچی اکیپیت شهادت دکترا ها بنشید بی تسروکی زانکویه که تو نشه رخنه لبگیری تا او جرعت نینه تا او کردایتی که راستقینه یا حزبایتی مشکته ده های یا نشتمان پروری یا کویا بیلاینی نینه که تو روژه که تا او جرعت هبید بجیا مسروری بجیا نچیری بجیا یعنی نچیروانی یا بجیا دارینی یا بجیا ایدی بیدی بوچی اوشتی و تف میلیونه همین ما با پیری تخبات به هندی کلیه کتب میلیاردر ما جلال طلبانی با پیری جلال طلبانی یعنی یدی ودی خبات کلیه دا کو بابل بیت میلیونر که هجا افتش تعمد بینین از پس بت نمونه که اینم و پاش از بحثی کیوی کم هرچند بابت من نه اوه یکم چه شخصی بجین جارگه سال 2014 است 2004 است ما کردستانه همش سلیمانی دست بگیر یا شما کردستان به هشته چون بس بارگاه پارتی سیاسی من برپرس سیاسی دیدم سال 2006 از چون مگود ادش گنده خود است بکن از چون گنده من نبزنه نکره نزال چیه تشتک نمایه با جان که ترکیه گندات تفروتن ماست ترکیه نزال کیده ماست ایرانی روی نزال همه مگود خلاص ایدی کردستان دی پیچ بیکن اسهات ما و بسیارش میکر جه که یعنی هم برفره گله خلق بریبون گوته من تو چک بیجی مگود است بوچون خانه بیجم باشتره گوت نه بیجم مگود دیهین عجز بن گوت مهم دمایی که مگودی ازد بیجم دو گروپ مخابن دو گروپ مافیایی یه نگاتیف یه حکم کردستان کن عصبی بودن شون بنمالا شهیده بود تو چهار بجه و برمی فینا شهیده انداز چه و جمع کجا مافیا نگاتیف مگود مافیا ایتالی دزیاش مروه دولمندت کن و دنا مروه تجار و هنده کیش بخود بن او مافیا پوزیتیو بیجنی مافیا نگاتیف او دزیاش همیت کن و بخود بن بجار هرما کردستان جهه داخله کو پارتیاتی یعنی حزبایتی چه ایکتی چه پارتی چه گوران همی پارتیاتی یعنی حزبایتی یا بویا جهه بازرگانی و خو زنگین کرنه و هر مالکات چوی یعنی اوه کرد بر پرسانه اوه کجید بر پرسانه وکی کتب جیه ویش عثمان هاتی نخاره هند نفخلکی داید پیروز بوین پشتی هنگی نفخلکی دانو که وقتی از ویجاره چون یه توکی فرعون لیاتین کس حجی ناکن خم رویتون حجی ناکن یعنی ای بحثی بابا خود کرد بجید بابا مجید دزن مامی مجید دزن دیگه من دزن
جبر هندێکە کە عیمات باوەڕ بکە شۆڕەش فروشی یا بووە شۆڕەش فروشی نە شۆڕەشگەری یا بووە وڵات فروشی نە وڵات پارێزی یا بووە شکاندن و شناوبرنە هەمی پرەنسیپێت پیرۆز نرخێت پیرۆزی ناوکردایەتیەدا ئەم عەشیرەتگەریش نەمایە عەشیرەتگەری یەک بێتە نەفتەدا تو دێ ڕێژێ دەگیری تو مافێوی ناخۆیت تعدادی شەرەفەوی ناکەی ماوەسای ئەن نە عشیرەتگەری تو دێ ئاخۆ خۆ پارێزی دی خودای کوشتن سەر ئاخۆ عشیرەت ئاخۆ ئەوە وڵاتەمەیە هەتی داگیرکردن شەرەفەمەیە هەتی شناو برن هزاران تشتاشین بوده بێژم که هەگەرم عشیرەت بن هەگەرم حکمت بن هەگەرم سوپا هەبا هەگەرم پێشمەرگێکی ڕاستەقینە هەبا ئەفتشە سەری ملەتی منەت هاتن بەس مخابن منینن وەختێ منە بن کێوە کریە وانەوە کری سەحکە بەرهەمی دێ سەحکە بەرهەمی سوتشەک ساڵە چیروان روجدی یعنی کارساتا که گلک مازن ما مستاد گوتی ادیب نوت کردای چیروکت کردی داد این نداره همیت کنه یال درمود کنه اوغسود کنه نزاد چوچ همیه نوت ترکیت کنه دیدا سیستم پرورده پیچ کرد هنره ما پیچ کرد ولات ما پیچ کرد آخا ما پیچ کرد دشت ما دزن جهرت این نافالات ما دا بلاست کن دست حالات ما جیک چپلا ولید دادن اما تو هزت خوب که ایماد بس افروکبتنه روداو کردستان 24 کردستان تیوی زاگرس تیوی آوا تیوی نزانم چوچ اوید سر پارتی دموکراتی کردستان و هر جهه که جیهانه دو بزن بهنه سرجی کرن دو مروفل کرکال اکو دبدن ایک پیام نیروان الویری خب بحثی گونه ایکی جوه بیت البغدا بحثی ایکی که گونهوی جوه بو شاهو امین که کیوی 20 جورا راپورت سریدی که گونهوی ها تدزینه که من گونهوی تدزین بحث کرد کردتین شهید کردن بحث ناکن کو پیجاندان تن کردن بحث ناکن هزاران خلک برسید بن بحث ناکن گریلایت ما شهید بن بحث ناکن هزار چه سر کرداتن بحث ناکن تو دی بیجی والله از کرداتی اجتماع پروریت کم از هیوی دارم کو راست بیتم کو او هزت بیجی او هزت بیجی کو خدمت ولات ما دابن باور بکنه دا صلات من اپوزیسیون ما نشیا ببیتن نمونه کو ابرو ام شنازی ببین ام بجین مخابن خوزی وصابن خوزیت پیروز بان خوزی او پیروزی خورا گرفته با خوزی ولی هات بانو که ما گفت با فلان باب نتوی کرده فلان خدمت کردستان یا کری کیشوان بشیتن بیچک به احتمالاته کیشوان بشیتن بی 200 سوره دیدن بس که به کسکت دل بیره اگه تو من عفو که پاش بحثی که کیوی بکه کاک بکس نمونه تو آماده رزل دنگ درا بگیره مثلا نمونه پارتی دموکراتی کردستان همی گاوا پارتا ایکی بیه سر آسته وکی بیشن با شوری کردستانی یعنی استناگم بوچی کاک بکس آمادنی نه بیجیتن بله جواگه که او سامه های از رزل دنگ درات گرم دست خوشتی و سرکرنا پیروز با پیروز بایاش پارتی بکی بله پس یک کاک عمد واسه دلویره راستی نم در سوات دم پشت بله هر ایکدی یا ایکی وقتی که تدویتن جواگه که ساخلم چیکی سرباز بیت تزر کنه دا آزاد بیت بریاردانه دا دوید تو بو جینگه که پیدا بکی او هل بجارتین ات کردستان از الویره بون بجاره من خودیت من دیت بشوه ایکی 25 سر 26 وینت همی کاندیدا الدهو که هات نهلاویستن 25 سپیدزی یعنی 25 سال 26 سپیدزی از الدهو که گرهم جبلیت پارتی دی همی دران دینو جیبه کرین هیچ حیزک نینه یا سیاسی کبشت چو گروپک نینه کبشتن وی کاری بکتن اگه ریخستی نبیدن پشتی اینگه همی دامو دزگهت حزبی یت حکومی ات خدمت وان هل بجارتنا دا بو بوان پارتیا پشتی اینگه او تلویزیونت کو رکلام بوان پارتی سیاسیت کن همی اوان اوید کو بی پاره ملتی دنه او سوارت هات نوچون همی او سواره بون اوید پاره ملتی یت حکمت نه یت وان پارتی سیاسی نه او رکلامت هاتی نکرن او کاندیدت 100 دفتر و 5 دفتر و 6 دفتر و زا چند هل بجارتنیت خصارف کرین او همی پاره وی ملتی که هجا نه پاره وان حزبانه نه پاره وان کاندیدانه نه پاره و یعنی او حکمت بشوه که بونو من توی سویده یا توی الولاتا که اوروپی بجی ویت بشوه که یکسان در فتا هل بجارتنا بهت او کرن ویت بشوه که یکسان در فتا خوب کاندید کرنه هبیدن ویت بشوه که یکسان دنگ در بچید آزادی دنگی بدادن پارتی دموکراتی کردستان ایکت اجتماعی کردستان یا هرم کردستان
ئەو دەرفەت پەیدا نەکریە بۆ دەنگدەری ji ber hindê dengder serbingehekê saxlem naçî dengê xwe bidetin serbingehê çi çîtin serbingehê ew ê wan dirîskirî ew ê bû nimûne tu yekîş eşîretê nizanim bes ew eşîretê ez ê dizanim bû nimûne ew ê ku hatîn rêkanî kuştîn ew ê hatîn berwarî kuştîn ew ê hatîn sindî kuştîn ew ê tezakî kuştîn ew kandî dibûn û tu mecbûrî bişî dengê de wan bû nimûne dişte serok eşîretî ez ê 20 deftera demete tu dê bû min denga kom kê بس کێ بکەس دزانێ بس yek dek ez ê heme dimokê rast e ez ser wan hemî xeletiyara ser wan hemî xirabiyara ez bi xwe yek ji wan bûme min a gotî belê ev e encamin ev encame şêweyekê fermî wextê ku komisyonê pesend kirin êdî ez jî wekî hawlatiyek ez ê pesend kirim bes mafê min e ez bêjim ez filanî bi serokê xwe nizanim ez filanî bi nûyênerê xwe nizanim û mafê min e jî wan 4 sala de rexnê lê bigirim eger serederiyeka xirab bike deramber wan denga dê baş e eger Partî Demokratîk Kurdistan dengil dihûkê Hewlêrê înan e an jî Partiya êkê ye şiyaye li wî astî xizmeta xelkê biketin an ne ez şêm dehan nimûna bû te bînim û ne şiyaye xizmeta wan diketin ew ê derketîn xizmeta wan diketin ew ê dexwişkî bû dikin û xizmeta wan naket ew ê dilsoz bû xizmeta wan naket ew ê xebatkirî xizmeta wan naket ew ê nan daye xizmeta wan naket ew ê cilik daye xizmeta wan naket ew ê fîşek daye بس کێ بکەس یعنی وێرە پرسیار ئەvەیە ئەv tiştê te gote tinê ya take kesî kak bêkes e nimûne berî dengdanê ka kevî deh car yêsîn xware û hemû hizbên siyasî yê gotî ev dengdane wekî dengdananî ne tezwîr nîne sînd û Qur'an sîn xware xelkekê yani ez vêre têna gem kak bêkes yani piranya xelkê Kurdistanê yê bîşahet ka kevî ev e êkê ji wan kesan e êdî tezwîr nayê kirin herin û bê metirsî ev e pirsyara êkê Pisyara duyê te gote çûme gundê xwe min dît êdî wekî bêjin ajala û haşa dîwanê ker û heywan û têda nemane بۆچی تو ئیشارەتê pindênayê kakî sebebe ev hizbên derekî ev rûke gund û bajêrê me wêran kir û em neşî bicê ser gund û bajê tu bûyî vê rastiyê jî bû xelkekê navbekekê bêkes ev e hindê tu ji te kekê bêkes wextê tu bêje ev e yek deqîqa kevî Eyma te gelek sohbet kirin û te gelek mecal jî me date bez deqekê min vê gavê ew videoyê min ew lifê min yê berî helbijartina hemî yê kenalê min yê YouTube'ê da û xwedê wekîle ez ne êkê jê dibem û ne min êk jê Tu bûyî dengê xwe nayîne ser tu bûyî dengê xwe nayîne ser wextê te digote walla bîle tezwînîne tu bûyî nayîne ser here nafwa videoya da here montaj ke û bixwe videoyekê jê bîne derê kenalê xwe da belav ke bêje filan rojê kîvî ev e dengê wî ye û rengê wî ye û hûd gote ew gotinê mikirîn ne ez yê peşêmanim û ne ez bê min we negotiye û ne ez şerm dikem ku min we gotiye çunkî min berevaniya ji xelkê xwe kirî berevaniya ji milletê xwe kirî û wextê min digotî ev helbijartine sextekarî tê danîne û sextekarî naê te kirin ev e heqîqeteke min ne carekî ya we gotî min 10,000 cara ya we gotî bes partî ev gotina me kire direw bi çi sîfet Partî 1 milyara dolarî bû vê helbijartinê sarif kir 1 milyara dolarî bû vê helbijartinê sarif kir bes dakopirêka dewleta Tirkî û dewleta Îranê Türk Sunniya qane bikin partî sextekariyê bikin û Îran Şîa qane bikin sextekariyê bikin tu dizanî beramberî çend birmîlet neftê û beramberî çi kiriyan berê xwe de Partî 2 sala helbijartin nekirin û paşê xistin heta dîzayna helbijartina nekirî em neêxistin direwên eger vê gavê jî havê gavê jî ez bêjim partî wallah we billah we tallah bi Xwedê û bi Qur'an milletê Kurd li 20 heyvadeha 2024 dengê xwe nedaye Partî Demokratîk Kurdistan û Yekêtîn Niştimanî Kurdistan wallah we billah we tallah ez bi serê her şeş heyalê xwe keme Partî û Yekêtî her doka sî kursîk neînayne bi heqê xwe bes ev ê dî hemiyê dizîn û dîzayna dengê xelkî kiro û dengê xelkiyê dizî ev gotina he tu zanî tu wekî çi yani tu yani ez hez nakim navê kesekê bêjim hekel yê def min heyn tu sanin wextê tu bot axivî dê bo wî
بأكاديمي أغوي دبوي بدبلوماسي أغوي دبوي بسياسة أغوي دبوي بزانست أغوي بلت قوتن التدا تشتك دي إتا بيراوي أوي أبت هاشتنين كاتا چه قوتو تا چكر حتى تخلص بي أو دوي قوتن أخد ديسا دي هر طفرة كل تراشة كده عين ياتجي وصانه هل بجارتن بورين خيانت هاتا كرن نل مبتنل ملت كرد هميه يكي مني عزيز اگر تو بری خوب ده دنابينا هيوا 10 و هيوا 11 يا اف ساله دا هل بجارتنت عراق ده نكرن ده هل بجارتنت عراق دا نس نشبر شيعات شن تزوير بكن و نشيعش بر سنات شن تزوير بكن و كردجي جبر هر دوكان شن تزوير بكن تو بری خوب ده تو بری خوب ده آخفت نامن ده بوتا و بو هوا همیا چاوا 100% راز در کوید تو بری خوب ده چارچوبه هرما کردستان دا بری خوب ده طاقت و قوت پارتیا کاده چند دنگا اینن اگر پارتیا الهرما کردستانه 20 دنگ اینان هین همین نعلتال مبکن هین همی پاشیوره بیجام کیوی تا درو کرن تا هود گوته بوچی چنکی سختکاری پا اگزار نایتا کرن وکی چاوا الدهی هیواده ها 2021 ده البجارتنت عراق دا سختکاری نهات نکرن ساکه مالپره کمیسیون هلبجارتنت عراقه بری خوب ده چارچوبه هرما کردستان دا پارتی 16 کرسی کتینای دهی هیواده هر این همیشن ساکنه مفاوضية انتخابات العراقية هرن ساكن الدهي هيفاده اول رجايا دست نشان كري بو يكيتيد بجيتن 123,000 دنگتين يعني 123,000 دنگ چارچوبه هرما كردستان دا بس پارتي پتر يتين 16 كرسي كتين يعني يا پارتي كرسي که دست نشان كت يا يكيتي رجايا دنگات دست نشان كت و هاد هل بجارتنا اتنابينا هيفاده و 11 دا اگر پارتی و یکیتی اگر پارتی آتا ها پارتی آتا اگر 18 کرسی جی اینان بجام کیوی سختکاری نهات نکرن و تو بجام والله و بالله و طلا ناینی بخدا ناینی کیوی بله ككلمات اكمين تشت مقولتي كنت شير اخني لك شوان بقدي يعني من قريت وان قلت من اونا قلت شير اخني لي بقدي فيري باشكرا آن اگه تنشی معنویت باری چه دموکراسیت و چه پرنسیپالی نه که تو بيجي اوش خلاتیت پاراستی نه معصوما بگه توی خلاتی تا بحثن دیگر کو گندما هکو کارک الگندی نبید یعنی استرک نبیدن یعنی باجان کو سیوت گندی همیل بنسوا پرزن چه پیوندی پندوانی نه کو پارتکادی ببیده اگر کرک لگرتیا فابریکا چکن کرک لگرتیا ویفک فروشن کرک لگرتیا بشگیریا جوتیاری کن کرک لگرتیا بهن بونمونه ریکت هاتنوچونه صانعی ترلب کن من بخو از بحث خود کم یعنی بحث مشوله پیه که بخوی بره برگیریش خوب کتن من تلویزیونت وان دا و تلویزی من یا گوتی قناغا شری وید مروف شری بتا گوراپانا داگیر کری نابید مروف بینیده گوراپانا خو شغل گوراپانا خو مروف لواستر لیتتن راست مروف شهر زاتره بس مروف پتر قربانیات داد و ترکاجی سیستمه که هی او سیستمه که راگرتنا بهیا و اشکراکنا کشتیت خو من تلویزیونت وان دا رخنه لگرتی و از نه پشمانم که از رخنه دل پارتی و اکتیه گرم دل گوران ویدی شاسوار ویدی گرم چونکه ارکی مروفی اوه که مروف ارکی من و کردک اوه که رخنه همی خرابی ها بگیرم پشگیری همی باشه بکن بس از چپلا و کسی لنادم دفکشی ناکن بلکه ارکی تجیبید تو اندام پارتی دموکراتی کردستانی برگیریش پارتی که و موافقت روایه بس کتو بیجی بونمونه انجام تلبجارتنا اش حجی کنا خلقیه از بجمتا همی درفتت حاضر کنا دنگ داری ات اخسینت دست خدا پریکا کارینانا ثروت و سامانت حکمت و ملتی اول صادصات بلگه از چوم کردستان ازش فروکه هاتی مخاری حتی از زبری مفهم کسک ندیتی رازی کسک من ندیتی رازی بس كيف بكاس اجت من عفو كده انا اجي درفت دمته کسک من ندید یا یه رازی نناف کسو کارت خو نخل دی
خو اوید پارتی دموکراتیک کردستان اوید رکلام بو پارتی کرد اوید سرپرشتی هلبجارتن وجود کرد یت ایکت یت پارتی یت حتی یت اپوزیسیون مکسک ندید یا بیجیتن با يعني من بواريو في سيستمي هميد بهيفي همي اصلا كاري سياسي جيك بهيفي او برنسيب اجتماعي ونتويجي بهيفي برنسيب الجواكي جي بهيفي خلكي كما براه هجا من قلت بدي بنظرة الفيري بوانا سالة 2009 من قلتي مشك خلكي والا كر بريكتوان تجي كرن دي بريكتوان جي والا كن ادي نمشك نبريك نامينيتن ادي هزا برخدان و خراگیری من نامینیتن دی بین پاریه که بسانهی بود دجمنو داگیر کرا و نوکن روشکانیه چه بیتن هر امامه گله که بسانهی بهت دا ایران اگر ام هشیاری خونه بین سپاس بلام شده که هرش دلال کاتا چه بو ما بیجی خال عزیز اگر بسیاره کاتش سیدای بکز جابید کرد سلام و ریس هسیفید که مهم باش بسلامت من براستیش از درنگ گشتم مدوید تو آماجی هندگی بابتی خب دیما کرد یعنی از بزانم کاسر یعنی از درنگ گشتم راستی بابت ما لسروی خوب پیشاندانت ما مستابون و هاتنا و بو دیگله و پارتی ریک ندایه بو چی ریک ندایه بو چی موچه و پاش کفته ما مستاد دزن مالا بارزانی و طالبانی و نادنه بابت ما لسر پیاما 15 هیوه اوه و یا سروک پکه برس او جلان ده پیامه که راگهینیتون کاده چه بجیتن هزرو بیرو بوچونت هوچنه الاف پیش بچون روش آبای کردستان گلک گرنگت امسر باغ بید وان هسته تورات چه تشتکی هیا بوما بجی وی آزادی فرما دست خوش براستیجی مدوید از عندك قلتني لسر أفي خوا بيشطن أفرو بكم راستي أجر خالع عيمت بعصا ديمقراطية تكت ومريز بها الناس أزير رخنو خير يعني أزي قلتنا خبيجم أجر خالع عيمت نكات بيجي ديمقراطية كردستان دهيا أري دو باجرت كردستان إنه يعني تا الدنيا داديتيا كو سيطرة دنا برا باجر كردستان دهيا بت تا الدنيا داديتيا كو سليمانية تو خسته حوالي ربكي حكمته ترجل تبغير تو الدنيا داتت ما مستا وصار رزيل ورسوا ببت يعني نه حقي ما مستا حقي داخل ما في خبكت يعني هي تبعثا ديمقراطية كي كا ديمقراطية كيف ده يعني كا از چه ديمقراطية نابين ما كر ديمقراطية بو از دا آزاد بم تو دا آزاد بی که كيف داد قد نخدا يعني اما آزاد بند قد نخدا كا ديمقراطية كي ده يعني از چه رابم ما مستوى عالمي ما مستوى فيري خواندني وظانيني وهر علميت كت يعني فيجا في أشهر رجلي ما مستوى بجم كود دعوة ما في خاب كت يعني أي عمل كي داري تجين هن كي داري نين يعني شوت آخر نت جانين شوت جود نت جان من رز بوهنا بس يعني شوت نوبرات دب وجارة ده أسراب بم رجل ما مستوى بجم كو بتش دعوة ما في خاب كت كو بتش دعوة نونا كي بو بكت بو يعني بين الناف مالا خدا يعني تزاني كما مستحيل ما مستوى شوية تو زانی که ما مستال بدری چه احتمال تو جت خوش تو مرتاعی وان دولت تو بخواد گری تو تو چی مریض بود تو بار کسی کن لیبلی گری که مروف دنو خود خوشت هست و آزاری بگیر تو تید گه ایان نه بلکه تو جمن یعنی از یعنی تو جمن گلک پتر تید گه از گنجا کن و گدنات بیشم بس تو پتری گلک توشم پتر تید بگه یعنی ما مستحالی ما مستح خوشه یعنی تو بیشی ديمقراطيات هي كو ديمقراطيات الكي راست دا كي نقطة دا كبوم ديمقراطيات بينا وكي خالي كيفي آماجة بكر أفا هيفا ده ويازد انتخابات برلمان العراق ينكرنه هيش تا حكمتا خو هيش تا برلمان نينا كو بچي دعا موافقة تدابكي دعا موافقة خلقي تدابكي أي كو ديمقراطيات شهر بين شايف سارو بورين كو تا دنگي خدا چي تجبو چه دنگي خدا تا دنگي خدا دو بنامو لو دنگي تا پیش بيو چو خلاص و چو يعني فيت ام فيت بياين ما دنگي خدا ما هل بجارتن كر مجبو چه هل بجارتن كر ما نجبو يوي اكي كركو جيانا في خلقي خوش ببت كو اف جيانش بن اف خلقش بن ظلم زوردانيه كو در كفت يعني كو بيوست هم تيب جهن كو بيوست هم عقل خواه بدن شولي يعني نكو بيوست جيم خوش بتو جيتا خوش بتو از وی خلقش بیر کم اگر کوم خلقی خوش بیر کرد
او من خوش بیر کرد او من يعني قومياتا خوش بیر کرد پێویستە ئێدی ئەم vê zirûbîlet bertang da nejîn pêwîst e ka kî zilmêt kit ez bêjim eva zilmêt kit pêwîst e ka kê xerabît kit ez wê xerabî bînim ber çav ez kî bila çavê min bid bila çê min bid û sebaretî rojava jî pirastî rojava eger xwedê nekirî rojava me gelek amaje pê kirî rojava nêzîke serkeftina wê nêzîke înşallah bi izna xwedê eger rojava serkeftinê bînit serkeftina her çarparçê Kurdistanê aniha rojava vegirê daye eger rojava ket em başûrê Kurdistanê jî dikeve xalê bê kes amaje pê kir yani dê başûrê Kurdistanê bide pargehekê sana hêbû dijminî ku pêwîst e tu tê bihî xalê îmat ez ne ez ê rexnê li te girim bes ji ber gotinê te ez ê rexnê li te girim yani pêwîst e mirov vê çendê bizanit ez ê her dîsa vegirim ser mamosta yani mamosta yani te dunya xwedê detiye mamostayê qedrekê hey ku serok û rêbera wan ew qedirnî nekir tu tê biyehî tu axirînê de tê biyehî yani te dîtiye mamostayî heqê heyva xwe nebid ku pê biqedînit heqê ava keribê xwe nebid nedid belkî keriba te xweş e belkî ava te xweş e bes tu halê mamostayî dibînî çawa ye çi rengî ye mamosta yê du sê şûret kit heta mamostayî xwe pirêv vedibin yani pêwîst e em di gotinê bigihin pêwîst e em aqlê xwe bidin şolî pêwîst e ez nebibim paşkoyê mesela bêjim partiyekê yani ez bibim êtîmê partiyekê pêwîst e êdî her kesekê di gotina xwe de azad bid û hest vê nebaşiyê bikit pêwîst e em demokrasiyê tê bibînin vê welatî da yani pêwîst e em axivînê xwe da yani em ji dil û yeqîn xwe biaxivin yani gotina xwe bikin ez vê dibêjim xalê kîvî eger ku min kîmosek ji axivînê xwe da kiribit ez dixwaza lêbûrînê dikim bes aya ez dîsa jî xalê îmat pirsiyarê kim yani tu behsa kî ji demokratiyetê dikî rast e demokratiyet bi wan heye bû kurê wan û bi nemalê wan heye ew seke vilê wan li Emerîka û Almanya û Brîtanya tu dibînî ka ew ti ji hal dan û tu rewşa xelkê Kurdistanê dibînî ka çaw ye pêwîst nake ez ê detirê axivînê dirêj bikim û gelek spas bûye بس خولگه دزانی که گیرش از بارناکم او ماموستال مریخ هاد بن هب برای ما کسش منی نکو برای که ما ماما که ما خالا که ما برازای که ما ماموستانه بید گمات دانی نم رزل هر تا که کسا که دیرین ماموستاج یکیشوان تا که کسانه بس ویره کاک بکس بسیارک بو جنابته کاک بکس یعنی نمونه اگر ویگاوه از بینم کاک بکس یعنی تو از حشتت کم بلام یعنی توشی وکی بیجم برانبر وی ازمونه یه رجبینه بوچی چونکو تا گوده چون ما کردستانی و سان ما زفری ما و دیوانه که مازم بی موی از باخوام گوته من بیجم گوته نده و ایشینم بس تا بحثی هم دیگر ابرو که دهان دکتر و ماموستا و گنج تازه و مدرن و پیشکفتن یل کردستان آوابی همی باراوه آست نو دولتی آست اولاتی توله دکتر بگیره المهندسیه بگیره روشنبیری روزنامه‌گری هر تشتکی تو بگیره یعنی تعوجی تتعینو نزمان نافه دیوانه و جوات دا تو چاوت بیجی والله از نشیم بیجم ده دلی هوای تشکاندن بوچی تو چه سر خالکا کو خلق بیشید اویجی بیجه بس پیروزیت کردستانی جی بیجه همال دوراتل گنده تا چند ماموستا چند یت هجی و هجی هانا آوا کردن که بکس جبه خاطر هنده کاک بکس از خواستم تو وی برسی وی بده یا دویجی کاک بکس تو زانه اشارت هجار راست خوب دنه سر خالد اوید کو لواس نمونه تا بحثه گنده خواه کرد تو بو چی نابیجه پککه آریشه بله اگر اف گندو و باجرد ما بین آوادان کرن هیرشن ترکیه و پککه سر نبن جیانا خلقه که ده بختواری هبید ده دلخوشی هبید ده آوادان کرن هبید تو بو چی ویتشتی نابیجه از ویتینو گم که یعنی این همی گواهین هیرشات کنه سر وی خالا او خالا کوهین بسیارا تا گشت قیمت 18 جارکی نکنه او یادی بسیارا نه بس خولگه که بس خولگه که کیوی بلاتتی ده که کیوی بابا هم بحث تزویر نکن وقتی تد گوت به شرف و نامیز به کرد و کردستان شاسوار حاضر کرده بو سروک کردستانه باشه تزویر
ما تزویر هلال مانه به همین به سخته کاری ها مالا بارزا بد گیره داینه تدگود یه حاضر کرده تدگود پارتی بجدار بید بجدار نبید که حاضر کرده او صحبت کادیه ما گوتی شاسوار بدیل وانه اگر تزویر نه تکرن و خوده وکیله تزویر نهاد واکرن شاسوار دا طلا خود چاوت بنا مالا بارزانی جی راکتی طالبانی جی هر تدگود کلاوه شای دانا سسره ایما ویدیو تگشت دو سه بسیاره کرن بلا که بکز برسوه داد فرمو بار بکه من هند برسویدن پیش نکد دوباره بکم رخنا من مقتتل عبدالله وجلانی پککی و حتی که شتا گوتی نجاره که دهان جاره من یادگرتی چه کسک بو من یه خطا سورنین از رخنه لید گرم اش آیناش خداونداش پارتی سیاسیش کساتیا بس وقتی رخنه جید گرم از آرمانجا دجایتی ناگرم از آرمانجا آواکنید گرم من دسه جاره که داخوش تکر مگوته ده کتابید از برسوا پسیره تبدم بس درخنال خلطیت پارتی بگیره اما آرینی و دلوانه که ادریسی بگیره نل مسعود بارزانی و نیچیروانی بگیره اما ای که بنامالا بارزان بگیره کتا کشوانه ده که هل بجده رخنه که آزادانه لی بگیره تا او کساتی آوانه که دیده چند سال اروپا جوید کت رخنه کهون بشوه که آشکنا رخنه لی بگیری توی تهی چید بجی کیوی هو گوت نزاکی هو گوت از بر بسیارم مش گوتنت خو بس بك عود مدجينات تنيو قال مالا برزانك مدجينات تناو مدجينا ونيا قال مالا برزان اوا پرورده بینی اوا جی پرورده که پرورده که بجار بنگه که هجا بنگه مروی بریار داد کد مروف چا سر دریه که تو سر دریه که وقت اندام که پارتی دموکراتی کردستان تو مجبوری تو بهی برگریش همید شتا بکی بس باشید وان بجی او ارکیته اجی مجبورم از بهم از کماسی بیارم چه کماسی جواکام بدانه از وان دست نشان بکم تو دف خوشکی از رخ نگیرم تو کسی تو وکی دلسوزیه که حزبی سحکه از دلسوزیه که از خود بینم نشتیمانی تو مروفه که اوشی تدیتی تو دو بجی از مروفه که ما شد پشت پردادا تیتا کرن و اوی کیر و بشار که اصلی دیارم از ویجی آشکرات کن سپاس از پیش ناکد جی برسویتا بدن چگو برسویتا متگوتنیت خدا گله جویدن راست دست خوش که بکست که پرنس دنگه رزو صلاف بونگو که کیوی توی باشی انشالله رزو صلاف بوکا که ایماد کرد پرور کردستانی سیگ پیلا باباغای جناب سروک خده سیگ پیلا ناوی سر بی کرد هم چاوه بی کبابو دعم پیچه که جوی خوش که این دسه نقطه که آخوان پراستی خاله کیوی من بریار دا و از چیزا نه مثلا گستا و نه آخوان بله پراستی یا بالکش بو اف موضوع خوبشاندار ما مستایا و دستوریا کلابی و کلدانی و قیس الخزعلی و اف جماعت هنه بنابا کار اینانا خوبشاندان ما مستایا نرازی بونا ما مستایا ما همی امروت هی همی ما مستانه همی فقیر و جارن همی محتاجن ام گلواین پراستی از خو گلک عاجزم بویره کو راتبت ما مستایا نه بله ام دینو که بحثی انتفاضات تشرینه که این بغداد باش گوه خود دنی وقتی انتفاضات تشرینه چه بو البغداد خلکی نرازی هات سر شارعه مديت بقناصة أفج حيلة هاد كشتن سل شارع بغداد قناصة ها قناص بدستا ويه سجن كري يه ليداي يه كشتي أري منديت إيكش قيس الخزعلي آن كلابي آن كلداني هاد اف فرميس كي تمساحة بوا باراندين آن هاتي بجديريا واخو بشندرانا كري باشا اوا بوچی دی اینا تخیوتا پاکیزا خانه دا او انداما یا ایکتیه یا خو ترشیح کربو با انتخابات او در نچو دلشاد میرانی خود کابرای که قچاقچیه یه معروفه کنه کاشول و عمل توید گل ریان کلدانی و قیس الخزعلی قچاقچیاته و تجارته دی اینه سر اف برادری دی ابی خود گل علی حما صالحی ترشیح کری
اوی تاخرنا ما مستانه خب دی مروف وقتی واد شتاد بینید مروف زادید که اوه واد وید امناهیا کردستان تی بده کرد و کرمانجی همیت گل ما مستا همیت وید ما مستا راتب خوال گرن و بجهد حقی خو بله برای عزیز اواد وید کردستان خراب کن گلی برا دا ام زانین گندلیا های ام زانین دزیا های ام زانین ندار پروریا های كي اسعد دقاوي تو بارت مبدزي حاشا يتا حاشا تو بارت مبدزي وبارت من ندايا من وحقي مبخوي از بيش متى كبارت مبدا من كحقي مبدا من از تقدر يتكم نه از این ای به سرویلی جینو که بس تو به جالب دم پیچه که اگر سینگی هوای برفره بید از با برفره بس پیچه که پوشدان باغبن بلا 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 افاتو تبيجي يعني تو ظلمك الفقير وجارات كي تو ظلمك الماموستات كي وتو غدرت كي فانغوتنت خو حالا کیوی مگوتت ام همید گل ماف ماموستان البداية دا قيمت خو گل ماف ماموستاي وقت ماموستا بيجيتن يعني تظاني مروف دوس سر دو حبلا نرقصيد اگر تو گل ماف ماموستاي كي اسعد تو دي بيجي بنمالا بارزانی طالبانی هر دوکا ماف ماموستا و فرمانبرای دزی ی خاری و عراق فرکری و دنه کان 59 معاشت لبری و ربع موچا و نیف موچا و فلان و بوان 59 معاشن همیه دزین و همیه سرداوت بنمالا بارزانی و طالبانی دا چوا ماموستا سلیمانیه 13 روژا مانگرتن بکد ها ده مرن جبرسادا ام بجینه تیگدرن ماموستا سحکنه کو 13 روژا کس بسیار الوانه کد بین و برف کردستان برف پایتختی بین آنکو برف هولیره بین ام بجین اوه تیگدرن و دست درکی چه؟ من کیوی بسیاره گشتکم بسیاتی نه ما صاروخ بسیاره گشتکم بلا از بسیاره گشتکم کرم که اره اف جماعت خوب شاندانت کن گل و حزبیت سیاسیت کردستانی اگر وی حوسه و خبسا اوت کن برو بغداد بچن وی انتفاضه سر بغداد کن ولی بغداد لیسا قیدی راوسته دو ثانیه گوی خوب دمه برای عزیز خمیره هو گرد بلا هر طفره کل تراشه که ندن که من عزیز بغداد پارت من نخارینه که عزیز بغداد موچت من نخارینه که عزیز بغداد گاز سرمه نکریه 850,000 دینار بغداد گاز 450 دینارانه بغداد برمیلا نفته آتیتا بردرو که کردا الکرکی که شنگار میسل یادیتا بردرو که دا که 10,000 گوری نجینه دن 35,000 لیل بنمالا بارزانی و طالبانی یش خوینا شهیدات تی نداره ویج بن عدمت تی ندر و دن عیال شهیدات ب 115,000 ما بغداد حق مخاریه بنمالا بارزانی و طالبانی حق مخاری باب من مسعود بارزانی و کرو برازایت خو حق مخاری برای عزیز ما چه علاقت بغداد همچین دجی بغداد چه بکید بغداد بشته باشه پرایات چیه هر سوران عمر اوه 24 ساعت قال علي حمد صالح سر تلفزيون تاخبيد رأيات چیه بری دروجه تلفزيون دا درکت گوتی بابو معاشي هيفا 12 بغدایش حکمت حریم قطع کریه صندوق خانه نشانه دا برای برس که ویدیو هاوی در بخه بس دقیقه از گوی خوب دمن ساکه ده بوتا بلگه آخفناتا درخم وصانینه چوا او معاش بوه هیوه هاتیه دان بره خوب ده گینی که سرمور یت هاتینه وزارت مالیه بس اوی کامیروانی خلطیه که خونی بسری ها کری بره کامیره نزیکی گینی که کری یا سرگینی که نویسی اوه معاش حیوات اوجی درو درکت که کیوی اوجی درو درکت تلویزیون عراقی تاریخ که من تلویزیون عراقی ما تلویزیون عراقی ایش دروت کد تلویزیون عراقی مبچاوی خودید از نه جای دروی بکم که کیوی که پرنس ناویتا نشه مسابقینم که اسعد رحا من باب من اوه هند کن هین غدرل عیال خود کن هین و پشتوانیت کن که من عزیز طيف سامي وزيرة مالية عراقية دبجيتن اي هوار من معاش هيفا 12 فرقية بو
مسرور بارزانی وجا مسرور بارزانی ندر و اونک هشامه ید بشید من ملف سال 2024 یل سر هرما کردستان گرتی او پارید محکمات دستوری پرلمان عراقی سروک وزیران بو هرما کردستان دابین کری او پاره قبات مفره کری بحث 12 تریلیون دینارات کن او پاره همیه بو مسرور بارزانی فره کری مسرور بارزانی او گوکیوی اره بوچه یک دقیقه برو یک دقیقه بوچه این بس دقیقه گوکیوی بس دقیقه خود ایمات راسته تو خود که راسته برای برز برای عزیز ید بیشن ما اف پاره بو یه هر 12 هیواییه بو بنا مالا خائینا بارزانی فره کری هم چه صفتين بالروانيش بنا مالا بارزاني دقيقة لا لا بس دقيقة تو خذ بس دقيقة كوكيفي يعني تشتكي قال لك سير وسمرة درويت دجمنو هين كان الروستي هين بيش فاسين خوان ازفيتي نوجهم اي دلي من عماد صلافوريز هزدت داخلك يم هاي رحى من عماد اش خدي بترسن نبيتا عيالتا دي تيتشيد اش خدي بترسن بغداد معاش فريد كات بغداد معاش فريد كات ابا عيالي ودي تيتشيد نبيت ودي تيتشيد والله شهيدي دي كردستان والصابي دي بشكدارة كبنا كردستاني هاي رحامن كاكيفي اگر دی وصا پریوا بنده مخاری بس دا پیام خوب جهینه يعني دا كاكي اسعد وقت تو به مایک آن کی بتا مایک تشتكي سر مفرس نكم برای برای نه بالعكس تو اگر مادام تا مجال دامن هینه به بختیات کن کرو والله من خیره نابینن مالا قلنا هاي وصا برافانيش فان خائن ابكى لا برا هي المشكله هاي انت تسيجي هواي برفرانينا هيك خد انا مروفي كاميرا تشبيجي ادي بسيارك اشتكم واس تظاني بچسين تخوم اس بسري هرشش حيالي خو سين تخوم ادبن سيبرا بنمالا بارزاني با اس بسري هرشش حيالي خو جنا شهيدي لش فروشيت كت حتى شت حيالي خو خدان كت جنا پیشمرگهی والله انا بهم هميا قال رزت من نا جنا پیشمرگهی والله وبالله وطلع 15 روزا میری ویش تواجبی 15 روزا یالش فروشیت کرد حتی تشت عیال خوب خدان کرد بن سیبرا مسرور بارزانی و مسعود بارزانی و نچیروان بارزانی و پارتی و مالا بارزا و هین چه صفتین باشه ما هین حش خونا کن هین حش عیال خوشی نکن هین تیم برفانی با خائن و وان دستور تاریخ ملت کرد کن اول به اخلاقن از برفانیش ولات خود کن حكاكي اسعد هود بيت مطار نمينن هود بيت عرب بينا ناف كردستاني في ثقافة بطال كم براي عزيز والله عزيزة وراسية تاغفن الدجن ود بيت عرب بين راسية تاغفين ندنا ناف ماشا مامو وكي نظانم باغفن سروالا يكا قلنا مامو مدفت عربين چاوا چا آخفتنن ما يا عزيز هو ثقافتك انتشار كري سرفي خلقي كو هما كردستان جهنم سر دنيايا هكا من نبيت هكا من معاش نبيت صدنا على الباب مامو تخوا خيره بحث شت كان بابا يعني في قاف همي عقلياتاته ام ده اين هما وكي توعي مادي بيجين بيجي سروك بارزاني هما هكا بارزاني نبيتن وكي فان ابولجيت سرق بيجن هكر فلسفه وجلاني نبي شرق الاوسط ريفاناتشي تو اف تكنولوجيا همي دراوسيت عيب ناكن يعني بروسيجة افشي شرمه يعني اف بنا مالا هندا خائن هندا في ملتي رزيل ورسوات كان هندا في ملتي بقيمت كان هم بين بشتافاني اللي كان قلنا كردستان كم از بشتوانيات چمرو مامو كردستان شرف و نامیس نمان بلسي برا مسعودي كرتي شرف هاي و نامیس هاي و يا خورا جركيا و كردستان هاي ناهية كردستان يا روش بروجيا بيش تبيت الدنيا همية هود في تقدم دلم خدي وكيلة كردستان خربع فيه ريفت بن خدي وكيلة خربع فيه وقت الصدام يريفت بن خدي وكيلة وأزيك كوان اليوم دولات فاشي حسابوات كان فاشي محاسبوات كان أمن دولة برا بشكل خوي من كان بس دجات يا ولاتي خوب كان برايت عزيز اسعد قوي خوب دمن هكر من كيبي
خودی بدری دروجه $1000 بس بو خشتا خو برای خو پرینکنی لمعلوماتك ما مستانه ها والله اسعد بس دقيقة راسي از بتابع قلت نجي كم هكر عيال منه برسي بيت هكر عيال منه برسي بيت از ده دولت کما قندرک کما پی کره خو نه یک کسی دی اگر عیال منه برسی بید 100 نعلتا دل دیکو بابت دولت کم و بابت سروکی و دولت کم هکه عیال منه رزیل بید منان نبید بخوم اش و علما بمرم بپیچه نبید درمانکی بو نساخ خوب کرم 100 نعلت لوی دولت بن او بن مالا خائن بارزانی بو من آوات که تو دامزرینید چه خیانت کریه چه خیانت کریه مالا بارزان کم مبیشن مالا بارزان کردستان کرا کردستان مالا بارزان الدنیای از بدی سری چاوی کردان ناسین مالا بارزان یا بو کردا کری که کری باب من که بکس ام بین دفته اما شلو مکر نکر سر بابا تشتگی بیشم همه نیل از پیام خوب گینیم همه تک ده همه عدتی همه دیگه شلو بین دایل پیام گین وکی عماد بابا جناب سروکی توی هاتی ابرو بویا بلبل سروکی بابو هر ایک شما رادیو اکا خاری بابو کیوی خوده از تیمه دفترش بر صحبت تایید خوش اش بر ساتورت کولانا اش بر دست بلینکا به صحبت خوش کم ده تلفونه که نه یا سر لایف من بو برجواندی خو مدحت بنامالا خواهینا بارزادی نه خودی وکیله بابو دست داشتگی بشم والله و تلا بالله ام دنو که بجنک وقت بکسی قبلك وايك بكاس نكب تشيت الدف ابوتشيكي بلا بويريت نقدا ابوي بكت هاجر نرى بوي كيرا وتمنجا بجواني بوتشي باسي ولا بارزان كان براي عزيز اما باسي خوب كان وباسي سر كردو خوب كان اويد هين اويدي بيت بن يعني شانازي بيت بن براي عزيز نوفيكي سلمان خالد يا كويتي بو فقيري شو سر وصل سر تيك توك او سر او باسي امير كويت كر اتفاق دولي كر كويت قال العراق دافين بروبي تسليم كان تشوفون نقدا امير كويت بله که بکس کرم که بکس من برادريتا قلت يا اسعد نظام تشاس سلاوريز بو همي ولد كده وشني هاتين بروستي سلاوريز بو تجي كاي بكس من بخو يعني من دجاتيا كسي ناكريا دجاتيا حريمنا كان دجاتيا ولات خنا كان موجودة ولات من بيروزا هر بوستا که آخا کردستان یا دیرین نه بس اوانو که آشکرا کردن و یعنی از همه جهان ناگهرم بس بومن چه سروک و چه ریبر و چه پارتی سیاسی پیروسترینش آخو ولات من خو تا بوتی رخنیل و جلانیان پکیکه بگیرم والله من نجاره که دهان جارا چه دیگه از ویژوری دابن و تلویزیون اتوان دام رخنیل گرتین و از رخنیل گیرم و هر کسک و هر هیزک و سیاسی وقتی کار خباتت کردن بو هندت کردن کو خدمت بکرد وقتی خدمت بکردن که ماسید خدمت دار چید بن ارک مروویه که مروف رخنیل وان که ماسیه بگیری دا خوب باشتر لی بکن و چجارا از نش هزک و سیاسی و نش کسایتی که سیاسی از قیماتید بینم که ام رخنیل لی بگیرین از کاره که باش بینم آوا کاریه تو رخنیل هزو و مروفین سیاسیت ولات خوب بگیری هیچ مروه که البارزان بونمونه نوه که جاسم بیت البارزان جی آزاد بیت البارزان چجارا رخنی لنا گرم چکوی المالا خود جوتیار یا خود کرکار یا خود کرد بس اگر بو برپرس پارتکا سیاسی بو برپرس اکل حکمت هرمه ارکمنه از رخنی لبیرم و جال چل ایکتی بیت پارتی بیت پککه بیت کی بیتن هر مروه که کار و جیانا خوب بکتن و که کسی که سویل ناو جوا که دا ارکمنی ناس رخنه لی بگیرم ارکمنی از پشتوانی لی بکم مافتوی پشتوانی مافتوی بکم که ماسیه کبیت هاری کاری بکم اکم پیچ بیتن از روشن بیرتر لی بکم جواک خو آوا کم او کسی نوینالتی و ولاتید کتش پولیسه که حتی سروکه که ارکمنی از رخنه لی بگیرم دو چوک سازید نافده بیتا کرن و چجا راجی که چو ولات نگه نقونه آقا هر پیشکرتی که رخنه لی نهتا گرتن از الانجمن باجروانی بوم الترون های نرویجی 2007-2011 که نرویج ولاتا که گله که پیش کفتیه بس مرخنل پارتیت خود گرتن ولات خود گرتن چما پیشاندانا روزنامه دا متشتت نویسین کمبونا دا مرخنل گرتن چکبوچ چکه گرخنه نبن و
ولات پیش ناکردن اوا هندک هوال کارو خبات سرد کن آن او پارتیتوان سیاسی واسه پرورده کرین کو بجنه همی تشتی ماشالله او دف خوشکیه او ملاقیه او چی تتقونا و هنده در بس قوسك اخلاته همي راسته كي بكاس بس قوسك بدا بليز احمد بس قوسك اس في اخلاته همية قلت ما تشتكي صحية كم نقد هبيت يا هر حكمتك واز قلت ما صدا صد بيتشتي بل ناتش بيت جهه نقدي اسراب مشمت قال دجمني راوسنم دجي ولا تخو بس ما بري عزيز كي هجا تنهي لا سقطنا في خلاص كان یا هر کسی که نوێنەرەتی یا دەوڵەتی و دەسەڵاتداری بکات هەر جهەیەکی جیهانێ دەبێتن تڕەخنێ لێ بگیری ئەو کەسێ دادگەهێ شولکەتن و دادپەروەر نەبیت بێت تڕەخنێ لێ بگیری ئەو کەسێ مامۆستا بیت سیستەمێ پەروەردێدا سیستەمێکی خەلەت پڕێ ببەتن وانە بێژیە خۆ خەلەت بێژیتن دەبێت تڕەخنێ لێ بگیری ئەو مامۆستای مزگەفتێ حتا دماهیکێ هەر کەسێکێ پازاکی پڕێ ببەتن يعني انه كايك بينج بزنا بريبتن هكا هرو بزنا كوي برزا بو اگه نبو هكا هرو گرگه کات بزنا كوي بر او خوبیدن کرد و چو بزنت خلقیدی پاراستن ویگو بیت دویجید شوانه که خرابی کردت مای شهیدت بن امید ویجین هات نکشتن گندت مای تینا سلطان امید لی بیدنگین لأوتیلا که هندک الترکی سشن امید چین تازیا بوده اینو سر خوشیالت کن ولاتمه تهتش ناف برن گلمه تهتش ناف برن پزارا یتهنا کشتن ست تشرین تلویزیونک به حسنا کتن پارتکا سیاسی هلوستکی ورنا گریتن گنده منو یتو یدی یتهتا طب باران کرن روژه که پارتکا سیاسی یعنی که عمادت بجید هر رخنه لوان بگره بوچی لوان چیانه اره تو کنگی پارتکا سیاسی کنگی تلویزیونت رخنه لوید گیرن اوی ولاتمه داگیر کری اوی ما فنگلمه همی پیشل کرین کنگی تدید روزه که یکیشون هالوستک ورگدید وان سعود سالا دا کو امشانازی ببین جبر هنده که هجا هر تشتکی تو بکی که بیت وی بازنه دا کو خدمت داگیر که رو دجمنو بکن از دجوه ما هر تشتکی که تو دجی ولات خو بشی از دجوه ما ولات پیروزه گل پیروزه پارتی سیاسی آمرازه کن بو خباته هذا رخنه خو گرم پاشی دل که عماد گرم و پاشی دل وان پارتی سیاسی گرم ای ولات ما پریوت بن وقتی گل وقتی داخواز موافقت خو کرد صبح بونمونه ادهم بارزانی داخواز موافقت خو کرد بلکه روزه که شو ادهم بارزانی بر پرسک بیت به پارتی دا مرخنه لگرته بن چونکه چونکه بشک بوشوی سیستمی او سیستمی کو دیجی موافقت خلکی راستای وقتی که ادهم بارزانی رخنه خو کرد و چود هلوسته که دی ورگرد صبحی بهتا گرتن از مجبورم برگیری جبکن سید اکرم هاتا گرتن پارتی بو ما برگیری جگر باور بکره که 9 ساعت اساتن برز خو پیشاندان بکن بو پیشگیری وی صبحی که عمادتشی به گرتن ده پیشگیری التکن هکت سرا تشتکی پیروز به گرتن از بجمتا او تشتکو ازد بجم از نظام که بخویل ویده برگیریش خوب کتن بس تشتی ازد بجم جواکا که ساخلم جواکا که سیویل کسایتیا که پیس داد پروریه که ناف جواکا مدا چه بید چه فرقی نبید ما بین نشیروانی و مسعودی و مسروری و کره جوتیاره که کره کیوی و کره تا و کره من افتشته نبیدم نانی کره من روژه که بسیارکش میکر بودم با اوه از بوم 18 بوم 19 سال 18 سال بحثی کردستان بومد که اوه 18 بوم حتی نو که ایکه هی ناوی مسعود بارزانی اثرو که پارتی که ناوی پارتی دیموکراتی کردستان چه چی بید حتی بلکه از مازم بوم هشت او سرو که چه بید با چه پارتی دیموکراتی کردستانه جا که هجا ایدی اف عقلیت ما یا بره ام نشین خلک دیف خدا راضی کن ایدی کسی نیت هاتین جواکانیا پیدا بوی خلکی که دیویتن اوجی ببنه چنت نا پرلمان دا ببنه سروک ببنه نزاچه خودی که ایمات 500 سال دی ایکش تو بنا مالتا نابیت سروکی هر مهندی پارتی دیموکراتی کردستان هبیتن نابیت سروکی پارتی جی بو چی که سیستمه که یه قالب داه برای من سیستمه که نگوره اول در سه موجود در کتابت از برسوا پسیرت دادم کرم کرخنی لامال یکیش بنا ماله بگیره تو نشید نویری تا او جرأت نینه وصلنا هات یه پرورده کردن بس از بجمت ترخنه دوید کی بی دلی گیرن اش خودش پیغمبره اش حزبا جدش کماسیتان رخنه لی گیرن بس آرمانجا آوا کرنه بس تو نشید آرمانجا آوا کرنه جی رخنه لی بگیری گلک سپاس
دست خوش که من در فضل بو که دلی بس که بیکس حتی ویگو وستی نگشتم کد دجاتی و چای او تشتی هند یک دقیقه که چه یک دقیقه برا یک دقیقه کد دجاتی و چای که دجاتی دی بوم بیجه هین تشتی که پیروز نبینن او دی بیجه ام دجاتی رو که کبوم بحث دجاتی که بهنه که بیجه هک دشمن دیو سر راستن کلم که بلا بمینید که دلیر کرم که دلیر شب باش سلاورش شب باش سلاواتی دست پیکی از بحث نمونه کی کم و پاشی من بسیاره بحی بله حال کیوی و هر واسه ما مستابی کزی اگر نقاش سروی تشتی بتکیریم بله بس از بحث نمونه کی کم ما مستوى که هاي نكمان وهي أحمد حسين بكرة 5 زوروكيتين دو كوتشو سيكر 16 سالا وی مصرف یا 20 زوروكيت خو كري ميوزان كويا خلاص كري ما مستوى که خانه نشینه و چند تایی وی موچه خونه مرگیتیه و زوروكين جي او سيكورين وي اكل مطعمه و اكل ماركتك و كري كاريه كان كتين ويجي المالا خود اگر اوه بهدن دا خوزا مافي خوب بكت صباحي رایان کلدانی گوتیوی حقیقی گوتیوی شیعه گوتیه اوه بهندی هاتیه اوه دیکرن آرسته کرن قواره هرم نهلید او قواره عراق دستور خود احتراف بکری اوه دروه که او پروپاگنده که تیتا کرن بیجن قواره هرم نهلید نخیر قواره هرم پیدوی دستور عراق بیت هموار کرن دستور کنی بیت نویسین شنی بریار لسر چاره نویسی قواره هرم بزن يعني شك في تشديداني نه كلا نسياسي نشدن في تشديدي كده هذا إيك بسيالو دوی راست داخازن ما مستوى روابون ليرك نهاتدان هولير بكنش بروان بروباغندا تينا بحث كري بس كوي كيوي كوي بيكس بسيال فيري أفيا اگه راست او 840,000 دنگت بارتينا حقيقينا واف خلقه پشتگیری وانات کتن بوجيش چل ما مستوى ترسيدن كل هولير خبشان داره بكن و عراق و دولت اقلیمی همین زانه بچن هی و موچوانا نده یعنی نتشتکی وشاتیه نگن دالیا کثریه یانجی نتشتکه کو جهان نزانید نوشنی کده بود جهان دنه دیار کن کافشناتی کنه و جرات اف ما مستایتاتین ورا بغدا موچه مبدنا ورا بغدا بوچی تو و حکومت آمد گلی کن لابد لانه دی بسیارا من اره اپوزیسیون کو روله و آرستکرنا خلقیه همه جهان اپوزیسیون تضحیه عادیدی چه جهان چه ولاتا نبویا اپوزیسیون بهتن رینی تخار بس کامیرا و بیتن بچیدن خوبشاندان ساور کرد اپوزیسیون دویتن خلکی آرسته کرد کم کرد خوبشاندان سویلانه و تشتی باش بیده کرن یعنی شلای اپوزیسیونی و ایک ارکیت وی اوه هینا بینن اپوزیسیون جی وکو پارتیان وکو حکومت هرمی وکو ویده سالاته تو مدباره و نیوکا بنکی ها گرتی یعنی نچوی رخیده سالاته و نچوی رخیوی خلکی یان فان ما مستای یان جهاری کار نبوی اکو شورش اکا ام بیجن سویل یا یعنی یا جوان بیتا کرن بو ورگرتنا مافن وی خلکی هم ما مستا بیتن یان هر کرده که دیه هرمه بله ملکه که بکس کرم که بله یا ایک سبارت هرما کردستانه ایک هرما کردستانه بر همه گرانکاریت شهر خلیج وقتی که صدام شد کویت دو پشتی هنگی کردا سرهلدان کری و او کراو چه بوی پشتی وقتی کراو چه بوی او کراو میلیونی چه بوی بریاره کش نتوید ایگرتی در کت جماره 688 اب بریاره فرانسا پیشکش کرد و دنگ اینا بزورینه دنگ اینا و هرما کردستان بریاره که نیف دولتی ها چی بوی و بریاره که نیف دولتی نتوید گرتی داشت بر هنده نوه تحلوشاندن بریاره شخصا یا کلدانی و نزاکه او تشتکی به معنای یادیش دستور عراق جدا و کتا گوتی که هجا یا هاتیا پسند کرن و که هرمک و حتی که ایکتیا که ارزومندانه یا تیده هاتیا بحث کرن یعنی کرد شیمپ ارزومندانه گل عراق بجین آنجی گل جدا ببن اگر روشا جغرافیا جیوپولیتیکی و یا سیاسی دست بدتم شرطی که کرد گل حکمت دانستاندنه بکن گل حکمت آوغدا که شوه که رفراندوم بکن الگور دستور عراق
وكرد بريارا خو بدن حتى وي آستيجي كاي جبر هندي هرما كردستان نوهتا هرفاندن بريارا كواسبسانا هي پشتی هنگی هرما کردستان دیفاکتوه که جبور جغرافیا و جیوپولیتیکا دوره و هزین کردیجی پیشمرگه وکی چاما گود گریلا و شروان تشتکن که پیوستیه که جیهانیه روشالات نوراستن جبر هنده او جیک او هزدهنه پاراستن یادی جی که اوی برادری گوتی که ایماد و برادری جی که سعد الله باید بجمناوی هرد بجن هین يعني حتى نو که کیوی هلوستت وی جدانه شوانه تیتن شوه کارو خباتوی شوه شوک درست کرنه شوه بلند کنون نظم کرنه شوه رخنه کت گیرید متحقی کت کت شوه رخنه پکه کت گیرید روژه کدی برنامه کی سر پکه که وقت کتن شوه یعنی او شوه کارو خباتوی شوه که میدیاییه تشه رخنه وی بگیرید تو بجید تو بجی هین توی منو که کیوی و هنیات که ایک اوی درازی دا نه از شما که کیوی کارو خبات بکنم نه که کیوی شد و که من کارو خبات بکنم چکو رول ما جوا کدا رول که هندک چام نزیکی اکن هندک چام دیری اکن از تو که عماد و که دی که اسماعیل سعد الله الرول که هبش می هی اسعد ما کردستان هی موالات هی امروین بیت ولات خوب پارزین بیت اگبونا کردا پارزین بیت کردان نزیکی اگ بکن بیت حوال بدن کو نتوی کردو و خلک کردستانه همین نتوی و شوی که گشتی بشین مافت خوار بگیرن بس عینی وقتی جداد بیت ام پشگیرت وی بینه بیت آخازا مافت خود کتن برانبری وی اوی مافت وید خودن ام نابجین ام دجی از خنا بجیم چجا من نگوتی از دجی فلان دجی دا صلات یا دجی فلان بس بجیم از دجی وان کارت خرابم الدفوان و الپشتوان از اینی گوتنت بجم اتنویسین ادوت کریارت خوشی دستوی تشید کن و هکر تا گمان هبیتن کیش بر پرسی پکی که تدویتن اوی برادری گوت که بخش شد رخن الوان بگرید تا کیش کدویت تا کیش تلویزیون وان دویتن و من دیدار گلیل آماده بکن تشتی کو او که ماسیت ازت بینم از الویرد بیشم از الویرجید بیشم هیچ گمانک خودی نبیدن کاک بکس هیچ گمانک نبید تشی دیدارت می ببینی از حش پیوتت کم و از دوچه جرای هاتی ما لایف حال کیویش برته براستی چون وی تیدا از بیشم بری هنگی گود چون ده کاک بکسی میوان کرد براستی بشوی ننوستم از هاتم مگوی خود ده هوا که چه صحبتت کرد اوجی طبعا حال کیوی گوتمه او ایکیاد دوی جی باوری آتا بید نو که ثقافت که او ساعت ناف ما کرده دا چه بوی نو که هر نو که تو ما بس آخف نکی بیجیه آپولچی آل پکه گیده بشنده تو میتا تر کن نقده کلیتی تو نشی بیجی بابو كيكي سعد الله كيكي سعد الله بري شانت روجاكا بريكو وقتكو أولي بريكو أحمد شرع بيتن أزقل كيفي بجربهم بشتي أحمد شرع جهاتي أز بجربهم من قلتي دي مظلوم عبدي نشيربان بارزاني بينيتن من قلتي دي مظلوم عبدي أوي دي مسعود بارزاني بينيتن من قلتي دي مظلوم عبدي تشيتا دمشقي من قلتي تركو كرد الجل كرنشينا خاري هاكان فيدان الجل كردارنشي خاري اما حوال هبون خود سرپکی که حساب کن گوته من تو خواهینی تو انا کسیت نزاچی اول بومن گلک شکل نرمال اما مگلوان تشتا ببید بوچی چون که پارتت مید سیاسی اما ساید همی خلکی ما ساید پرورده کری نوتو 5 ساده هزا خوب بود دجی اکوده بکارتینن چون دجی من هم کارگری خواه نفمدو کری 5 ساده بو ولاته خوب نوتو 5 ساده بو دجی اکودو بجار هزا مایوت کیده دا هزا مایوتن دیده زانست دروناسیت بجیتن عقل مروی یه مهمیا 5 سال شول کردن هکرم پیچ تمرین آب کن بخینید کوینت خلوت دا چین یوگا بکن چین خو پرورده کن دی پیچ 5 سال زیرر بیدی تا 6 و 7 و 8 مروت گل شهر زاونه وت 5 زیرر دنا شول بجات ناف جوا کما کردی دا هم نوتو 5 سال بود داگیر کراب کار نینین هم بودجی اکودب کارتینین تمام ام 5 ساده بو داگیر کراب هم زیده کنن یه عمادی و سروک عمادی 4 ساده شد کرد نو که بس یک رستم نامه ده خلاص باور بکه یعنی هندیکو ما هزوشیان هبن که عمادت زانیتن شد بیتن اول نرویج زانن مبصالا كوبو و او بارت اوت بجيت او ايكتيا اوت بجيت او وزيدت بحكمته
کوم کار خباتی که بو بچیکه که حتی سرو که حکمت و حتی بو من همی وکی کرد بو من پروژه که خدمتنا کسی که شوانا بو من نه استرک العسمانه نه گوره همی پروژه که خدمتنا دویت ازو تو او کابینت خدمتا وی جوا کدا صد تشتک سالا من دست داگیر کرا و مفهمه هاتی خارن زمان ما کلتور ما همی اجتماعیش دست شوی او مروی دلسوز بید باور بکن دست پادکاوان گرید ده پستایوان گرید بیشتی خلاتی بس خود چکن هکه دهم همی چین سپاس کاک بکس آخرته سرسران و سرچاوا گلک راسته ها من دوی اسویب گهینم نو که اسرابم بحثی دست کفتکا هریما کردستان بکن دی بیجن تو ملاقی دی بیجن تو تجی گندلی دی بیجن تو بابو دی کار راوستن اس نه چه پارتی ما و نه چه حزبم اس یه بحثی دست کفتید هریما کردستان بکن بنسبت قواره هریما کردستانه گوتی وید پرلمان بریاره سردد برای عزیز پرلمان چه حال چه محکمه فیدرالی ایک بریار ده هره ماتش بن بد و محکمه فیدرالی وقتی بریاره گدد او بریار نهایی کس نشد معارضه بریاره ویب کن دجا هره ما کردستانه محافظه سرب کن دجاتیا هره من نکن براید عزیز اوید دجاتیا هره مید کن دگل دجمنی تین دجاتیا هره ما کردستانت کن وی وضعی پراوستین الخوب زفرن طبعا كيفي صبايت بلا اسعدنا بي كي اسعد بس النمونه كي نبرهجا چیروکه کاراستی انا بجمت کیا دا نبجنا به بحث کسات کردن کر تلفن دیگه خود کردن باب کسی شهیده باشن تلفن دیگه خود کردن دای امشش براینه تدویتن چند بوده بن چند بو کردستانه دای گری و گوتی سه بو کردستانه سه بو من او کسی در وی ولاتی پاره خو گوته برایت خو او پاره چکی او پاره فیشکا شوله خو بهلن هر نشری حتی شر کلاس بوی وگی خو بخش پشدار بون و وقتی شر کلاس بوی زفرینه و خو نگوته ایکی جی دیناره که بدمه و چجاره جی او کس خب بشک نابینن شندش کل گلوی اوی کو فینا خلکیت میجیتن بناوه شوراشه خوب خلک کو کریوی ولاتی زانیتن و بلکه بشه و روجی رخنالت گرید بس وقتی ولات که تا تنگاویه خین و حس یا تویم رو بیده خودم بیرو باور نه اوی تونگا خودت شولی بو معاشکی اجیل گل هنده ما ولات پیروزه جبر هنده روش آوا خورا گرد جیان همین نشاشنا ببتن هزا دوی ناتو نشد نببت چکو بیرو بار خباتت کن مروف پشمرگه هینا پارتی دموکراتی کردستان دا بویا اپ آر پی چی اشاره کردی بلیت خلاص بین کلاشنکوف اشاره کردی خلاص بین دمایی که حربه چوی سایقه دبابه کشتی از خلاص بله از خلاص بجا افنمون کرم که سر گوتناتا بسیاره کشتب کم بله کرم که هکر امریکا پشتوانیا روش آوانه با بریتانیا پشتوانیا روش آوانه با دافع خوراگیریشن خل بر به هزار تروره گیرن دویره داد تشتکی هی بیرو باور یعنی وقتی اشتا شری اولی وقتی شری دست بگیری بسیارش ماتا کنه از وقتی بجم جیم مبالگت هنید سربان آخفتنا گوتی اف مروه ید بو مرنه هاتین ده کیشت خوراگیریه کد کی دشت برگیریه کد من گوتی اکمین هسکوب شیطن ده پککشن بو چی چکه پککه بو ایدولوژیت که حتی مرنت کن ایدولوژی نه بس دکه بس سوا خودم بابو چی 30 میلیون کرده باکور پککه پی ایدئولوژیت شری نکرد اوجی برسوای جی پای اجار او شرق و کردا کردی روشاوای کردستانی برابر داعش و نوکجید کم زیادتر گریدای بیرو باوریه مثلا کردت کیل دا لواز بونه چل باشوری چل روش آوا باشوری و روش آوا هزت اسمانی کاریگری کام مازن کرد امزانین باشوری کردستان گلک جرا فروکا اوی دید داعش پیش کرن شکا پشمرگت چو سر کلکت وان عین روش آواجی هز اسمانی کاریگری که گلک مازن پشتوانی که گلک مازن کرد
او داعش اوید هاتين داعش چكي اوید يچكي رجم عراقي يعني حكمة عراقي اش مثل اينابو وچكي رجم سوري جي شرق ورا هميا اينابو او چكي اينو برانبري كردا گلك شنده مستر بو كتب تفنگي برگريه بكي ده بابا هبون راجمه هبون جبلي مثلا خوكو جيجيك يعني تشتكي گلك هزكا نه هزكا ياري بو هزك بو كو هف پیماني همي حتى كوشيان هزش ناو ببن بو کردا مثلا کردا الباکور کردستان جی که کیوی کردا اگه تو بشه پروسه برید 2013 که کردا و پکه چند الباکور کردستان شرط کریه و چا 2013 حتی 2015 که چا ترکیه پشتی پروسه آشتیه تک دای چا اون باجرت ما همی گرتن و که چا ترکیه یعنی ویدیو تن که چا سری گره همال باجر دا و که چند گنج کر شهید بون و که چند خلد بو پکی که دست بکری که شریب کتن بری که گریلا گهنن و باجر را اف پروسه یعنی منه بتون اف کیراتی ها بابت جکده بابت تگهرین وقتی که اوجلان هاتیا گرتن و پروسه آشتی دست بکری او حسید پکی که چونه قندیلی و چونه باشور کرسانه پر کفتنک برنا برای امریکا ترکیه پکی که ایکتیه پارتی اما اصلا که عیمات او که کیراتی ها بابت بزانن پارتی هاری کاریا کری همی بسیارایش ابراهیم خلیل بدین وان چیا همی وان شازانین یعنی اوید برفت چیتا کیراتی سیاسته اوان یعنی او شیوه بر خدا نوید نو باجه را دا کلی شیوه که گله که عجیب بود بس قربانیه که منظم بود چکو بچش کچکو ترکیه یعنی او هزا ترکیه برانبری کرداب کار اینای هزا که گله که دجمن کارا نبود و فرق جدایی ند که ما بین خلکی شرکر و این نه شرکر ویره دامد بیتن از دماهی آختنا خود سروی بابتی اواکو کرد نوکجیک الباشور کردستانه همی اولوازی ناف پشمرگی دا هینو 2000 و مثلا معاش و مثلا چکی و مثلا حزبایتی ناف پشمرگی ده های اگر پشمرگل باشور کردستان پیشگیری هزین دولتی نبا و اگر شروانجی روش آوای کردستان پیشگیری هزین دولتی نبا قربانی کرده دا پنشه جارا زده تر بیتن و از بار کم جی کدا کرشکستن اینند گلک جادا نه بس بیرو باور کرد پاراستی نه هزین دولتی جی بود چکه بر راستیه که حتی نکری ولی هاتی که دولت دوره نشن خراگرن اگر هزین دولتی نبن چون جهان همیا کتیت ایک اویدی دا ایک باز ندا لایه که هی شرکره لایه که هی برگیری کره لایه که هی آزادی دوید لایه که هی کشتن و طارید دویدن سپاس بس دقیقه یکا که ویده بسی که بکس پسیاره کدی چوالات هنه ریگریل هیرشی ترکا بکد بو سر پککیل دورت ما یانجی پارتی دموکراتی کردستان جناب سروک بارزانی شد بریاره که بده تو ایدی اف جشه نمینی تو و وکی بجن همه پککشی ویره درکوید یا ایکه او هزت پککه ویت هاتین عقلیت واندا یا پککه دا کردستان ایکه آخا کردستان همی ایکه طالبا کوری کردستان شرق کرد نکت الباشوری شرق کی ترکیه داگه کرده الصينية والروسيا ونظل كيلي وكيلي هر عدد كده كرت لبن أو خد جهنة عقليتها ما دام خلكي باشوري كردستان هنا نزيكي 8 سالا مشارع كري ما قندت خوبخينة يت آزاد كرين أو قندت منو كجبروي شريت كتين أدبن طقاس يكا مازن دو قلق قندت هاتينا چول كرن ترك هزك يا هاتي بارتي ديمقراطي كردستان و پکک بفت نویتن او هزا هاتي يا شرع كردات كتن یا گلک جارا خلکی شهیدت کردن او خلک هندک شوانا اندامت هک اندامت پارتی دموکراتی کردستان جنبن مروت وانن دور که کو بودا سالاداری یا پارتی زرار که مازن چکون نیوه که چیا یا دور چیاییت بندسته ترکا و یدجی که بندسته پککه و هم بو خلکی هم جیبو پارتی دموکراتی کردستان زرار که مازن که او شر بردوام بن و از بخو از الوان چیا جیایم از اتزانم اگر خلکی مال دوره هاریکاریا پکیکه نکتن اگر پارتی دموکراتی کردستان شیوه که راست خود جهتیا پکیکه بکتن پکیکه نشد پیش شیوه برانبری ترکیه شریف کتن من گله جاره گوتی اویدیت خدا یعنی هم تلویزیونه ده هم لایف دا منو گوتی یعنی پارتی او چکه بو پکیکه چیتن نش اسمانات چیتن او خورنا بو پکیکه چی نش اسمانات چیتن
وهكا بارتي ديمقراطي كردستان حسكتن شيتن وان سقط حكتن از بارد كم وكي كردك وكي كردستانيك کو پارتی دموکراتی کردستان گلک جارا مجبوری هنده هلوستا بویا بس بشوی که نهینی از باد کم مثلا درمان و بریندارا مثلا خارنه مثلا چکی یعنی گلک بابت دا او پکه که هاری کاری کدیو کلیت نهینی دا روش آبای کردستان دا از بار کم اگر یعنی گلک جارا حوالا بودی سه مال که یا گرتی او نظانم چوچه از اتزانم کو پترولا روش آباد باشوری را تفروتن از وانتش همی از اتزانم بس مثلا کو مسعود بارزانی بو نمونه هلوسته که ورگریتن برابری ترکیه از بارما کو او در انجام رفراندوم یوالی کری کو هم رول مسعود بارزانی و که اتناف کردستان دو در وی ولاتی دا رولوی اکشوانا ترکیه رولوی کم کری او اخزنت اردوغانی و سردر یا اردوغانی گل هرما کردستان کری پارتی دموکراتی کردستان اگر هلوستی بتنه ورگریتن برابری ترکیه از بارما ده ضرر کامازن دتن بس اگر ناف پارلمان کردستان دا پیشگیری و پارتی سیاسی پیک و حلوسته که هرما کردستان برام بر ترکیه به اعتبار گرفتن و تحمل حصار کن فشار که عبوری چند روزی بکن ده دولت پشتوانی کردا کن بس اگر پارتی دموکراتی کردستان خو بدن کتن و بدنگی هل بجریتن و رخنت خو همی آراسته پکیکی بکتن ده همی دما پکیک در کفیت یا خلط یعنی امد بینین چجورا من ندید ابون من سروک هرمیان سروک پارتکا کردستانی تبجی پارتی دموکراتی کردستان بیشن امرخ نکات تندل پکیکت گرین بلا گندید مچول کن ولات ما تقدم از چوچو ام هر وصارخ نکات تندل جیش ترکی گرین جیش کدا گیر کرده بلا در کویتن شوله اون ویلیچیا ویتشینا بیشن همید ما لای کردی بتنه تمام بارد کن حتی مروفیت کرد ابتین ابت ناف اندام پارتی دموکراتی کردستان دا گلک جارو پکیک بتنه تمام بارد کنش بیش کن کو ترکیه جیک دا گیر کرده ترکیه شرمت که ترکیه گندید ما پیش کتن از الجلوه ما تو بیشی اف گور رپان شری نبیشه جی پکیکش ویده هرم نگور رپانه ویا چون پکیک پارتکا کردستانیه کل همی پارچت کردستانت بینیتن بس بیشه شر خوی چکداری به انقره شر خوی چکداری به استانبوله شر خوی چکداری به ازمیره خونه به دیار بکرشی چون هر گاو مروف شری الگور رپانه خدا بکتن مروف گل قربانیت دتن مروف حالاتکو کاول کتن هر گاو مروف شری که شری به ناف دل دشمنی دا دل داگیر کریده از الجلوه ما ارخنل هر دو کا بگیرم از گلوینین بجم پکیک بونمونه از بجم پکیک او ناو خراب ناو اون بینم و از بحث اردوغانی و فاشستی اردوغانی نکن فاشستی کمال اتاتورکی نکن و همین حکمت ترکیه نکن از گلوه ما از داگیرکر ببینم فاشست ببینم بس از رخنل برای خوی کرجی بگیرم شیوه کار خباتوی شیوه چکداریاوی بلکه مبخو از مروفک بم که من اکادمی سربازی خواندید کردستان یکی بسیار کرد بگو تشاهده ها بو آنه مبارف شرعی ها بو بس از گهشتی ما قناعته که کو چندین سال پیش بو کرد خباتا چکداری را گرن چون کرد نشن خباتا چکداری به جهانا هنده پیش کفتی دا سرکفتن نظم دست ببینن بس چکی بویا بتنه ریک کمرو برگیریش خوب کردن چرا که دینی نه سپاس بسیار گرچیم که پرنس دا او که عبدالله و بس بیا بسیار مشکل بله سپاس کیوی بس دقیقه هذا صلابة الكيوي وجماعة أمنية وأز جلكيش بكاسي باب كردي خريب بوين أز حسكم صلابة بكم وتم تناصي حق المعرفة تم ربكي هيجو بله؟ نقول استتنياصي ما بكاس تتنياصي بكاس شتا بتر متنياصي هما أصلي تدوسكي تمربي من يجي بس او پتش من یاسید از امریکای برواری و گل به کسی بود مشولا بینینم کردی بکس ریز و سلاوید مبوده و ام از گل ریزلتت گیرم شخصیتاته و تیگشناته و شارازیاته بکس بزابطه بیشم همان دی از کیوید بینم کیوی برای که عزیزه و مروی منه و ریز و سلام بو همیا انو کیوی گوه ساعتی همالی بیجید پارتی و ایکدی کانی بومتشته که صافی که کیوی مهی مخلامی پرچاته بویو کانی که بومتشته که بکرد و امیش خوبزانی دا تیب گهین
اوه همیه بودن بیشن کیوی همه تیود بی شاسوار و شاسوار و شاسوار و شاسوار و شاسوار و شاسوار کادی بوم بیجه شاسواری چمو بکریه چمو تکریه ام همی کردین ام همی شرفکین ام همی ملتیکین دشمن نامدا مروت خواهی نامدا کیوی خودت مروتی او ديال بشتا كيفي تشقصون نوع ديكا كيفي ريزو صلاب بوتا كيفي تا وين نخلي سنو مع خوري ايش انا اخفتم كيفي باركا متنات خوري كيفي امجي مروبي دول دالك اخوي خدي وكيلا مبكس ميبوني تاني ديال كيف ما ديال عمادي ديال جمعتي او بكاس ام بيج وابوين بكاس نوفي كوريوي كردية كوركي جلكي جويا افوخ نويبوتي فراستی افنك جامبو وچه افنت خلت همي افنتوي جامبو و ريزو صلابوي ومن اتشم هر وقت بيتا بيريجي از خدمت اوي بكم كيوي هما نبتبشم بلا بسيارة حق موظفي بكا بلا حق معلمي بكا حق خدا موچه بکه بلا حق دیفاعش پیشمرگی بکه دیفاعش هر کسی بکه از بحث جناب سروک نکم نه از نابمده بس سروک از بیمته از تو هندی پاوه حکمت تو هندی پاوه با گندالا عادیه بس همه وقت تو تاوه هنده تشت مقدس و یه ملت کرد آواد کری اوه تو قادرين ملاتي كنت هميت يعني او مثلا شتشت اويت مقدس شتشت دفتا اويت مقدس دف من اخو منا شهيد منا شرف منا هر تشتكي منا كردستان وقت تطابج يا كيفي دبتا نوبا بيجم كيفي او بابي خاني يكي آواتت و او بابي چار پنج منزل كابوي عيالي آواتت و بكتتيبه و سري و بيري تو حوشا بو چيكت و يكي ماسيجي هبن حتى چنديبه كيفي هم ديم قلت ابوي كيفي من خده كيفي ابتت كمكاني قرآن اب اخبرتت كمكاني وقتی بری انتخابات چت گفت نگفت حفله که مالا خودانم وکیلی کیوی نهابجه والله كيكي عبد الله رحمني اما شيوان التوي عمادي لا شور لا هذا بجا ما بأوديك يا شيخ بحدود ما بله تكيف شو بس دقیقه کردایتیات تو عمادی کردایتی نه برزی باب من کردایتیات تو عمادی بکینه طرازیه که ده ما دشتمت اگلید دام تنجم چونکی ازو عماد و ام همیجی درست آخوید والجل بکسی والجل همیجی ام درست آخوید دیاتت تو وکی شجنو اکشول خودی پیشاده تشوی زیده نزانی ورنه صلاف دست اینا مخواره سپاس بودتا نخلادی بکس از جل کیف خوش بمتدیتی وقتی مثل افرا دیتی باور که مجال نبو عدد 3 جال تزفرم وقتی تو نویش بیرم چو برای مای سوری کرد سوریه اما نوی نبیشه باشتره متشولا پیه دی بیشه چه علاقه است تو بابه منیمی حواس بیشا بالاخوش واتشتا بکه خل تیلا تنبیل تیلا صور نده ارجاش تتیم نه هاوجه سروک ما ریبرد ما بی احترام نکه او سر منه او ریبرد منه او حکمت کیوی ارجاش تتیم بار که خبات و زحمت و ایدیت مبخوب شخص خود برین قرآن کیوی احتمال برای کامجی بس با بار نگد برای کام پیشمرگی بس با ما از کتابیتت بینم ادیتا بیشم تش بشارازاتری بس تو گله ظلمل پارتید کیش سال تو پیشمرگی کار با صحبت هم کرده کیش سال تو پیشمرگی بوی
تو دي بيجي اسئلوني بيشمركة بو نه؟ نه بخوده نه والله والله وبالله وطلعي صادة حفت خلاص يا حفتي خلاص بو خلاص نبو از چوی مات کومات ایران ما تو موالی چند پیرمر از مالت شتا و پرچاته جی ماسترمه هو یا بشاته خرابتره با نهشل کوماتای بوم خوده وقت زانه از کنگی کوماتای بوم وقت التحاق کری لجنه دو که از فرای کریم لجنه آمدیه هم فرای کری نه کوماتای الكوماتي هم شوي نودر که فريق فاروق مسؤول ملتحقه بو بیرادت ازو جعفر امین کی پیگ بابوین هما دابتا بشن بلی هنگی از چون چه لجنه آمدیه نبون چه لجنه الخوره نبون هما او کوماتي سریح بو جهور نامق سروکي لقبو نه وقتی هست دکتر جرگیس مسئول لقبو حتی از خلام دکتر جرگیس که دو ماهی که بود او بو اوی دی اوی مزیری دکتر جرگیس اره ده او از بحثیویت کم ده تاني نيري ايشو ديد بو وقت السري ايشو سر دوش که بو بجاو بري جيب جالك دويري بو بجا كيفي ام روبتكي نزوتو ام همي روبتكي نم همي كردي شرف امريكا شنوبي اوا دشمنای پمیرکا کیوی یه با تشتاتکن یه با خلطاتکن دو پرچه تو پشتوانیا اکیب که ملت تا برسی کت ملت تا رزیل کت خدانت وی کاری وی بریندار بونه وی کشتنه وی شهید بونه اوشنی که ما مکارو خبات کرد دا مسعود بارزانی کرو برا برازایت خوب کتا میلیاردر و ما برسی کت دا که ولات مخرب کتا حشیش و تریاک و قحبه خانه و قمارخانه ما ولات خوب کیوی بس از عزیز من خب ده من تو هشتال دفته سالت هفته های مامو دفته و عمادی هشتا سالت هفته آنه اشتی که دست بکا شورش دفعه و این نزان نفته هاتی داره این نزان دولار هاتی این نزان میلیون دلار تیتا کردستان دویت ملت همی وکی ایک بجید مالا بارزان مالا خلکی خراب کرد مسعود بارزانی دزیاد کرد مالا بارزان یا بویم میلیاردر 1500 میلیاردر اتناف بنا مالا بارزانی دا سر حسه با خوینا شهیدا هیچ تا این نشنی که ده این مایی که گیری ده بگاوه از تدانم تو استخبارات پارتی والله تو استخبارات پارتی همی وکی مبکن بلا همی استخبارات پارتی بند استخبارات پارتی تو همه آشکرات استخبارات پارتی بس که خد سحکه که پارتیه که پارتی نینه رزو سلام بوده کیوی تجاله که هشایی نمی تشانه بس از داخوازش داد کم کیوی بحث سروی برزانی نکرد گفت نه وکی آفوچی آبو بگاه تو رخ نکل اوجلانی بگیریده به تو میتا ترگانی نه والله بس تل همیا بگیره که بکن دوستی خودت تو مخابرات و پارتیانی تل همیا بگیره بس تل نه سروی بارزانی نگیره سروی بارزانی امت اینای در وجوده دنیای بله بس دقیقه بدمه چند دنیای تی قصد سروی بارزانی که باور که اساسش بونه با نتون قصد کرده اوه ای و کلیلا کردستان یا دست ملت کردا مسعود بارزانی ریبری به کردستانه و ام همی پیگ به نه بس افتنی ام همی پیگ به او ریبره هر که هندی زانا و شارازای وکی دکتور و کادر بلا صحبت همه بس بیچن که ساعت 4 بده ساعت 4 نیدم خودت تو ساعت 7 جینانو بی نه هم ده لایفی گیرم اما 5 دقیقه که دیده لایفی گیرم گوه خوب دم باب کردی ریز و سلام بوده ایمادی و جمعت همی و سرچاوت من و شبک خیر و سلامت بلا سر من خوده
مسعود بارزانی نسروک پارتیشی که خود وکیل مسعود بارزانی خو نسروک بنمالا خوشی که مسعود بارزانی خو نسروک کره خوشی که مسعود بارزانی افرو که یه بیده صالات الکردستانه جبرکو مسعود بارزانی همی یعنی هندک تشتتین مروف شرکت بیجید سر مسعود بارزانی یعنی تو خوده که ما نه شرمه نه گناه نه عیبه سروکک ریبرک ملت تا رزیل کت رسواب کت ماموستا کو پیروسترین تخا یا ولات تبیتن مسعود بارزانی پارتوی خود او پیشمرگه شرف و نامیست مسعود بارزانی پارزید مسعود بارزانی پارتوی خود معاشوی خود شتی که هم بیشین مرجع و نظانم که ایلا کردستان کربا من دفته و عمادی سالا هفته یا نبرای برای درم بخوبن و نرن درنگه عماد تو شهرت نوه عماد خودی که بی از خوزم از گله پی خوش حاضیم دیوانا که به کس مدی سردم پاپا کشید نه تو و نه 7 میلیون کرد رحم و دنگتا کیمه عماد دنگتا کیمه دنگه چه بگو بی باشه مگود 7 میلیون کرد رحمام چی تسریک و تمایا جناب سروک بارزانی نبو گل و ولات و نشتیمانه خواه اوه یک همه اول سری خوابی نداره دویم که به کس بحث رفراندوم میکرد که به کسی تشت هیلا سورن دف من یک آلای پیروز کردستانه دویم جناب سروک بارزانی سیم رفراندوم اول کارتن سورن خطا سوره او حسی که لا ممکنه گنگش و مناقشه ثابته کرد گلک جالانه دی سیاسی دی بیشن کادا کنگره کنه تایشه گن سر آلای کردستانی از تن ما بم از تن کرد ما بم از قبیله که مناقشه و گنگشه سر آلا بده کرن رفراندوم جی شانازی و کارده گل وری که مخرادا جناب سروک بارزانی جی وکید بیشن مرجعی گلی کرد و کردستانی و چوبه هم آچید که پیش روی کرد پارتی و سروک مان بارزانی هم گل سپاس که بکشت بلا شبکه خوش متعیمات که کیوی بله خاطره و خاطره بردوام بشافته ما چیکم بردوام با خودی وکیل ابا عرشوان مهجانتی خودی وکیل بردوام با و رحمت دی بابته و عمد دریش بی شافته ما چیکم و بخاطره و شبابا خوش بید گله بخیراتی سر چاوا کرمو بکن بله ایکمی تشتوی سلاف بوی برادری دون چوی خاری عبدالله نظانم که راستی بس من رئیس سلافت بوین و گوت کردی نوی کلام کردینه کردین نه کردی نه کرده نه کردی کردی کردین یا ایک یا دوی مثلا که ایماد از بیشم باش گوه خانه دو بابتی من نگوتی یا رفراندوم مهرش نکرده سر رفراندومه من گوتی در انجام رفراندوم کارتی کردن سر کساتی ها مسعود بارزانی کرد و بتایبجی ترکیا او وقتی اردوغانی گوتین و کارتی کردنوی ناخناتوی دا کارتی کردن سر باشور کردستانی کرد و کارتی کردن سر کساتی های خوشی کرد یا دیجی که مگوتتا اگر رفراندوم اگه بهتا کردن الدیو دستور عراقه یعنی کردا ایکتیه که آرزومندانه الگل عراق پیکینای دستور دا شین دا خود رفراندوم بکن و یا جدابونه بس برکفتن الگل حکمت عراقه بجاید بجن تشاشت بابتی گشتی یا دیجی بابت آلای کردستانه و حتی ناو کردستانه از بار نکم که تشتکی اویدی بیتن تشتکی هیلا سور بیتن چونکه کرده خود ری کون روژگش روژا که اوی آلای رنگ و دنگ نتویدیت دا بید سرودان اجتماعی دنگ و رنگ نتویدیت دا بید چونکه کردستان نبس یا کرده بتنه و از باره مجی حتی که مسعود بارزانی پیشنیاره که واسا کرده بود یعنی که دنگ و رنگ خلق دیت دا بیدن الهمی ولات آلات شد پیروزن بس عینی وقتی جدا همی دما آخو گل پیروزترنش آلایا چونکه اگه مروفیتی دا سر بلند نبیتن ما آلا چوات خواه گلک ولات آلایت خصوصا چکو خلکی تدا سر بلند نبو خلکی تدا کرامتان نادو پارستن ظلم و زوری تدا تا تکرن جبر هنده پیروزی آلای پیروزی پاراستن و کرامت گلیوی ولاتی داره بو مهمیه طبعا بگمان آخو آلا و شهید و او پیروزن بس سروکت پارتیت سیاسی بوان کسات پیروزه نوید اندامت وان پارتا او جیب شرطه که او شوان کسا بنوید بز دف خشک
پیروزیا وی کسی بس بو کویلتی پیروزیا مروفایا تنده ده هندی کاری باش بکتن هندی ریکا کاراز بگریدن بس آتی شاشی کرد درخنه لحیطه گرتن و او رخنه جی اش انجام کاریویه نش انجام کساتیویه سپاس که بکس از خوازم تب آخا کردستان بده مسونده تب آخا کردستان شاسوار سیاسی آن نه بله هلسنگاندن کسی که وکی شاسواری که سرپرشتی بزاوه که سیاسی کری و شیای 15 اندام پرلمان بینیت پرلمانی دا بگمان یعنی حتی راده که شیان سیاسی تین لوی شیای وقت کتن اگه او خوب تنجی ببیت اندام پرلمان معنوی او یه سیاسیه بس مرو وکش بنگه که بازرگانی یعنی کار بازرگانی یکری یا هاتیت نف سیاست دا وکی چا ترامپ و یه دیوی دیگه من مالا بارزان شکل ناباسکو قلینا یا هاتیت نف سیاست دا منه او نمرد بجار یعنی اسنا بجم که کار بازرگانی کارک خرابه بس یعنی بنگه که بازرگانی و مرو وکی بتنه نش بنماله که هاتیه نش بابو با پیلت خوار گرتیه بی بخو هزوشانت خوید پیدا کرین و پشتین گیجه بزاوه که چه کری یا به بارگاه یا به رخصتنه که سیاسی ها اوی دیه کتو بیجی که وکی پارتیت مید سیاسیت کلاسیکی یعنی شای بیتم مدلک پشتی گورانه نوینوی مدلکانی بویه جا پشتی نوینوی جی کلوت بلا که بکس از خلاص نبوم راسته از خلاص نبوم که ایمات کشه ها نوینوی کشه ها شاسواری اوکو بوچونا من پیویز بود دزگه که سیاسی انجمنه که سیاسی هبیتنش کسی تکنوکراتیت اکادمی زیرک پیدا بکتن استراتژیت که بودن 5 سال 10 سال 20 سال 25 سال 50 سال واسه و نه او بتنه بیتن یعنی نه او بتنه الپیش بیتن خلقه که دیجی الپیش بیتن دا چون چه سروک جهانی نین گل زیرک و شهرزا اف سروک جهانی اشترام پی بگیره حتی کی بیتن تاکید بیتن هنگی سرکفتیه که او کسی دورو بریتوی خدان چیان و شهرزا بنو و گوه خوب دتوان کسا چون سروک وکی شوفره که هکه طرمبیلوی چند دا پیشکفتی بیتن بس شوفره که شهرزا بیتن جداش که طرمبیله که باش دا بیتن چون هکه طرمبیلوی خراب بیتن شوفره که شهرزا جی بیت هر ده قلب بیتن عینا بزابط سیاسی جید باسانن پیوسته او کسی سروکاتی یا بزابط سیاسی تیت یان والاتا که تیتن تجیبه روشکار و شهرزا و پسپورت بار جدا ده هبن و گوه خوب ده توانا او حتی نکت نوین ویدا من ندیدیه شوی که بلکه هبید اصلا زانم سپاس خدای که بکس تا برنوی ناف چاوید مدابو بس به چاوید که وی تف گونه نکر بام پی خوشتر بی چاوی هم آجید که ما رزا سلام بای بای بلا شما تقول که بکس سفین کالو تا دا خازامایی که کرم تو این همایی که بس با تو خود شوی خارج چاوی تا ماچید کم که بکس راستیشی تا زحمت که گلک زیده کشا او 5 ساعت و 20 دقیقه تو لایفی دا 5 ساعت و 20 دقیقه بوده جی گلکن و او دبیت ساعت 6 استه دا چونکه از بریته هاد بوم 9 ساعت 40 دقیقه پراستیجی دل سپاسیاتت کم و دست خوشیلتت کم با وان پیزانینته و وان برسونته ین جان و نرم و اکادمی و پراستیجی تو اکشوان کسایی اوید از حجت کم چونکه تو خوبت واستینی و تو دخوینی و تو پیزانین آوردگیری لمخابن اف حوالت کو بارا پتر هاتین اوین بسیار جی کرین الگرزت من بوهنیا جی بس راستیش ام شوایی که گشتی نمرو بید خواندوارین برسوید ما یعنی پرسیارت ما نت اکادمی نه نت استراتیجی نه نت چارچوبه کردستانیت دا تینه کرن نه خواندن تینه کرن نه بزانستات نکرن یعنی پراستیجی دویتن خلکی ما پتر بخوینید خلکی ما پتر زانا بید خلکی ما پتر چافدیریه بکتن داکو او شیانه هبن دمه چونکه تراز زانی گوتنه که دوستوفسکی بیجیتن اگر تاویتن برسوکا باش ور بگری دویتن تو پسیاره که باش بکی
جا اگر پرسیارا مروفیا باش بید ده برسو جیا باش بید اکید بس مخابن کو حوالت ما ده این ده بحث جناب سروکن ده بحث نظام يعني بكويلاتي بسيارت ما جي بكويلاتي تنا كرن بل بهر حال راستيجي ادس خوشيت كت لتت كم وسوباسياتات كم بو بجه اینانا دا خازامن کو من تو مهوان کری و از خازم کو هر دمک ببوریتن هندک بویر دمه چه بن بلا مهما هنگی اکنافه کدو دا هبید و همشه این سر بویرت روژه جا اوروپه و راوسین جا بوهشیار کرنا خلکی ما جاویتا ما چید کم و از هست کم بگوتناتا یا دیماهی که ام شف خوش یا خوب بکن سپاس بوتا گلک سپاس بشکی سپاس بوتا و دست خوشیل داد کم از زانم جی بلکی گلک اپی نخوشکو از بهم ویرید گلتا باخوام و تلای ویتا دا بجدار بم و بلکی گلک کس حش آخفنت مجی نکن گلک نورماله چکم ند زانکوه که اینا بابتا که اکادمی بحث بکن گلک تشتیتین بلکی خلق نکه دیجی عجز بیت بشتی هیوه دی سالت دیده زانن کو مجبنگه هکی آخفتی و چندش دیار بون تلای ویتا بری ده حتی نکه او شد ما گوتین گلک شما نهاتن و چه بون اجبر هنده بومگلک نورماله که خلقی جواب که یعنی او جواب که ما نهمی ام همی وکی ایک نینم همی وکی ایک هزر ناکن شیانت ما همی وکی ایک نینم من ما مستاکه بو پروفیسور بو بس گوتم زیتر وره چکو اس نزانم پاورپوینت و تشت اصال بخمه سر پروشکتور و اویدیا بس پروفیسور بو اس یعنی او گلش مشهر زاتر بود گلت شده بس توی تشتی دان از زانی چکو سیستم که نی بو جار عینی اجی گلش چه بیت اس زانم کسی تین نزانن بس گلش اوجی زانن اس نزانن برنده هم همیشه نکود تمام کن یادی جی بوم نورماله برادر هبو یعنی ویدیوی که بوم هاتی که تجویر خبرت گوتین یعنی تشت واسه دم رو بینی جواکا ما بازنت تنگ دام هزار کن دینی حزبی نزاد چوچه تده بحث خودی که کس عجز نبیتن تده بحث پیغمبری که ده عجز بیتن تده بحث کردستانی که کس عجز نبیت بس تده بحث حزبی که ده عجز بیتن تده بحث حزبی که عجز نبید بس بحث سروکی که ده عجز بیتن بجا اوه همی وکی سیستمه که ام تدایت مازم بوین ام تدایت هاتین جیانت کن دوید ام چاوره هنده بین که خلق کار بدانت کراب او بکن گلک مروفت شهرزاد جیانه دا تجی زانی که کیوی تشتید گوتین یه هاتین برد باران کرن پیغمبرش وانتشتا خلاص نبونه 13 سال بدیف محمدی ببون عیسی الخارجه دا پروفیسور و فیلسوف دنیای هاتینا سلطان جبر گوتنت وان پشتین گیب 100 ساله گوتیه گوتنت وانا راز بون اجا امجی وقتی ام تآخفین بگومان حضرت موکی اکنابن دی بوچونت جدا مهبنده امجی هولدن کو خوات و خدمت که بو مروواتی بوالات خوب کن چارچوبه که برفرهتر اش حضرت حزبی از خو که خوشم از بجدار بویم سپاسیدت کن سپاسیان همیت که ما گهداری و مکری داخل بودین شما که ما اگر هسته که بریندار ببید تیگه سر کردن و خوشیه بو کردستان همیه و بو همی مروواتی خواهد سپاس هجای که بکس او هوالن کوب دلوانی نتو بیت لایف من دا اتزانم تو بحثی که کتیه توش زانید او وانا بری 2 هفته ها بگاوش یه جوره ده هاش بو خاطرات چوبیتا بسیش در وی جوره ند جوره خدا نه چند از لایفی بد کم او تین از جوره ده بس زانم نشم بین از جوره من دا از کیش و بینم از بلوک کم بری 10 روزاجی و کمبینک تیک توکی دا کر بو تیک توکی اویده که هی کومک چه کر بو تیک توکی دا چه گوتی ام هر نشیاین تیوی بینینه بن باله خو بس ویتن ام اوروپی و بایکوتا لایفت کیوی دوست کیو کنه ساکه عقلی ساکه معرفت ساکه کردایتیه دید کرم که یعنی او پراستیجی که بکس یعنی من منتاب بچی که هی من منتاب هر کسی که هی بیتن تشتکی بوم بجید اجی فیر ببم من از خوش کسی که به منت ناکم هر کسی که بیتد ویجوره دا نه آپوجی بیت بلا بارزانی بیت نه بارزانی بیت بلا طالبانی بیت بلا اسلامی بیت بلا کی بیت بلا ببیت بس مرجکی کسی که کردستانی بیت جهوی یه دلمه دا پاشی جاوه دا پاشی آ سرویسری بیتن بس هما اگبه تا ویره بجیتن
فلسفه و جلانی حوصا و ریبر آب و سروک گلان و شرق الاوسط و دنیا همیا سر سیاست وی چید بس بارزانی ناموسزه از بیجم تو باب خو و حاشا ناموسزی اگر ایک بیت افیدر که بیجیتن بارزانی و ملا مصطفى و ریبازا پیروز و فلان و بیوان بس پکک تروریسته از بیجم تو باب خو و تروریستی از دشمن هیچ حزبکی نیم هیچ سروکانی نیم اکی زرو بیرته بس شواز من چونکه از جور پریوت بم داکو پیچه که جور گرم ببی داکو خلکه که هی وکی تجی بری و گاوه تحت کر گوت نکر که بسته درست نکر خلکه محش بابت خبر گوتنه و دجاتی و زفراتی و گوتنه سقط و کیماتی و فلان و بیوان بس از نشم وان بیکاری بکم یعنی اوید او حاجت کن و جا هما جورا من باور بکه اگر 40 کس جیده دابن از یه آماده ما 6 ساعت باغبم والله از یه هاتی من مایکای گرتی ساعت و نیوه سرک من آخفتی یک نفری نگو 300 کس جوری دابون خود وکیل یک نفری نگوت یا بابو دا اما دا مایک دا خواست که این دا اف مروفه همه بشید آوکی بخود دا اف مروفه همه بشید بین آخو وکد بجا ام چجارا هاری کارت اکلینین پیش وکی و دویتن ویب که اینه براورد جی بو حزبت خویت کردستانی جی باور بکه من بری 2 شبا 3 شبا بو برم لایف هبو اکی اوصا بسیارش میکر بود چی امی کدو قبیل ناکه حزب که بکس حزب و دیانت وکی ایکن دیانت مثلا ام ده بجین ما چند دیانت عثمانیتی 3 جهینه بسرمانن فلانه بری خوب ده نه جهی فلا قبیل کن نه فلا بسرمانا قبیل کن نه بسرمان فلا قبیل کن نه یعنی ایک قبیل نکد و همیاجی دویت بچنه بحشته بله هر ایکی حد کردم پریکاوی بچیتا بحشته یعنی ملت خالق مروف پریکاوی بچنه بحشته نه بچه ریکه دی عینی دم دا بله خوب ده پارتی دجی پککیه پککیه دجی یکیتیه یکیتی دجی پارتیه پارتی دجی پککیه ایک دجی ایکیه و همیاجی کردستان بیتن تو دی گهداریا کی که به جایاش همیه باشته روه مروف ترکا همیه بکد و مروف که کردستانی بید مروف که خود نیاز بید مروف که کردستانی بید دا مروف شد گل همیه اداره کرد اگر بگاوه کی بیت افیدر که چه بیجید او ایدئولوژیات او چه بید بوم نکشه بس بوم کشه او وقت لایه کی بشکنید لایه کی مذهب کرد ایکی بکتا جاش و ایکی بکتا باش و کی اف گوتنا بربلا او یا خلطه تو انا بشی که بکس از باورت کم کو کساتی رو بکرد سروی بنگه دجبرکی هاتی آوا کرن و گلک جی که اکتو وکی اکی نا آخوی 8 ناکتن و ناف کرده دا او پروسه هیکو و باشه یل گلمنه اکی گلمنه بید جاشه و تدبینی گلک جارا اندام پارتاکا سیاسی آستکی گلک بلند غرید کن بیتا وزیرت بیتا نظام جگیر سروی حکمت نظام بیتا چه و گلک ولات پارێز و شۆڕژگەرت دەن القەلام دان وقتی کش پارتیاوی در کد اکسد بجن جاش و خائن و کفروش و بلگاد سرین نداره و نو پارتی کردی ده همیه اوه هی هم خوابن حتی کنو که شبکه بابتیان سرداری بگر کساتی هم رو به کتنا تکرن و او بابت لای واجی واسه و بابت حتی شکاندنا ایکودیج شکاندنا هم رو به ماف خاص آزادی خاص پتر یعنی برادری که بسیار کرد یعنی اپوزیسیون و دستالات ولی ما بابت خود دماغی کنه بس اپوزیسیون و دستالات هر دو کماسی در انجامت کماسی جوا کنه لو هم نشونه نه دستالات اکثر کفتی نه اپوزیسیون اکثر کفتی مهبید عینا واسه جف مروت آزادی خاص شالکوان در وی ولاتی خوب پروردنا کن خود چینا کن حوال دن شینا کو خود چه کن حوال خوبش کنن ای برانبر خوبش کنن شینا کو برکی دینه بم پیوی کو بلندتر لی بهتن برکی لیدن دو که بهت خاره کفیدن و اول بلگه هیکو گلک شوانای خوب آزادی خواست چالک وان قلم دن وان تشتاد کن اوجی در انجام تنگه هشتن و لاوازی ها کساتی هم رو به کرده مخابن بس بیت مروف او نبیت اگر به امیدیه بیت اگر هنده که مروف بتر کار بکد بتر باخوید بتر راستی ها بجید بتر یه بین فرها و سینگ فرها بیتن بشتن بزانینت باشتر بلاف کردن
بالضبط ويا دست خوش كي بكس سپاس سرچاوا بمينيت خوش سرچاوا خوشتر سرچاوا سلام ورز كان صلاة ورز بوتاجي دم باش سرچاوا سپاس دم باش